دارند. وقت کم باقی مانده است. رفته در حالت کم ماندن وقت فرصت باید ببینید گشته یا برگشته. اینجا ادیبک خوب گوشتین میگیرد اما توقف بسیار تر میکند. هواداران و راقبان گوشتین ملی خیراندش حالا در سرتاسر کشورمون بخشیده به عید بین المللی جشن نوروز مسابقات جمهوریوی در نمود گوشتین ملی جریان دارد. مخصوصا در شهر دوشنبه این معرکه ورزشی در سطح بلند برگزار میگردد. وقت به انجام میرسد و حالا اکنون فعال این ادیبک پهلوان است که چند نوبت سر کیت فهم کرد. اکنون میبینیم دوار خلاصه یعنی خود را میبرارد و خیراندش مروزاده هم تلاش برای پیروزی کرد اما اکنون جفتی وضع می شود. دوستان عزیز با وضع شدن جفت بسیار هم جفتی با هم مناسب می برایند. دو پهلوان شناخته جمهوری تاجیکستان، دو پهلوانی که در مقیاس جمهوری و یکی در مقیاس جهان هنر نمایی می کند. بهرام صوفی و پیراهن سفید به بر کرده است. این پهلوانی که در اینجا وارد می شود پهلوان شهر کولاب و بر مقابل یکی از پهلوانان نامدار کشور یعقوب جان باقیوف پهلوان ولایت مختار کوهستان بدخشان. حالا نبرد را با شناسایی آغاز میکنند. صوفیوف بهرام دیروز خیلی خوب درخشید. من جمله همچنین یعقوب جان باقیوف پهلوان است که در گشتین جدا در مسابقات بین المللی هنر نمایی میکند. این دو پهلوان خیلی خوب در مسابقات جمهوریوی درخشیدن. حالا بهرام دست و گریبان رقیب را داشته است. یعقوب جان سمت دیگر را پیشا میگرفت هر دو هم از جای برمیخیزند. پیراهن سفید به بر کرده است بهرام صوفیوف پهلوان ولایت ختلان شهر کولاب و یعقوب جان باقیوف پهلوان ولایت مختار کوهستان بدخشان و ناحیه ونج. کار تا جای برای بهرام اندکی مشکلی آورده است. بخیر استین آگاهی اول را دوار مرکز برای بهرام. آفرین حلال این آنر زیبایی یعقوب جان باقیوف بود. درخشی خیلی هم زیبا. باور کنید این فضایی که بهرام صوفیوف را از بلندی ها به زمین آورد. یعقوب جان باقیوف تکیه با هنر شایسته بین المللیش در میدان همانا باقی میماند. حالا دوستان عزیز بعد از چند لحظه مراسمی که شده شوید مسابقات آغاز می شود و ما بعدا دوباره باز خواهیم گشت.
روی تو شوقی بهارم، مهری تو بالو پری من. تاجیکستان زنده باشی، عاجز و سرهم نباشی. همچو خورشید و جهانگیر، نور پاشی نور پاشی. مقامات اجرایی حکومت دولتی ناحیه مرزاب در یکجایگی با مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه بخشیده به عید بین المللی نوروز سنه 28 مارس سال 2020 ساعت 9 در دهه چهارباغ ناحیه مرزاب مسابقه کشاده ناحیوی عید به گشتنی ملی گشتنگیری را بین نورسان و جوانان در وزنهای معین گردیده برای دریافت جام ورزاب برگزار می‌نماید. از مربیان دسته ها خواهش کرده می شود که درخواست‌های خود را برای اشتراک در این مسابقه گشتنگیری با کمیته تدارکات مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه مرزاب پیشنهاد نمایند. مسابقه در تالار ورزشی سامان دایر می‌گردد. غالبان مسابقه را مکافات‌ها انتظارند. تلفن ها برای تماس 918 2347 19 988 37 77 76. мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе бахшида ба таҷлили иди байналмилалии наврӯз дар шаҳри душанбе 22 марти соли 2020 соати 15 дар муассисаи давлатии наврӯзгоҳи шаҳри душанбе мусобиқаи кушоди варзишии пойгаи аспдавониро барои дарёфти ҷоми пойтахт 2020 баргузор менамояд. аз варзишгарон чобуксаворони мамлакат хоҳиш карда мешавад ки дархостҳои худро барои иштирок дар ин мусобиқаи пойгаи аспдавонӣ ба кумитаи тадорукот раёсати корбоҷавонон ва варзиши шаҳри душанбе пешниҳод намоянд. ғолибони мусобиқаҳоро мукофотпулӣ интизор аст. телефонҳо 221 67 02 222 27 78 900 08 06 06.
که در مرحله اول و دومی این مسابقات غلبه به دست آوردند در تنطنه عید کشتین ملی شرکت دارند. حالا هیئت داوران و اشتراکچیان مسابقات امروزه را استقبال می‌گیریم. در همکاری با کمیته کارگزاران و ورزش نزد حکومت جمهوری کردستان امروز تنطنه‌های با شکوه نوروز بین‌المللی را سالگیری‌های با نفوذ ایدانه شهامت و شکوه دیگر ضبط می‌کنند. همه شما را با فراوانی این عید با شکوه اجدادی حسن احیای طبیعت تبریک تبریک می‌گوییم و پهلوانان شهرت‌یاب و والدان مقدمات و اشتراکیان این شورابینی صدهی با شکوه برای کامیابی آرزومندیم. حکومت حکومت دولتی شهر دوشنبه 124,000 تومانی و همچنین مکافات عالی شجاعانه را برای پهلوانان غالبی این مسابقات عنعنوی سنتی تأسیس دادند که این سال البته در روحیه باز هم تربیه یافتن چهره‌های اصیل و ورزش‌های سنتی ما رواج کشتی ملی در درون مناطق زمینه مساعد فراهم می‌آورد. اطمینان دارد که البته امروز ما شاهدی یک عید متمم کشتی سنتی می‌گردیم و نفر موفق و دریافتی شاهزاده در نزد اسلام و پهلوانان دیگر صاحب انعام و مکافات‌های مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه می‌گردند و محض با اتکا و تصرف بواسطه سرور معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در اسامبله جنرالی سال 2010 نوروز نفوذ بین‌المللی گرفت و احیای ورزش‌های سنتی بعد این هم دوباره رشد کرد. برای همه شما برای مربیانی که روز زحمت
ورزشی سنتی ما گوشتگیری دوباره زمینه مساوی فراهم آورد که این کمتنه در تجریب جشنهای ملی و دولتی و عید حقیقی گوشتگیری تبدیل یابد. سربرای مسابقات سهرابی اکبرشاه با جمعی داوران تمام مناطق کشور که 25 نفر را تشکیل میکنند بعد از انجام این چنین مشورت در دوام 2 روز خالصانه و شفافانه و عادلانه حکمی کردند که از میان همه مخلصان برای کار صمیمی هیئت داوران بار دیگر عرض سپاس میکنیم. و همه پهلوانان موفق آن افرادی که در ناحیه‌های اساسی راه یافتند کامیابی تمنا داریم و آن ناکام‌هایی که امروز در میدان دلشکسته در دیدند فردا ظفر و کامیابی‌ها آنها را انتظار است. حالا هیئت‌های دسته‌ها و همچنین خود داوران آنها را به جایهای قرار خود گسیل می‌کنیم و به رقابت‌های اساسی توجه می‌کنیم. نوروز آرام افروز و سرزمین تاجیکستان معمول ما خیربختان و کوششی فیض کمتون نعمت و دستورخوان مردی نیکان هم پر از گرد باشد. برای توجه خواندن باری دیگر سپاس می‌کنیم از سرزمین
Sanjapur Muhammad Iso. Volimosgol sampai namayandagi Milad Su Khabar Import Toshu. Volimosgol Kabul Subhidin Khalil Zoda. Shari Dushanbe. اکنون دوستان عزیز وزن 70 کیلو پهلوانانی که حالا معرفی شدن یک محمد اقبال توشف از پهلوان پیراهن سفید پوشیده و بر مقابل او خلیلزاده صبحیدین پهلوانی است که در گشتن سامبو جایزه داره چمپیونات جهان میانی نوجوانان محسوب می شود. یک بدن را در حال بعد از معرفی این پهلوان پیراهن کبود پوشیده بعد از آورده است. صبحیدین بسیار چست و چالاک گشتین میگیرد، اما توشف محمد اقبال هم بر مقابل او این پهلوان سوختی هم نبرد میبرد. در ولایت سوخ هم گشتین به خصوص میان سلاله استا پیریف ها، میان سلاله شاهین و دیگر پهلوانان خیلی هم رشد کرده است. به خصوص رشته کمربندی را هم وضع کردن در ولایت سوخ بسیار هم شایسته است. میان گلوفا سلاله گلوفا در آنجا خوب گشتین میگیرند. و اکنون دوستان عزیز حالا چون نبرد شروع شده است، خلیلزاده صبحیدین دست و گریبان رقیب را خوب داشته است. تحت رهبری عزت خدایف این پهلوان پیراهن کبود پوشیده مشق میکند. بسیار آرامانه گشتین میگیرد. آینده خوب را این پهلوان پیراهن کبود در انتظار است، چون که این پهلوان خیلی جوان است، همگی شاید 18 سال داشته باشد. حالا در اینجا ایستاد می شود. محمد اقبال توشف یک نوبت در هجوم بود. خلیلزاده صبحیدین هم فاصله را دورتر گرفته است و چست و چالاکانه سر گریبان رقیب را پیدا کردنی است. آوا می خواهد که طریق سر کتف رقیب را سمت دیگر هوا دهد. بعضا حالت توکل کردن برای توشف محمد اقبال هم شاید نتیجه دهد. حالا اکنون محمد اقبال هم سر آستین خلیلزاده را گرفته، اما این پهلوان جوان بسیار هم شایسته گشتین میگیرد. حالا ببینید اکنون وضع خیلی هم مرکب. دومین بدن را برای صبحیدین خلیلزاده هدیه کرده است داور برای خوب گشتین گرفتنش. این پهلوان جوان حالا عزت خدایف کنار ایستاده است و برای شاگرد هم مصلحت میدهد. سر کتف کردن برای خلیلزاده لحظه باقی مونده بود و محمد اقبال از این اقبال خوب نکرد و خود را کنار گرفته است. حالا دوباره این جفت دست و گریبان یکدیگر را میدارند، فاصله را نزدیکتر میکنند و برای هجوم کردن آماده هستند از هر دو جانب. پهلوانان 70 کیلو هستند. خلیلزاده صبحیدین امسال در گشتنی جودو هم میان جوانان خوب درخشید. در وزن 66 کیلو گشتین میگرفت در گشتنی جودو و او برادران هستند. همچنین برادری هم یک نوبت بعد از امر داور است، اما به هر حال در اینجا این پهلوان حکیمانو کبود پیش صف می باشد. محمد اقبال توشف باشد. لحظه برای جبران کردن دو بدن بیشتر توکل را اختیار کرده است، چون که دیگر هیچ عمل باقی نمانده است و گشته و برگشته خلیلزاده در هجوم است. این پهلوان جوان با مثل پلنگ با سمت سایت هجوم میکند.
گوشتین چونین است هر کسی که از چنگال پرقوت و سرعت بلند دارد همیشه موفق میگردد برای دریافت کردن سعید. و داور مرکز میرزویف محمد علی هم مدیرش هم گفتیم حرکت های بعضن است حرکت های ورزشکاران زیادتر است. گاهی اول را برای پهلوان پیراهن کبود پوشیده نشان دادند اما محمد اقبال لحظه از منطقه اساسی بیرون برآمد به منطقه سرخ و اکنون توکل فقط باقی مانده است برای محمد اقبال دیگر علاجی نیست اما صبحیدین باشد آرامانه خود را کنار میگیرد از هجوم های پای در پای رقیب وقتی را نگاه دارد همگی شاید کمتر از 1 دقیقه دیگر باقی مانده باشد تا اینکه استقبال از پیروزی نماید صبحیدین اما برای محمد اقبال استقبال پیروزی دورتر است. اکنون سرعت افزایی بین این دو پهلوان زیاد می شود مخصوصا برای محمد اقبال آتاشوف. ببینید هجوم میکند محمد علی میرزویف اگیر صدا میکند و هر دو را ببینید نوبت دیگر فقط دفاع است. دوستان عزیز اکنون وقت به انجام میرسد همین طریق با دو بدن این پهلوان پیراهن کبود پوشیده خلیل زاده صبحیدین با قسمت فینالی وزن 70 کیلو می رود. اکنون راهی او شده است در نبرد میمبده شاید شهزاد یا محمد عیسی را انتظار خوشید. ilhomi navro'zi میگیرم دوستان گرامی دعوت کرده می شود واحد شهزاد ولایت روزگاری کوهستانی بدخشان رجب محمد عیسی از خطمان دو یوازی داوری کوجی علیبک گیرشد داده اکنون جفتی واسه می شود حیات داوران آماده هستند که جفتی نوبتی رو در گلم استقبال گیرند نبرد دویمی نیمه نهایی است. حالا دو پهلوان دیگر جفت رو علاقه برای ما و شما دوستان عزیز معرفی کردن شهزاد واحدوف پهلوان پیراهن سفید پوشیده بدخشانی است. رقیبی او باشد محمد عیسی رجبوف پهلوان از ولایت ختلان شهر کولوب. در مقابل او مبارزه میبرد این دو پهلوانی که در نبرد دوم بدن را در حال پهلوان ختلانی محمد عیسی رجبوف به دست آورد. این جفته که مبارزه میبرند در قسمت نیمه نهایی برای برآمدن و قسمت فینالی و هر دو هم جذابیت این پهلوانان برای برآمدن و قسمت نهایی و در قسمت نهایی از این دو یکی را صبحیدین خلیل زاده انتظار است در وزن 70 کیلو. حالا داور مرکز گیرد از مرکزی میدان محمد عیسی یک پنجه به سمت رقیب و شهزاد باشد در جواب پنجه رقیب را کنده سمت دیگر می رود. حالا باز هم نبرد تیز و تند می شود.
чангол мезанад ба гиребони рақиб ова Муҳаммад Исо бошад. Оҳо акнун добора ин ҷуфт бо ҳам васл шуданд. қисмати Шаҳзод ва қисмати Муҳаммад Исоро тарафдорӣ мекунанд. Шаҳзод бошад. ҳоло гиребон ва камарбанди рақибро дарёфт кардани буд ва аз ин ҳолат Муҳаммад Исо Раҷабов паҳлавони пироҳани кабудпӯшидаи хатлонӣ аллакай дар кард ва канор гирифт худро. акнун бадари дуюм Муҳаммад Исо Раҷабов ин аллакай дуюмин маротиба аст ки соҳиби бадан мешавад. чун иброз кардем дар арафаи ҷашни Наврӯз, ҳоло акнун гӯштинҳо дар асоси қоидаҳои гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ баргузор мегардад. ҳамчунин санаи 23 март дар ноҳияи Абдураҳмони Ҷомӣ гӯштин баргузор мегардад ки уҷо ҳам тибқи қоидаҳои гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ то вазни 90 кило паҳлавонон сараввал байни ҳам мубориза мебаранд ва аз вазни 90 кило ҷамъи 90 кило паҳлавонон барои ба даст овардани шоҳ-ҷоиза дар ноҳияи Абдураҳмони Ҷомӣ таърихи 23 март мубориза мебаранд. ин кор хуб аст. Муҳаммад Исо Раҷабов дубора сарекид кард, муваффақ нагардид. аммо ба ҳар ҳол ин паҳлавони хатлонӣ ҳоло як қадам аз рақиб пешсаф мебошад. вақт каме дигар боқӣ мемонад. ҳар лаҳза пушти сар мешавад. лаҳзаҳои хеле ангушшумор, дақиқаҳои ангушшумор ё сониҳаҳо аниқтараш боқӣ мемонад. рафта рафта набард тезу тун мешавад. дар инҷо бубинед паҳлавони Видати Мухтори Гӯистони Бадахшон дар ҳуҷум буд, аммо бар муқобили Муҳаммад Исо хеле чолокона баръакси ӯ ҳуҷум кард. ҳатто ӯро дар як ҳолати ногувор ҳам қарор дод. табиб Муҳаммад Исо Раҷабов лаҳзаи ниёз ба кӯмаки табибон дорад. шояд ин каме лад бардошта бошад ё рӯю фикр мекунам он қадар ҷиддӣ нест. ва баъд аз чанд сония ӯ барои давом додани набард ба маркази майдон барқ хоҳад гашт. аммо пешсаф аст. бо ду бадан ин паҳлавони хатлонӣ пешсаф аст. бармегардад акнун дӯстони азиз. ва чанд сонияи дигар ки дар ихтиёр доранд онҳо мубориза мебаранд. Маҳмадалӣ Мирзоев довари марказ аз ноҳияи Файзобод ҳаракатҳои ҷолибро нишон медиҳад. баъзан ҳолат аз анамин чусту чолокии паҳлавонон дида ҳаракатҳои довар ҳам ҷоизтар аст. бубинед Муҳаммад Исо дубораю се бора рақибро дар як ҳолати ногувор қарор додааст. чанг ба гиребони рақиб мезанад, ҳуҷум мекунад пайваста, аммо Шаҳзод ана акнун ҷуброн як паҳло дидед акнун ана ин қадар меҳнату заҳмати каштаи Муҳаммад Исо ҳама рафтан. ин паҳлавони Бадахшӣ бисёр ҳуҷуми хуб кард. ана акнун дубора Муҳаммад Исоро ба нанг овардааст. дигар илоҷ аст. мубориза бурд. ана акнун равиши гӯштин тезу тун мешавад.
برآمدن از مرکز میدان برای شهزاد واحدوف. یک آگاهی دیگر به فکرم محمد ایسا در غضب میآید، هجوم به سمت رقیب میکند، اما ببینید حالت کمربندی رو دیگر توکل باقی مانده است. ایستد داور میگوید، همیشه برای داور گوش کرد. داور میگوید گیرد. اکنون بار دیگر اکنون یک حالتی خیلی همرکب برای دو پهلوان افتادن یکدیگر است. باز یک مرتبه دیگر بدن را پهلوان شهزاد واحدوف به دست میآورد. اما اکنون گشتین ملی رنگ و نمای خود را از دست نمیدهد. همیشه جسوری و دلیری را طلبگار است. پهلوان دوباره برای دست داور میگوید. حالا اکنون نبرد آنها زیادتر میشه. انا این است دو پهلو حلال نشان میدهند. کی را نشان میدهند؟ برای کدام پهلوان؟ به سمت کی است داور نشان میدهد؟ یا با فکرم برای محمد ایسا حالت تکرار را میبینیم. اینجا جبران از پرتاف بود یا داوران سر هم میآیند. حالا اکنون حالت تکرار را هم دیدن ممکن است که چگونه است. بیایید از فیروز خواهش میکنیم این حالت تکرار را ببینیم. ببینید اینجا محمد ایسا رجبوف. حالت تکرار ممکن است دیدن که در اینجا چی است. حالا خلاصه خود را داور مرکز یک بار دیگر از کارگردان خواهش میکنیم این حالت تکرار رو برای ما پیشکش میکردن. ببینید دوستان عزیز، حالا دوستان عزیز حالت تکرار رو دیدین. اینجا باید داوران خلاصه خود رو برارن. حالا داور مرکز خلاصه یعنی که خود را میبرارد و با گذاری میکند. بسیار حالتی پر احساس است و بسیار دوستان عزیز اکنون محمد ایسا رجبوف پهلوانی پیراهن کبود پوشیده را در اینجا غالب میداند و حالت تکرار را تماشا کرده و خلاصه میآید که این پرتاف حلال است. دوستان عزیز اکنون ما توجه میکنیم بود به رقابت های دیگر به نیروسنجی پهلوانانی وزنشون باز تا 75 کیلو مبارزه برای راحت به مرحله فینالی است. استاد ورزشی درجه بین المللی مبارز کننده لباس‌های کلاه نماینده شهر دوشنبه حمدی سعید نمی‌دونن میرزای محمد از اصل اخترقومیت بیوشتی جمعیدی از شهر دوشنبه مبارز این نماینده دسته دوشنبه یک با خیلت سفید است و قندیل سعیدов
پهلوانی دستای دوشنبه یک. این دو ورزشگری که اگر ما هم توجه به مهارتشون کنیم، قندیل البته در ناحیه رشت یک مکتبی قوی گوشتین ملی رو با موفقانه ختم کرد و بعدا به شهر دوشنبه اومد و بیشتر اینجا هم استادانش و در مجموع یوریبک و جونیبک لایق و باز محمد صفا هم در تربیه این چهره خیلی خدمت شایسته هم کردند و امروز یکی از آن مدعیان برای رخصت به مرحله نهایی وزن تا 75 کیلو می باشد. قندیل وزنش میانه است اما جسارتش، چابکیش در تنتنه های نوروز بیشتر به نظر می رسید و مبارز منورف این پهلوان اگر توجه کنیم به ابتدای تمرینش که از مکتب ناحیه ونج تمرین ها رو شروع کرد تحت روبری محمد شریف سلیمانوف. یک زمانی هم مشق میکرد ولی این امتیاز رو حالا بدن رو هم به دست آورد و بعدا البته فعالیت خود را همچون دانشجو در شهر دوشنبه ادامه داد و باز هم در مکتب مهارت عالی ورزشی طی چند سال تمرین داشت و در چمپیونات های آسیا و جهان در رشته سامبو هم شرکت ورزیده است و حتی باز هم جایزه دار چمپیونات آسیا هم به حساب می رود و اندک طی 2-3 سال اخیر این چهره اونقدر نمایان نبود، یعنی تنفس طولانی در میان بود و بعدا باز هم مبارز منور رقابت رو باز در میدان های سطح جمهوری آغاز کرد. البته از کارگردان فیروز بختی بک خواهش میکنیم همون لحظه را یک بار دیگر منظوری ما کنند چگونه پهلوان به سر رفتید. این حالت هم البته شاید یک بحثی رو هم به میان آورد، اندکی غیر قاعده بود. من خواهش میکنم اگر امکانیت میشد این لحظه رو میدیدیم بهتر بود، اما حالا نیروسنجی ادامه دارد و یک لحظه دیگر توقف. قندیل اندکی با جرأت‌تر شد. توجه میکنیم به همین لحظه قندیل که اوی خیلی هم نه این لحظه پیشتر بود. من میخواستم نیروسنجی یعنی این دو پهلوان رو که به سر افتاد اندکی پیشتر بود در دقیقه دوم نیروسنجی. اگر همون لحظه رو ما با استفاده البته از فرصت یک لحظه توقف باشد میتوانیم که آن حالت رو ببینیم. حالا هم توجه باز هم به قندیل میکنیم که هم دکه فعالتر شد. قبلا در آغاز دقیقه دوم پهلوانان به سر رفتیدند، اندک نگران کننده بود که این بسیار در گوشین ملی هم ممنوع است. قندیل حالا وضع حریفش رو ناگوارتر کرد، یعنی بیشتر به حمله گذاشت. در این مورد داشتن کمربند اکنون بسیار هم باعث بهبودی کار خواهد بود. یگان مشکلی نیست، تشکر. یگان جای اشتباه خطاگی نیست در مورد به سر رفتیدن پهلوان بعد دیدن حالت تکراری نوارها. البته و بیا توجه میکنیم فیض‌الدین امیرشاهف داوری درجه جمهوری از شهر باختر حکمی دارند و اکنون باز هم قندیل اینجا یک امتیاز از دست داده است. باید در برابر آغازی مبارزش این رو هم مد اول گذارد و بیشتر تلاش کند. مبارز چون گفتیم که 2 یا 3 سال هم توقف کرد به رقابت های خود. از این نقطه نظر اندکی بی‌مدار است، خسته حالیش به نظر می رسد. این از کم بودن تمرین های این پهلوان خیلتی سفید داشته باریدگر درک می دهد و به قندیل اگر توجه کنیم اندکی فعال شد اما نتیجه را برابر نکرده است. اینجا هم یگان امتیاز نیست. هر دو سوست گوشتین میگیرند برای مبارزه در به دست آوردن راحت به مرحله نهایی است. قندیل در آغاز دقیقه دوم سهو کرد، اشتباهی که باعثی از دست دادن امتیاز اول شد. برای مبارز کافی است همون نتیجه یگانش که امتیاز
این بدن است. حالا باز دقیقه سیوم هم دقیقه چهارم هم سپری می شود. حرکت هست اما امتیاز نیست. هر دو هم بسیار خسته حالند برای اون تاب و توان جسوریه که در میدان تماشابینان انتظارند. ما در نیروسنجی هر دو پهلوان نمیبینیم. قندیل اندک در دقیقه دوم مبارزه برد اما باز با مثل همان فرصتی اوله این همان حالتی به سر رفتیدن بود که اگون خطاگی نیست. اینجا اندک بحث بود که در عمل این پهلوان مبارز به سر رفتید اما چنین نیست. مبارز بسیار خود رو هم دفاع کرد و سرکیت رو با موافق مطلب خاتمه نداده باشد هم اما با اشتباهی جدی هم رو نداد. مخلصان این لحظه ها رو خیلی پزمان بودند. دیروز هم امروز تعداد علاقمندان گشتین ملی گشتینگیری در مؤسسه دولتی نوروزگاه پایتخت خیلی زیاد است و بسیار هم فضای مساعد برای پهلوانان است که قوا آزمایی کنند. و اکنون یک لحظه بود که مبارز کوشش کرد حریف را به شکم افشانید اما امتیاز هم نبود. این رو هم دوباره داوران تصدیق کردند. قندیل اکنون امکانیت را باید از دست ندهد. این دقیقه های آخرین است. عمل هایش خیلی بیشتر نسبت به حریفش مبارز اگر دوباره هم از میدان زود بیرون شود اونگاه باز هم خوفی آگاهی تهدیدش میکند. دکتر مسابقه البته به مبارز کمک میکند. در این وزن ما یادآور میشویم که البته چگونه مبارز به این مرحله راه یافت. جهانگیر فیضوف را مبارز شکست داد و بیا بهتر است که به قندیل سعیدوف توجه کنیم تا کمکی مبارز. قندیل سعیدوف در دیدار اول مبارزه را مقابل سیاد شیخ از رشت خوب آغاز کرد و موفق هم شد. در مبارزه دوم علیم جان شربتوف را از دسته خطلان 2 شکست داد. بعدا ایرج عبداللهیف هم از قندیل سعیدوف شکست خورد و با 3 غلبه قندیل به مرحله نیمه نهایی برآمد. مبارز باشد جهانگیر فیضوف را در دوری اول مغلوب کرد. شیردیل الماسوف را در دوری دوم بله. بعدا فریدون براتوف را در رقابت سیوم زیرگروه خود از حساب تجربه بیشتر مبارز دفاع میکند. قبلا پهلوان خوب بود و یک توقف 2 ساله الکی تجربهش رو اندک کاسته کرد. بعدی امری داور بود. این هم نتیجه نیست البته چون بیان کردیم امری داور استید بود. مبارزه ادامه می‌یابد. باید این رو هم به نوبت گیرند البته خود داوران. رقابت اینجا الکی عمل آغاز شد. بعدا داور امری سید رو داد اما برابری انا همون امری داوری سید از الکی عمل حسابیده می شود. خلاصه‌گیری داوران اینجا هم لکه آگاهی دارند. اینجا در صورتی باز هم تنبیه و تنبیه دوم اینجا باز فکر و موقع پهلوانان اینجا هم دیگر خواهد شد. لحظه بحث برانگیز خواهش میکنیم از فیروز بختی بیکوف
یک باری دیگر همون پرتافت رو منظوری میکنند که از ابتدا بسیار هم در فرصت مناسب رقابت شروع دو اینجا بسیار هم یک زایل یک مرم علاقه مبارز اصول را برایش عملی کردنش آغاز کرد و امر داور اینجا زود استید علاقه پرتاف شد و زود در این رقابت حالتی بس برانگیز به میان اومد. امری که چنین است باز هم در ادامه رقابت باز پیوسته تلاش‌های پهلوانان جدی‌تر شد بر راستی بسیار هم مبارزه جدی‌تر شد باید چنین هم باشد اکنون مبارز وقت را کشال می‌دهد دقیقه آخرین شد بسیار هم مبارزه پرشدت بسیار هم قندیل تلاش دارد اما اکنون موفق نیست برای برابر کردن نتیجه ضرور است که از مبارز باید امتیازی بدن ستاند باز هم امر داور باز هم در ادامه تلاش ها چون مشاهده می‌گردد که کم خسته حالی مبارز هم پیش نظر می آید اما در تلاش و کوشش های بیشتری قندیل حالا هم نتیجه نیست دستی راست اکنون بدون داشتن دستی راست عمل هم نتیجه بخش نخواهد بود این رو هم ملکه خوب قندیل میداند کمی جرأت کردن و بعدم باز به همون حالت اول برگشتن به همون لحظه خسته حالی و بیمداری خود وقت انجام یافت با همین ترتیب بسیار هم یک نیروسنجی طولانی بود مبارز در نهایت هم توانست که کامیاب شود این همان حالت های تکراری بود همین لحظه هایی که پهلوانان مبارزه بردن و مبارز منور با همان امتیازی این دو بدن موفق شد و به فینال برآمد حالا اکنون محمد میرزایف پهلوانی خلعت سفید داشته به میدان می آید محمد میرزایف از دسته خطلان یک و دیوشتیچ اوبایدی نماینده دسته دوشنبه یک با خلعت کابوس این بخوری هم خیلی جالب صورت میگیرد فکر میکنم که محمد و دیوشتیچ اوبایدی هم این پهلوان هم در ناحیه سپیتامین یا در ولایت سوخت که اقامت داشت قبلا چندین مراتبه هم در چمپیونات مملکت منطقه سوخت رو معرفی کردند محمد میرزایف استاد ورزش درجه بین المللی و دیوشتیچ اوبایدی ورزشگری خلعت کبود داشته محمد میرزایف اگر ما توجه کنیم در رقابت اول آزاد بود در دور دوم محمد دادرجان نایبوف را مغلوب کرد محمد در دور سوم محمد رضا باقیوف را شکست داد و با این دور دوری
نیمه نهایی برآمد. دیوشتیج اوبایدی در دیداری اول پهلوانی ولایت مختاری کوهستانی بدخشان بزرگمهر سراببکوف را مغلوب کرد. در دیداری دوم کامل جان اولیموف را مغلوب نمود. در رقابت سوم سیرالدین شایف را شکست داد. 3 غلبه و محمد در یک دور آزاد بود و 2 پیروزی به دست آورد و به واخوری نیمه نهایی راه یافت. مبارز منور است. اکنون انتظار غالبی همین جفت است. کشمکشی های بی اساس و غیر قاعده هم بله از مد نظر داور دور نمون. فشردن انگشتان این در گوشین ملی هم غیر قاعده است که به هر دو داور آگاهی داد. نزدیکتر باشند به همان مطلب، به همان مقصد نهایی. آی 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 ها چی حالتی که چی حالتی که بسیار هم دیوشتی جوبایدی از امکانیت مساعد از حالت خوب استفاده کرد و اکنون پرتافتش به تخت پشت. بسیار اظهار تأسف می‌خورد محمد میرزایف و اکنون این انا همون سهلنگاریه که حالا میتوانیم که ببینیم دوباره این وضعیت رو دستش شده شد کنه حالتی آی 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 بسیار هم در سطحی بلند در حالت خیلی سازگار. ببینید اندک حرکت رو با سواتر که هر دو دست آزاد است. در چنین مورد باید هر قدری که تواند همان قدر بیشتر و زیادتر جدیتر کمربند یا گریبان من حریف را دارد و از این حالت خود را هر چیز زودتر رها کند، اما چنین نشد برای محمد میرزایف. اکنون دوستانی عزیز نبرد پهلوانان رفته به زینه‌های بلند می‌رود، یعنی وزن‌های بلند و چهره‌های جدید هم به میدان می‌برانند. مخصوصاً همین حیدری که پیراهن سفید به بر کرده است چهره جدید گشتینی ملی تاجیکی گشتینگیری است که در تالار پرویز صابرов مشق ورزی می‌کند. سعید مختار رسول پهلوانی زیر 73 کیلوی گشتینی جدا قهرمان جمهوری تاجیکستان در نمود گشتینی جدا و همچنین دست پروری کلوب ورزشی کانی گرگ محسوب می شود. تحت رهبری طالبov مشق ورزی کرده است. نبرد پهلوان از جفت مذکور دانشجویان دانشکده تربیت جسمانی برنامه جهان پهلوان سعید مومن رحیموف محسوب میشن، یعنی پیروان اصیل. ببینید خب آرا حیدری سعید اکبر در حال برای سعید مختار را کمر گرفتن پیش میگذارد. رسول باشد از این احتیاطکارانه خود را کنار میگیرد. غیر هم بسیار حالت جالبتر را هر دو دریافت کردند، چون که آنها یکدیگر را خوب میدونن، از هنر یکدیگر با خبر هستند. حیدر شتابان به سمت سعید مختار رسولov گذاشت و در دفاع سعید مختار در حال خود را نگاه داشت. چوبال عقابان دو بازوکشا بزن رقیبان را از زمین بر هوا بباش مرد دلیر و جسور که همین میدان دلاری نماره. حالا که دوستانی عزیز در این میدان مردان قوی قرار دارم به خاطر نماندن تهی و تلاش برای به دست آوردن راحت قسمت نهایی از هم جدا می شوند.
به استدی دوار سعید مختار چنگل بر مقابل حیدر میکند. حیدر باشد با مثل پلنگ چشم با گریبان رقیب است. هر دو هم یکدیگر را میآموزند. دقیقه های اول چهره جدید ما در بالا قید کردیم. حیدر است. داور مرکز اشاره دارد که چنگل با گریبان گیرد. ببینید حالا اکنون حیدر یک چنگل، سعید مختار رسولوف باشد سمت دیگر. اوا هر دو هم یک دست. بسیار هم احتیاط کارانه مبارزه میبرند این دو پهلوان. یکی معرفی میکند تالار ورزشی پرویز صابرов، انک طرش حیدر. هر دو آگاهی سعید مختار رسول باشد از کلوب ورزشی اکانی گورد، جایی که پهلوان پروران اصیل برادران قوتفاق که به قسمت نهایی برآمدن مست در همون تالار کانی گورد تمرین میگیرند. طالبов خال احمد برای تربیت کردن شاگردان کمر بسته است. اکنون بسیار احتیاطکارانه این جفت مبارزه میبرند. اوه یک لحظه هر دو میجذبند. اوا حیدر در حال چالاکانه به سمت پیش قدم میگذارد. حالا دوباره سعید مختار احتیاطکارانه مبارزه میبرند. حیدر باشد سمت دیگر حرکت دارد. سعید مختار رسولوف حالا از کنار میدان. اکنون ببینید رسولوف هجوم میکند و رقیب را در یک حالت ناگوار، اما امر داور میگوید ایستید. حیدر باشد شیاری را پیش گرفته است که اما من نه کودکم، گرچه تو هستی جوان با گوشتی کمر بسته دارم میام. هر نفری که بر گوشتین کمر میبندد کمر او کمر است که به خاطر دلیری شجاعت و قویگی است. دور و دراز هر دو پهلوان دست به چنگل هستند. رسولوف اوه حیدر یک نوبت دیگر رسولوف بدن را صاحب می شود. اکنون مبارزه باید پر شدت شود. حالا حیدر هجوم دارد به سمت دیگر. یک نوبت دیگر این پهلوان پیراهن سفید پوشیده حیدر برای جبران کردن یک بدن سعید مختار باشد انگشتان خود را اول گرفتنی است و از مرکزی میدان بیرون می شود. داور بار دیگر گیرید صدا بلند می کند. اکنون ببینید حالا کمر به کمر هر دو پهلوان. این حالت بسیار هم خطرناک برای هر دو پهلوان است. اوه تنبه حکرون. دوباره هر دو کمر میبندند. ببینید کمر یکدیگر را داشتن. حیدر سمت دیگر را پیش میگیرد و سعید مختار میخواهد که نوبت اکنون برای برآوردن جبران است. مرکز میدان هر دو هم به سمت یکدیگر میگذارند. سعید مختار زمین میشیند. الکی عبدو آگاهی دارد. تنبه مبادل شده است. فکرم سعید مختار کمی خسته شد. دست چپ و راست مصلحت میدن مخلصان از هر سمت در مؤسسه دولتی نوروزگاه پایتخت. مخلصان تدریجا شمارشون زیاد می شود. حالا ببینید حیدر سراسیموار به سمت سعید مختار میگذارد و سعید مختار باشد کنار می رود. حیدر به هجوم دیگر گذاشتن اما داور اشاره میکند ایستید.
گیرد دوباره دستو گریبان و هجوم کردن برای حیدر هم موفق می‌آید. حیدر باید کار کرد، وقت دیگر نمیگذارد برای این پهلوان پیراهن سفید پوشیده تا اینکه انتظار شود. باید هجوم کرد. حالا فاصله نزدیکتر بشود. اوه، یک نوبت دیگر آواد دواری مرکز طریق دستو نشون میدهد. این معنی آن را دارد که هیچ چیز نبود اینجا. سعید مختار خسته شده است. گیرید وقت به انجام میرسد. اکنون دوستان عزیز با وجود خستگی در اینجا رسولوف، سعید مختار، دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف در اینجا از روی یک بدن و راهش در فینال است. وزن 80 کیلو دو جفت یکی است. هر دو جفت دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف هستند، اما در تالارهای مختلف و تحت رهبری مربیان دیگر مشق ورزی میکنند. یک جفت دیگر در وزن 80 کیلو برای برآمدن به قسمت فینالی نبرد میکنند. شاید آنها این لحظه نزدیک به گلیم گوشتینگیری میشن. بله، پیشا پیش فرهادوف رحمت الله پهلوان است که در کلوب ورزشی وستن مشق میکند. عالم افروز عبدالرحمانوف پهلوان است که برادر عبدالرحمانوف محمد مراد، این دو پهلوان در گشتین جدا هم در وزن تا 73 کیلو بسیار وقت داوطلب محسوب می شوند. هر دو پهلوان از شهر دوشنبه هستند. فرهادوف رحمت الله در گشتین جدا جایزه‌دار مسابقه های بین المللی مخصوصا از جام آسیا را به دست آورده است. عالم افروز عبدالرحمانوف باشد اکنون نفر است که در گشتین ملی تاجیکی پیروی از برادرش محمد مراد عبدالرحمانوف گشتین ملی تاجیکی را پیشا کرده است. هر دو هم حالا با هم وصل شدند. رحمت عالم افروز اکنون رقیب را به زمین با زانو میشیناند. این معنی را دارد که کم فعال است رحمت الله فرهادوف. نوبت دیگر اکنون فرهادوف دست آزین بر کرده است. عالم افروز باشد بسیار در جواب خود را هم دفاع دارد. هر دو احتیاط کرونا گشتین میگیرند. این نوبت اکنون یک حالت عجیب بسیار هم پیچش زیبا از جانب رحمت الله فرهادوف بود، اما نتیجه نشد. دوباره
дасту гиребони якдигарро пайдо кардани ҳастанд. ҳоло ҳардум бо ҳам васл мешаванд. Фарҳодов дар ҳуҷум аст. Оламафрӯз бошад канор гирифта худро. дар инҷо мухлисон ҳам барои ин ҷуфт маслиҳат мед. оҳо, як оази мураккаб барои Фарҳодов. ҳоло аксаран барои Оламафрӯз тавассути пой кор кардан маслиҳат медиҳанд. навбати дигар акнун дасту гиребон, аммо дар ҳол аваз тағйир ёфт. дубора Фарҳодов ба ҳуҷум мегузорад. Оламафрӯз бошад дар дифоъ, дасту гиребони худро метакад. ава бубинед акнун як нишаст, аммо натиҷа нест. Оламафрӯз аллакай рақибро ба пуррагӣ омӯхтааст ки кадом самт ҳуҷум мекунад. навбати дигар даст ба гиребон мебарад. бале, офарин, паҳло нишон медиҳанд. инҷо бисёр ҳолати хатарнок. ва раҳматулло Фарҳодов оҳо, як паҳло шояд акнун Оламафрӯзро ҳам боз ҳам гӯштинашро шадидтар кунад. Фарҳодов раҳматулло акнун қадами худро ба самти пирӯзӣ қавитар мегузорад. ҳоло Оламафрӯз шояд барои ҷуброн кардани паҳло тамоми ҳастии худро ба кор барад, қувваи худро ба кор барад. аммо Фарҳодов самти дигарро пеша гирифтааст. ва боз ҳам пайопай ҷӯёи партофти рақиб аст. навбати дигар Оламафрӯз Фарҳодов худро канор мегирад. вақт мегузарад. вақт мегузарад. танбе бояд ҳуҷум кард. самти дигар Фарҳодов Оламафрӯзро бубинед дар инҷо. ҳоло довар ман мегӯяд. ҳаракатҳои пай дар пай аз ҳарду ҷониб. Фарҳодов самти дигар. Оламафрӯз акнун имконияти хубро пайдо кардааст ва барои анҷом додани амал ҳанӯз ҳам хомӯш аст. як навбати дигар. ҳоло самти дигар. бале, ҳарду ҳам дасту чангол гирифтанд. Фарҳодов бубинед ба ҳуҷум мегузарад. Оламафрӯз ҳамон ором аст. ҳоло акнун таваккал боқӣ мондааст барои Оламафрӯз. бояд таваккал кард. аммо дар инҷо боз ҳам қувва аз ҷониби Фарҳодов. раҳматулло як навбати дигар. як овози хеле хуб барои Оламафрӯз боқӣ мондааст. ва Фарҳод аз ин хотир бисёр ҳам эҳтиёткорона худро канор мегирад. ана акнун бубинед ин овоз тағйир ёфт. ҳоло акнун Фарҳодов самти дигарро пеша гирифтааст. ва Оламафрӯз бошад оро ба самти худ меорад. фосила дуртар аст.
حالا تنبه اوهو رحمتالله بک فرهادov اکنون ببینید حالا وقت هم کمی دیگر باقی مانده است آوان بر تیز و تند می شود نه بعد از امر دوار بود اینجا بعد از امر دوار بود امری داور بود وقت تمام شدگی است دیدید اکنون برادری است داورم بود وقت پیش از مردم تمام شده بود پیش از مردم آفرین اکنون دوستان عزیز همین طریق با برتری یک پهلو غالبیت نصیب فرهادov رحمتالله bek ورادوف در اصل در اینجا موفق شد با قسمت فینالی برآمد از جفتی که در قسمت فینالی بگیرند یکدیگر را خوب میشناسند گوشتین هم گرفتند دوستان عزیز اکنون توجه میکنیم باز به رقابت های جالبتر وزن اندک گرانتر از وزن بیشتر اگر ما توجه مخلصان رو هم به این نوبت گیریم البته وزن های 90 باز از این هم بالاتر چهره های سرشناس هم پهلوانان صاحب کسبند با مهارتند و خصوصا نفرانی که الکی در 3 دور قبلی هم ظفر یافتند و حق شرکت در مرحله نیمه نهایی را پیدا کردند و جهانگیر مجیدوف با همراهی کامران کارلیکوفین دو چهره حالا به میدان برآمدند جهانگیر مجیدوف والیبال‌های تبوک نماینده دسته ختمانیک کامران کارلیکوف باور خود جان دیجوف داور درجه جمهوریوی از ولایت مختار کوهستان بدخشان در باره جهانگیر البته دیروز هم ما در سبقت هایی که در زیر گروه خود انجام داد در ابتدا مقابل پهلوان سوغدی محمد ایسا دولتوف غلبه به دست آورد شرافگان سرداروف رو در دور دوم شکست داد و فریدون قربانوف رو در دور سیوم نیروسنجی زیر گروه ا در وزن 90 کیلو مغلوب کرد و به وخوری نیمه نهایی برآمد کارلیکوف باشد باز هم در مبارزه اولینش آزاد بود در رقابت دوم اولوغبگ رحیموف رو مغلوب کرد بعدا امام علی مسافرов هم از نتیجه رقابت با کارلیکوف قناعتمندی حاصل نکرد یعنی ناکام شد و با همین ترتیب هر دو نتیجه بهتر و نسبت به دیگران صاحب شدند و به این دور راه یافتند از جهانگیر البته فکر میکنم مخلصان امیدهای بیشتر دارند چون که از حسابی ملکه و همچنین تجربه غنی مسابقه های بین المللی خیلی هنرش فرق کننده است اما در مبارزه که الان ما میبینیم یگان تفاوت به نظر نمیرسد هر دو هم یک زل یک مرام تنها فشارها به خاطر همان آغازی عملهای جالبی گوشتین ملی و در مجموع توجه برای حرکت‌های ثمره بخش است این رو هم باور خود جان دیجوف خوب میداند البته پنجه فشوری دست فشوری که البته در گوشتین جودو هم رایج نیست در گوشتین ملی ما هم این غیر قاعده است که حالا باور به هر دو آگاهی داد
камарбанд ро ҳар ду ҳам бибинед ки чӣ гуна як маром боз ҳам тартиби қуввозмоии паҳлавон ҳам як зайл аст. қоматашон ҳам вазнашон ва доштани ҳаракатҳои аввал ҳам хеле монанданд ба якдигар. боз ҳамин тавр ки гуфтем, аммо ҷаҳонгир андаке ҳаракаташро дигар кард, аз гиребони ҳариф медорад. ин ҳам боз вобаста ба ҳамон истифодаи амалҳояш ки чӣ мехоҳад. аммо на, фосила мадди аввал аст. ба инобат гирифтани фосила дар амалӣ кардани махсусан ҳамин усули сари китф бисёр нақши созгор дорад. ҳатто сантиметр ҳам метавонад дар ин ҷо ба манфиати кор бошад ё баръакс. Карликов як кӯшишеро андаке беҳтар кард, аммо бо ду даст аз гиребон гирифтан ин матлаби Карликовро ҳам сари вақт амалӣ нахоҳад кард. бештар аз оринҷ кӯтоҳтар баркашидан дар иҷрои ин амал хеле ба манфиати кор аст. ва балаҷон беков бо ҳамроҳии зафар олимшоев ин чеҳрае ки дирӯз ҳам дар зергурӯҳи поёнӣ, зергурӯҳи б дар се давр ғолиб шуданд ва ба марҳилаи ниманиҳои роҳ ёфтанд. акнун ғолиби ин ҷуфт ба финал мебарояд дар вазни то 90 кило. сустар аст. ман фикр мекунам он ҷаҳонгире ки мо умедвориҳои бештар доштем дар майдони имрӯзаи тантанаи гӯштини миллӣ, ҳунари ин паҳлавон он қадар мавриди таваҷҷӯҳ нест. ҳарчанд агар мо ҳам қиёс кунем истеъдоди ҷаҳонгиру Карликовро дар академияи Озарбойҷон таҳсил кардани худи ҷаҳонгир Маҷидов бояд ки ҳунараш комилан дар ин рақобатҳо фарқкунанда бошад. чунки Карликов он тамринҳои ба тадриҷи доимии худро гоҳ-гоҳ ҳам наметавонад идома диҳад, гоҳ ба ҳамон ҳолати мавсимӣ ҳам эътибор медиҳад. як ҷиҳати фарқкунандаи малака ҳамин аст. тамбе бале ҳар ду ҳам гӯшти намегиранд. хастаҳолии мухлисон аллакай як фазои ором ҳам ба назар мерасад. бояд ин ҷо ҳам суратафзоӣ ҳаракатҳои беҳтарро ҳам ҳар ду нишон диҳанд, аммо чунин нест. беҳтар буд вазнҳои андаке сабуктар, аммо боз чун вазн ба гаронӣ меравад, ин ҷо боз андаке дар иҷрои амалҳо ҳатто доварон ҳам оҷизӣ мекашанд. андаке ҷаҳонгир ҳаллуки дохиларо истифодаашро хеле ҳам дар сатҳи касбӣ анҷом медиҳад ҷаҳонгир, аммо ин ҷо он қадар бахташомад накард ва як ҳаракате ки ва барости Комрон ҳам медонад ки ҳунари Ҷаҳонгир Маҷидов ва бархурдории таҷрибаи ҳарифро ҳам хеле мадди назар гузошт, чунки чанд маротиба бо ҷаҳонгир ҳам кашталба гиребон шуданд дар майдонҳои гӯштини миллӣ ва маҳз яке аз сабабҳое ки ҳоло кори ҷаҳонгир омад намекунад донистани ҳамон ҳунари ҷаҳонгир аст ки инро Карликов беҳтар медонад ва акси амалҳоро сари вақт ба маврид анҷом медиҳад. вақте амали аввалро Карликов оғоз кард, дигар руҷӯъ ба кӯшиши дуюм намекунад. ин ҳам сабаб дорад. ин аз анун фаҳмидан ва дақиқ донистани худи Карликов аст ки мабодо дар идомаи мубориза боз ҳам ба иштибоҳ роҳ надиҳам. Комрон андаке сустар шуд. ҳаракатҳои ҷаҳонгир андаке беҳтар гардиданд нисбат ба дақиқаҳои аввал. ва ҳар ду ҳам паҳлавони сазоворанд дар ин вазн дар рақобати ниманиҳоӣ. фишорро муқобили Комрон боз ҳам ҷаҳонгир зиёдтар мекунад. агар ин ҳолатро ҳам Комрон дубора такрор кунад, бисёр як хавфи дигаре ӯро таҳдид мекунад, чунки аллакай огоҳӣ ва танбеҳ ҳам ҳар ду доранд. шояд тақдири ин рақобатро ҳамин муҷозотҳо ҳал созанд. ой, дубора ҳам беҳтар бадан ҳаст. дар ниҳоят ҳам ҷаҳонгир матлабашро амалӣ сохт.
صاحب امتیازی اول شد. کامران هم بسیار دفاع کرد، جرأت کرد، به همه عملهای حریفش یک پاسخ دقیق و عکس عملهای سری وقتی را نشان داد. اما در نهایت هم بسیار یک زیرکی جهانگیر بسیار هم مشاهده شد و صاحب امتیازی اول گردید. وقت هم علکی انجام یافت. در همان ثانیه های آخرین جهانگیر با یک حرکت جالبش با امتیاز بدن بهاگذاری گردید و جهانگیر به مرحله فینالی وزن تا 90 کیلو اولین شده راه می‌یابد. پالاجون بیگم دستای خطلاندو سفر اولیم شوید بیلت مختاری کوشانی بدخشان ایواتی داوری بالای گرم علیبک دیرشان شده. توجه میکنیم به پهلوانی دیگر. اکنون بالاجون بیکوف، این ورزشگر از ناحیه واسع ولایت ختلان است. دسته ختلان دو رو معرفی میکند و ظفر اولیم شویف نماینده دسته ولایت ختلان و ولایت مختار کوهستان بدخشان با خلعت کبود. درباره اشتراک ظفر البته در مسابقات قهرمانی جهان و آسیا در رشته سامبو گفتیم قبلا که این هم جایزه دار است در رشته سامبو. نماینده ولایت مختار کوهستان بدخشان ظفر اولیم شوید. این آخرین تیاری میدن وزن 100 کیلوگرم سعید جلال شهید خورشید مجید. سعید جلال شهید خورشید مجید آماده باشد. کسبیت و چون گفتیم درباره هم نفوذ پهلوانان در مسابقات سطحی باشکوه ظفر اولیم شویف اندک افضلی دارد. بالاجان واقعا پهلوان مردمی است، اما سلوله قهاروف ها، لالهان قهاروف، شریف و باز هم چندین برادر این ورزشگر هم بیشتر در عنعنه های سنتی در میدان های گوشتین نوروزی میدانداری میکنند و ظفر اولیم شویف باشد برعکس. عضو منتخب سامبوی جمهوری تاجیکستان، اشتراکچی مسابقات قهرمانی جهان در رشته سامبو و برنده مدال برنجی چمپیونات آسیا در گوشتین سامبو و چمپیون چندین کاراته مملکت در نمادهای مختلف ورزش، هم گوشتین ملی و هم سامبو. در جودو هم جایزه دار است، اما عضو فعال منتخب سامبوی کشور است. امکانیت خوب دارد. دست را ببینید که دست حریف را کوتاه و مشخص دست چپ را الکی داشته است که حرکت نکند. کمربند رو هم دقیق داشته است. اکنون این وابستگی از داشتن اورنج حریف است، اما موفق نشد و در این مورد هم دوباره کار را به نقطه نهایی رسانیدن نتوانست. سری آستین چپی بالاجان را آنچنان زیر کرد که الکی دیگر فشار از جانب بالاجان کاملا قطع شد و دوباره ظفر اولیم شویف باز با حالتی قبلی توجه میکند، یعنی همین عمل را میخواهد که خوب استفاده کند، اما حرکتی هر دو دستش باید یک جانی باشد. قبلا دیگر طرز بود، دستی چپش کاملا معو کرد دست راستی حریف را و دستی راستی خودش اندکی بعد نیمه دیگر. نه، امتیاز نیست اینجا اشاره که چون داور میکند. علیم دلشادزاده داوری درجه جمهوری از ولایت سوق. باز هم مناسب و مساعدتی خوب میکند. قامتی حریف اگر راست باشد و اگر برابر باشد و بعضی باز اصول های هستند که در حالت قامت راست بودن حریف و قامت بلند داشتن حریف هم بسیار مناسبن استفاده شان، یا برعکس هم چنین هست. اما
بسیار هر دو هم پهلوانان قشنگ، قامت راست، گوشتنگیری هر دو هم بسیار زینت و زیبی خاصه دارد به خود در میدان امروزه. باز هم اکنون ظفر علیمشویف دوباره توجه میکند. بلجان هم از کمربند دارد، اگر سری سیوجی برایش نه، اکنون اندکی نزدیکتر بود. الکی بهاگذاری شد. دو داوری مرکز هم با علیمشویف بدن بهاگذاری کردن. جایزه‌داری چمپیونات جهان در گوشتین سامبو، ورزشگری که سالیانی بیش از 10 سال است که در حیات منتخب سامبوی کشور شامل است. بلجان دیگر راهی برگشت ندارد، حرکتش باید دوچند شود. بلجان بیکف در لحظه های مساعد اکنون این مراتب سری استین حریف را هم داشت، از بالا داشتن برایش بسیار موافق تر است تا جای ما میدانیم. هر دو هم حالا یک اصول رو میخواهند استفاده کنند، هر دو هم در یک حالتن. اما عملی سری سیوجی گوشتینی میری خیلی همالی، اگر توانند این کار را در این جریان خوب. بسیار هم ظفر کوشش کرد، اما باز هم دستی حریف آزاد بود. اینجور نتیجه به دست نخواهد آمد. با این ترتیب باید ظفر هم داند خوب احساس میکند، اما امکان نیافت که فشار را برای کوتاه داشتن دستی حریف دوچند کند. کمربند ها رو باید که دقیق اینجا باز به ترتیب درآورند. در این وزن اندکی اشتراکچیان کمتر بودند، 12 نفر در زیرگروه A، 12 نفر در زیرگروه B. وزن های دیگر از 32 نفر مدعی عبارت بود. وزن های 60 و 65 70 و 75 رو در نظر داریم، اما وزن های گران اشتراکچیان اندکی کمتر. بسیار هم بلجان کمربند رو اکنون سری وقت داشت. ظفر علیمشویف هم میداند که در همین لحظه ها چی کار و خاتمه دی حد باز هم نتوانست از میدان بیرون شدن. هر دو بسیار احتیاطکارانه گوشتین میگیرند. الکی معلوم شد که بسیار همون مطلب هر دو هم یک است، همون با عمل کردن اصول سر سیوجی ربط داره، بسیار رجوع دارند. حالا که بیرونه را هم پهلوانی ناحیه باشه بسیار هم خوب استفاده میکند. حالا برای این هم امکان دارد یا حالا که بیرونه یا سر سیوجی در یک حالت هم در یک لحظه که برای ظفر خیلی خوب است که وقت انجام یابد و دقیقه های آخرین برای بلجان. همان ترتیب کمربندی هم برای خاص یعنی همین پهلوانی خلعت سفید پوش است تا اون لحظه هایی که در تنتنه نوروز تیمور ملیک سال 2019 بلجان هنرنمایی کرد و در جماعت دهات میرعلی محمد علیف هم. اما اینجا گفتیم که همون یک تقدیر این رقابت رو همون یک بدن حل کرد و ظفر علیمشویف با همین ترتیب به مرحله نهایی راه یافت. با همراهی جهانگیر مجیدوف ظفر علیمشویف نویری مسنجد و بلجان بیکوف با کامران کارلیکوف برای مدال یگانه برنجی این وزن مبارزه خواهد برد.
اکنون دوستانی عزیز برگشت خورشید مجیدوف با میدان دلری شجاعت آواز سعید جلال سعیدوف باشد بار اول در دیدار با خورشید مجیدوف پهلوان مشهور گوشتین میگیرد. بعد از این رقابت هم دیدار بسیار هم جالب پرشدت شبکه ورزش در این عرفه جشن نوروز با خاطر بریدگی خاطر شما دوستانی عزیز رقابت های جالب و جذاب را پیشنهاد میکند. فقط طریق تلویزیون ورزش این امکانیت زیبا برای شما پیشکش میگردد. سعید جلال سعیدوف خورشید مجیدوف. اکنون این دو پهلوانی که یکدیگر را خوب میدانند سعید جلال سعیدوف در اروپا مشق‌های دسته جمعی را گذرانیده است. خورشید مجیدوف وزن کم کرده است وزن 100 کیلو خیلی آرام سعید جلال سمت دیگر خورشید به سمت دیگر میگیرد. حالا سعید جلال خوب داشته است و خورشید رها میکند دست و چنگال خود را. بعد از توقف 4 ساله خورشید دوباره به میدان میبراید. سعید جلال باشد جبران از باخت‌های مسابقه های جدا اکنون میخواهد که دوباره برقرار شود و هنر خود را در نمود گوشتین ملی تاجیکی گوشتین گیری نشان دهد. حالا دست و چنگال یکدیگر داشتند. سعید جلال راستا خورشید باشد احتیاط کرونا هجوم میکند. بعضا حالت ها یکدیگر را داشتند. قدو دستانی دراز را سعید جلال سعیدوف دارد. هر دو هم سمت یکدیگر. ببینید خورشید خیلی قوی داشته است بعدا رها میکند دست سعید جلال را. مخلصان زیاد از نتیجه این رقابت خیلی هم پسمانی رقابت شدند. مردم نتیجه او را یک معما میدونند که چگونه است. آیا برگشت خورشید مجیدوف در میدان با مثل خورشید تابان و درخشان است یا سعید جلال سعیدوف چون لحظه های پیشتر میدان را راه بلدی میکند. کی در اینجا خوب گوشتین میگیرد؟ خورشید سعید جلال سعیدوف لحظه خورشید با هجوم میگذارد. سعید جلال باشد خود را کنار میگیرد و این لحظه داور مرکز آگاهی اول را برای سعید جلال سعیدوف هجوم‌های به جواب از جانب خورشید مجیدوف. مرزویف یکی از داورانی که بسیار هم سر کتف خورشید هجوم بله یک نوبت دیگر اما قوه برای خورشید بسندگی نمیکند. اکنون سعید جلال درک کرد که با خورشید سمت دیگر گوشتین گرفتن لازم است. دوباره دست و چنگال یکدیگر را جویا هستند. حالا ببینید اکنون سعید جلال سعیدوف از بالای سری خورشید نبرد میبرد و در اینجا حالت بسیار هم پر احساس خورشید لحظه زمین میشیند. حالا دوباره داور گیرید سلو بلند میکند. یک نوبت سعید جلال هم داشته است. خورشید مجیدوف هم سرشون هم نه بعد از امر داور حرکت کردن قطعا من است. آرام همه خوب است. حالا اکنون ببینید سعید جلال سعیدوف با سمت خورشید هجوم کرد. آستین خورشید را هم گرفته است و کمربند هم دریافت کرده است. خورشید باشد حالا برای دست نمیدهد میداند که دست دادن امکانیت است. بله این نوبت اکنون سعید جلالوف امکانیت خوبتر را گرفته است. خورشید باشد از کناری یک لحظه خطرناک و باز خورشید دوباره اکنون سعید جلال را از مرکزی میدان میبرد. آرام است اما حالا کار از روی نقشه پیش میرود. گوشتین گیرید طرفداران سعید جلال سعیدوف صدا بلند میکنند. حالا اکنون سعید جلال دوباره همون اصول پیشتر را به کار میبرد. خورشید آرام است و اینجا یک حالت بسیار هم خطرناک. ببینید نوبت دیگر هر دو هم جو هستند. باز دوباره سعید جلال از منطقه اساسی بیرون میرود.
میرزویف داور حالا آرام است. اکنون ببینید باز حالت پیش داره. بله یک حالتی خیلی هم خطرناک در حال از هم جدا می شوند. خورشید مجیدوف، سعید جلال سعیدوف دوباره برای استین پیدا کرده اما کوشش میکند. خورشید دویم فعالی خود را در برابر سعید جلال نشون میدهد. نه من کودکم، گرچه تو هستی جوان، به گوشتی کمر بسته دارم میان. خورشید جوان است، خیلی جوان است. سعید جلال تجربه خوبی گوشت. ببینید یک حالت دیگر حلال. این اشتباهی خورشید مجیدوف را به تخت پشت میبرد. سعید جلال سعیدوف اکنون تکیه به هنر اصیل خود. بسیار حالتی خوب بود. حالت تکرار هم دیدن ممکن است. ببینید اشتباه خورشید برای پرتافت سعید جلال سعیدوف، اما خود زیر چنگال میماند. پیش از آن این نبرد تاریخی عالمو حالت تکرار رو میبینیم که در اینجا خورشید مجیدوف چگونه اشتباه کرد. ببینید انا این حالت است. بله اشتباهی که از خودی خورشید سر زد. به هر حال دوستان عزیز این نبرد تاریخی سعید جلال میشد از که این سعید جلال دیدید در مسابقات بین المللی هم خیلی گوشتین گیرید. اکنون باز یک نبرد بسیار هم جالب. خورشید خیلی خوب گوشتین گرفت، باور کنید فعال بود اما بعضا حالت می شود حالتی. حالا اکنون دوستانی عزیز حالا یک دیدار دیگر، دیدار پرجذاب و جالب است. یک دیدار تاریخی دیگر است در وزن 100 کیلو. انا اکنون جفتی که می آید جفتی با هم مناسب است، بسیار هم خوب هستند. فردوس نسیموف پیش و پیش از دنبالی و شمشاد عبداللهیف، دو پهلوانی که به خاطرشون کفکوبی میکنند. آفرین انا مردم را ببینید همه بس خاطر این دو پهلوان کفکوبی صمیمانه میکنند. میدونند که این دو پهلوان گوشتین زیبا، گوشتین جالب و گوشتین بسیار هم جذاب را نشان میدهند. حالا اکنون دوستانی عزیز نبرد پهلوانان جوان فردوس نسیموف و شمشاد عبداللهیف آغاز شد. یک شهر کلوب دیگری وادی رشت را معرفی میکند. این دو پهلوانی که از روی قد و قامت با هم مناسب. فردوس شمشاد سمت دیگر. ببینید شمشاد حالا اکنون جوی است رقیب را. اوه در اینجا بسیار حالت خوب را شمشاد فردوس حالا داور میگوید ایستید آرامانه گوشتین خوب است. نوبت دیگر هر دو هم به سمت یکدیگر با نگاهی غضب‌آلود هجوم میکنند. شمشاد کمربند فردوس رو میگیرد. فردوس باشد اکنون استینی شمشاد رو داشته است. فردوس نوبت دیگر شمشاد باشد هجوم دیگر را پیشه کرده است. فردوس حالا یک نوبت برای سر کتف اصول معروف فردوس نسیموف به کار نرفته است. عبداللهیف شمشاد حالا اکنون او هم موفق نمی شود در مقابل فردوس عمل نشان دهد. دوباره
قد دستانی نکنون این واس کمی مرکب تر است نه بعد ایستید پهلوانان عزیز داور امر کرده است امر داور برای شما حتمی است آگاهی برای فردوس نسیموف فردوس شام شد دستی راست مصلحت میدیم برای فردوس شام شد سمت دیگر حالا هر دو هم با هم نزدیکتر بشن آواز شام شد به هجوم میگذارد این پهلوان 100 کیلو هجوم میکند یک نوبت دیگر هر دو در زمین میشینند حالا دوباره داور برای اگوستین گیرت اشاره کرد شام شد پهلوان است که در وادی رشت نامدار است فردوس نسیموف باشد پهلوان است که در شهر کلوب در منطقه کلوب همه خرد و بزرگ را میشناسد یعنی این جفتی هستند که از میان خلق برآمدند و میان خلق نامدار و شهرتمند هستند پهلوانان مردمی هستند فردوس شام شد حالا دست و گریبان یکدیگر را پیدا کرده اند ببینید فردوس خیلی در اینجا رقیب را داشت نوبت دیگر حالا باز دست و گریبان یکدیگر را پیدا کردنی هستند ببینید اکنون حالتی بسیار هم خطرناک باز نوبت دیگر برای افتادن اما داور برای با ترتیب در آوردن کمربند فردوس نسیموف کمربند از سر نو میبندد و دوباره نبرد این پهلوانان شروع می شود با اشاره داور مرکز محمد علی میرزویف گیرد فردوس شمشاد حالا یک نگاهی با مثل پلنگ یکدیگر را نگاه میکنند پلنگی که گویا با شکار برآمده است برای پیدا کردن صید همیشه جو هستند یکدیگر را فردوس حالا از سمت دیگر شمشاد ببینید فردوس می نشیند اینجا داور را گوش کردن لازم است داور را گوش کردن لازم است حالا گیرید اکنون صدا می شود حالا دستو گریبان یکدیگر پیدا کردن برای این پهلوانان حالا فردوس قسمت شمشاد صدا میکنند بسیار حالت خطرناک برای این پهلوانان با مثل برق هر دو هم صورت بلند گوشتید میگیرند فردوس نسیموف تجربه است آناره شیرعلی بازاروف استادش ظریف نظریف را هم مشق است اولین شاگردی اولا در نزد ظریف نظریف مشق کرده بود بعدا با از منطقه اساسی میبراید حالا آیت داوران به خلاصه باید دانند که یکی را فعال و دیگری را کم فعال نشان دهند این دو پهلوان نامدار و شهرتمند
دیوار مرکز شاید خلاصه خود رو برای کم فعال بودن یکی از این پهلوانان برآورد یا یکی گوید که گوشتین گیرید میگوید معنای او رو دارد که همه آرام است و تحت نظارت است. وقت سپری می شود. شمشاد فردوس نوبت دیگر هر دو هم دستو گریبان و فردوس سر کتف نشستند میسر نمیگردد. شمشاد عبدالله باشد کنار میرود. حالا ببینید اکنون از روی قوت شمشاد هم استینی فردوس را مستحکم داشته ولی اینجا یک حالتی خوبتر برای شمشاد آمده است. فردوس باشد در دفاع عالی است. وقت به انجام رسید. دیدید تفاوت یک آگاهی است که بار اول در این دیدار یکی را پیروز انیقترش فردوس اعتراض میکند. شمشاد عبداللهیف با فینال میرود با جلال سعیدov گوشتین میگیرد. توجه میکنیم دوستان عزیز به رقابت‌های دیگر در وزن جمعی 100 کیلو. باز هم فریاد شیخов و تیمور رحیمov حالا به میدان میآیند. بسیار هم رقابت‌های حساس و واقعا هم هر دو میخواهند که به فینال برآیند، اما میدان امروزه نشان میدهد اینها هر دو هم در ناحیه دوستی برای مکافات یالش و جایزه هفته گذشته دیدار انجام داده بودند. انا همین چهره از ولایت مختار کوهستان بدخشان است. فریاد شیخov فرزند یکی از پهلوانان شهرتیار تاجیکستان ایبا شیخov. تیمور رحیمov این نماینده دسته شهر و ناحیه‌های تابع مرکز از ناحیه رودکی عضو منتخب جودوی کشور در ناحیه دوستی واقعا هم اونقدر فضا سازگار نبود برای ادامه نیروسنجی هر دو پهلوان. اکنون این میدان اکنون غالب را نفر صاحب تجربه را نشان خواهد داد و تیمور واقعا هم در مسابقات گرند سلم، گرند پری، چمپیونات جهان بین جوانان و در چمپیونات آسیا هم میان بزرگسالان خیلی هم خوب هنرنمایی کرده است. یکی از چهره های شناخته و معروفی جودوی کشور در وزن مطلق به حساب می رود. فریاد شیخov تا جای ما میدانیم البته دستاوردهای ارزنده بیرون از تاجیکستان را نایل نگردیده است، اما و آزمایش‌هایش امیدواری های مربیان را در گوشتین سم با بیشتر می سازد. این پهلوان هم خیلی جوان است. حالا حرکت های هر دو هم اندکی برابرند. جرأت تیمور نسبت به حریفش باید هم افضل تر باشد، چون که از حساب تجربه تیمور بسیار مسابقه های سطحی با شکوه را دیده است و در چنین لحظه ها او را هم هیجان فراگیر نیست و در دل فاصله فرصت میتواند که به مطلب خود رسد، یعنی از آغاز نیروسنجی یا داشتن گریبان یا کمربند حریف یا تاکتیک خود را هم در ادامه مبارزه میتواند که زود تغییر دهد. این از تجربه وابستگی بیشتر دارد که الکی تیمور
чунин таҷрибаҳоро нисбат ба Фарёд бештар дорад. ба ин марҳила чӣ гуна роҳ ёфт Темур? Албатта метавон гуфт ки Темур дар даври аввал озод буд. Акбар Муқимовро ҳам дучори шикаст кард дар даври дуюм. Саидмумин Шомаҳмадовро ҳам дар даври сеюм мағлуб сохт ва ба вохӯрии ниманиҳоӣ баромад. Фарёд ҳам дар як давр озод буд бо ҳамроҳии Муҳаммадризо Қурбонов дар рақобати дуюм нерӯи хуб санҷид, дастболо шуд ва Абдулҳамид Моҳибовро дар даври сеюм шикаст дод ва бо ҳамин натиҷа ҳарду ба вохӯрии ниманиҳоӣ баромаданд. Ой, хеле ҳам беҳтар. Вазн андаке тафовут дорад ба ростӣ. Фарёд Шайхов агар беҳтараш дар вазни 100 кило қуввозмоҳӣ мекард, барояш мусоид буд. аммо ҳаллуки берунаро бисёр ҳам хуб истифода кард. Гаронии вазни Темур як тараф, аммо боз ҳам дифои Темур аз дигар ҷониб боиси раҳоӣ аз ин ҳолат шуд. хеле хуб, ба ҳар нав на хеле хуб. ҳаракати ҷолиб ҳам буд, ба ростӣ писанди мухлисон буд. Темур агар шумо эҳсос карда бошед дилпурона ҳоло амал дорад. ба ин нуқтаи назар ки мавқеи худро ҳам иваз намекунад. Як лаҳзае ки боз ҳам часпиш ба ҳамон самте ки мувозинат комилан дигар шавад. Аммо Фарёд дар дӯстӣ чунин фурсатро пайдо накард, аммо дар майдони имрӯза бисёр ҳам аз иштибоҳи Фарёд хуб истифода кард. мисли оне ки Сайдҷалол Хатогӣ Хуршед Маҷидовро айни муддао дарёфт ва гуфтем ки таҷрибаи Темур бисёр ҳам хуб аст ва дар ин маврид бисёр олӣ ана ҳамон фурсати муносибро истифода кард ва дастболо шуд. кашмукашиҳои ин ду паҳлавон дар тантанаи гӯштини ноҳияи дӯстӣ барои шоҳҷоиза бенатиҷа анҷом ёфт. бисёр ҳам инҷо иштибоҳ карда. Фарёди ҷавон воқеан ҳам инҷо хост ки усулро истифода кунад, аммо пояш лағжид. кашидани ана ҳамон қисмати болои камарбанде ки дақиқ буд ва ӯро ба тахта пӯш рафтонид. мухлисон бисёр ҳаводорони сершумори гӯштини миллӣ бо ана ҳамин партофтро ҳам ба кафкӯбӣ истиқбол гирифтанд. бисёр олӣ. ва мо бармегардем боз ба ҳамин гилем, бармегардем ба муаррифӣ боз дутам паҳлавони гаронвазни ин мусобиқот дар вохӯрии нима ниҳоӣ. Суҳроб, ин паҳлавони шаҳри Ваҳдат, Маҳмадиев, бале. Шакармамад Мирмамадов, ин паҳлавон ҳам узви мунтахаби ҷудои кишвар, муаррифкунандаи ҷудои Тоҷикистон дар арсаи байналмилалӣ, иштирокчи мусобиқоти хеле бештари гран-при ва гранд-слам ва яке аз чеҳраҳои саршинос ба монанди Темур Раҳимов. акнун Темур ба марҳилаи финалӣ баромад ва интизори ғолиби ҳамин ҷуфт аст. ва инҷо ҳам акай бинандаи закӣ хуб эҳсос мекунад аз таҷриба ва аз ҳунари Шакармамад бештар бархурдоранд, хабардор ҳастанд. ва акнун биед бо ҳам бубинем ки ин оғози дақиқаҳои аввал чӣ самар медиҳад барои Шакармамад. ё вақтро кашол медиҳад, ё тартиби ҳамон дурусти дилхоҳи худро дар дақиқаҳои аввал мавриди истифода қарор медиҳад. аз боло доштан ин одати маъмулии Шакармамад аст ва бисёр ҳам муносиб аст барои муваффақияти Шакармамад оғози ана ҳамин амалҳое ки хеле дар гӯштини миллӣ маъмуланд ва роиҷанд. ва бубинед ҳам ҳаракати Темур ва ҳам нигоҳу кӯшишҳои Шакармамад бисёр дилпуронанд.
گفتیم که تجربه نقشی سازگار دارد وقتی که البته در عرصه های باشکوهی بدن هست. امتیاز اولین رو هم خیلی با آسانی شکر محمدов به دست آورد. شکر محمد میرمحمدов و مخلصان از این هم نتیجه بهتر پسمانند از شکر محمد، چون که این چهره باز از این هم تجربه غنی و خوب هم دارد. فینال این وزن البته مرحله نهاییش خیلی هم تاریخی خواهد شد و باز در وزن 100 کیلو هم امروز هم واقعا یک ایدی گوشتین سنتی می شود. در وزن تا 100 کیلو هم سید جلال و شمشاد عبداللهیف، این دو پهلوان خیلی معروفی مملکت هم باز در مرحله نهایی وزن 100 کیلو دیدار انجام میدهند و اکنون تیمور حالا انتظار می شود غالب این جفت رو. سهراب بدون گفتگو و مبالغه مقابل شکر محمد کاری بهتر و نظررس رو انجام دادن نمیتواند، چون که تمرین موسمی برای دریافت نتیجه از شکر محمد برای خودی سهراب خیلی هم در گمان است. الکی از حرکت هایش هم این گفته ها بالکل ثابت می شوند. داشتن اینا درست هم اینجا آگاهی است. 9 رکن 19 پهلویی که برای آگاهی اینجا مجازات می شوند. اینجا بسیار شاخه های پیش در پیش خود را دارد و از این نقطه نظر پهلوانان باید در همین 19 رکنی معمولی که در گوشتینی میلی گوشتینگیری رویج نیستند استفاده شون باید هم اینها رو مد نظر گذارند و صرف نظر کنند که به خطاگی راه ندهند. دلپوری شکر محمد افاده آن است که او را در مرحله نهایی یکی از چهره های خیلی سرشناس و معروف و شناخته گوشتین جودو و ملی مملکت تیمور رحیموف انتظار است، چون که این دور را میتواند که به همان امتیاز بدن هم پشت سر کند. باز هم بدن، بله باز هم بدن. اولاتر از افضلتر از برای شکر محمد سپری شدن وقت فکر میکنم، چون که بسیار هم نبرد در مرحله نهایی وزن جمعی 100 کیلو پرشیده تر می شود. با استثنای این وزن باز برای مکافات عالی هر دو هم در دل امیدهای زیاد دارند، هم شکر محمد هم تیمور، که این میدان واقعا هم یک میدانی خیلی خاطرمان و عبرت بخش برای نسل آینده و برای در مجموع کل مربیان خواهد شد. و همین مسابقاتی که مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه برگزار کردن بیش از 120,000 سومانی انعام های ادانه به هر یک ورزشکاری که در هر یک مرحله موفق میگردد تقدیم کرده شد و این هم روح بلندی و بهر باز هم سیقل دادن ورزش های سنتی و مس گوشتین ملی گوشتینگیری زمینه میگذارد و چون سال چهارم است که فستیوال بازی های ملی در جمهوری تاجیکستان راه اندازی میگردد و با ابتکار به واسطه پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان این انعنه های ملی ما احیا میگردند که یکی از رکنی مهم و اولین درجه شان این گوشتین ملی گوشتینگیری است و در نهایت مکافات عالی البته در وزن مطلق غالب را انتظار است. حالا داور هم یک خلاصه عمیق خود را خواهد برآورد در ردیف عمل های بیشتری پهلوانان. باز هم خلاصه گیری اکنون وقت هم انجام با دو بدن شکر محمد میرمحمدov با فینال برآمد. بسیار هم رقابت های گفتیم که هم تاریخی و هم عبرت بخش و هم جالب ما رو در پیش است. تیمور رحیموف با شکر محمد میرمحمدov
البته به مرحله نهایی راه خط میگیرند. ما توجه میکنیم البته به وزن دیگر به مرحله حساسی که چون گفتیم ما رو در پیش است. اکنون دوستانی عزیز مبارزه پهلوانان وزن سبک 60 کیلو شروع می شود. جامی حسن برای به دست آوردن مدال برنجی با مسلم بک کریموف مبارزه می برد. این دو پهلوان سبک وزن مبارزه خود را برای به دست آوردن نشان برنجی دایر میکنند. جامی حسن تحت رهبری یکی از مربیان شناخته جمهوری تاجیکستان استاد صدرالدین عابدوف مشورزی کرده است. مسلم بک کریموف باشد پهلوان است که از دست محمد صالح قواتوف شکست خورد در قسمت نیمه نهایی و برای به دست آوردن مدال برنجی تلاش میکند. این پهلوانان در قسمت های نیمه نهایی شکست خوردند و مبارزه شون برای به دست آوردن نشان برنجی است. هواداران و راقبان گشتین ملی تاجیکی گشتینگیری این فضای زیبای بهاری اما مخلصان را در مؤسسه دولتی نوروزگاه پایتخت رفته بیشتر میکند شمارهشان را، یعنی شماره مخلصان در اینجا زیاد میگردد و اکنون قسمت های فینالی شروع گردید یا به قول دیگر قسمت های هم برای به دست آوردن نشان برنجی و مدال طلا و نقره. در اینجا استادان، مربیان، کارشناسان و نفران زیاد جمع آمدند، با خصوص پهلوانانی که با قسمت های نهایی و برای به دست آوردن مدال برنجی راه یافتند. جامی پهلوان سبک وزن رقیب را بالای گیریم کشولکه میبرد و اولین آگاهی را برای پهلوان پیراهن کبود پوشیده مسلم بک کریموف نشان میدهند. امروز گشتین ملی تاجیکی گشتینگیری در تمامی گوشه و کنار جمهوری تاجیکستان برگزار میگردد، با خصوص در منطقه های جمهوری تاجیکستان تالارهای نو بنیاد میگردد، تالارهایی که شماره زیادی مخلصان را با هم جمع می‌آورد. مخصوصا نوکک ما یک تالار دیده بودیم در ناحیه ایوان، در آنجایی که گشتین های ملی تاجیکی در اینجا خیلی هم خوب برگزار میگردد تحت رهبری بهرالدین جورخانوف. تالارهای خیلی هم خوبی گشتین ملی تاجیکی در اینجا ساخته شدند و پهلوانان نامداری ناحیه ایوان است بر مقیاس جمهوریوی برآمد میکنند. یعنی چونین تالارهای ورزشی امکانیت میدهد که پهلوانان خوب با منطقه ها حلال اینجا ببینید. اکنون مسلم بک کریموف مقام سیم را کسب کرد
آوا جامعه حسن مقام سیوم را کسب کرد. منظور از گفته‌های ما در چی است که امروز در سرتاسر کشور در عرفه جشن نوروز تالارهای ورزشی بنیاد می‌گردد. اکنون دو برادر با قسمت فینالی برآمدند. من حالا جفتی نوبتی را برای شما معرفی میکنم. این محمد رضا قواتف و برادر او محمد صالح قواتف است. شاید برای یکدیگر توفیق کنند. یعنی صف چنین دانشمندان اکثرا پهلوانانی که در اینجا در قسمت‌های نهایی برآمدند از دانشکده تربیت جسمانی به نام جهان پهلوان سعید مومن رحیموف به شمار می‌روند. چنین مردانی با ننگ و ناموس برای بنیاد کردن تالارهای ورزشی در گوشه و کنار برای رشد و رونق ورزش سهم می‌گذارد. دو برادر در قسمت فینالی آغوش برادرانه میکنند. اکنون مبارزه برای به دست آوردن نشان طلایی بین برادران شروع می شود. محمد برادر چون همیشگی پیش صف است. برادر همیشه برای برادر امکانیت میدهد. محمد رضا قواتف برنده مدال طلا شد. انا در وزن 60 کیلو باید محمد رضا هم به مسابقه بین المللی رود. پهلوان خوب است. با برادر هم خوب گوشتین میگیرند. توجه باز به رقابت دیگر میکنیم با مبارزه که باز هم اینجا پهلوانان برای مدالی برنجی وزن تا 65 کیلو نیرو میسنجند. خیراندیش مرادزاده پهلوانی خلعت سفید به بر کرده. بهرام صوفیوف در بخوری نیمانی هایی از دسته خطلوندو این پهلوان شکست خورد و در شهر کلوب تحت رهبری میزروب شویف تمرین میکند. پیرو شویف هم طی چند سال البته اینجا هم یک جای دو چهره که در همین وزنی سبک در مسابقات مختلفی مملکت در گوشین ملی و همچنین سامبو جودو جایزه دار هم شدند. در وزن تا 65 کیلو پیرو شویف و انا همین پهلوانی خلعت کبود داشته بهرام صوفیوف. بهرام بسیار هم غیر چشم داشت از حریف خود یعقوب جان باقیوف مغلوب گردید.
хайрандеш муродзода ин варзишгаре ки аз шаҳри кӯлоб аст. ҳар ду паҳлавон ҳам дар ин вазн барои медали пиринҷӣ аз минтақаи кӯлоб аз ин дастаи хатлон ду ҳунарнамоӣ доранд ва таҳти роҳбарии абдулло саидхоҷаев ин хайрандеш муродзода тамрин мекунад ва баҳром софиев, чун гуфтем ки дар машқҳои ҳамешагӣ қаблан ҳам таваҷҷӯҳи мураббӣ Зариф Назриев бештар буд ва Мизроб Шоев ҳам пайваста дар идомаи нерӯсанҷиҳо ба ӯ нозукии касб ҳам омӯхтааст. Федератсияи гӯштини миллии гӯштингирӣ дар заминаи ҳамоҳангсозии корҳои самарабахш, чун гуфтем ки ба ғолибон, ба он нафароне ки дар тантанаи наврӯзи соли 2019 ирдомҳои шоиста карданд ва имрӯз ҳам як доиргардидани семинар машваратҳои хеле саривақтӣ кори доваронро бароси бисёр ҳам шаффофу боз ҳам рӯшан ва одилона кард ки дар рақобатҳое ки он чеҳраҳои саршинос буданд бисёр баҳсу гуфтугӯҳои зиёд буд, аммо дар ин ҷо ҳам комилан ба таври шаффоф ва одилона ҳакамӣ ҷараён гирифт. ва имрӯз ҳам мебинем ки албатта як ғамхорӣ, як таваҷҷӯҳи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе дар ҳамкорӣ бо Федератсияи гӯштини миллии гӯштингирӣ корро бисёр ҳам дар сатҳи зарурӣ лозима ба роҳ монд ва имрӯз ҳам тантанаи ҳақиқии иди гӯштини миллӣ дар муассисаи давлатии Наврӯзгоҳи пойтахт танинандоз аст. воқеан ҳам фазои идона аст, фазои гӯштингирӣ аст, фазоест ки имрӯз паҳлавонон албатта хастаҳолиро кам эҳсос мекунанд ва аз ин неъматҳои истиқлолияти ватани маҳбуби мо пурра бархурдор мешаванд. ва ҳоло ҳам ҳар ду варзишгари шаҳри кӯлоб муваффақ нашуданд ва баҳром ҳам агар мо чун гуфтем ки дар соли сипаришуда бисёр ҳам дар майдони наврӯзи бошукӯҳ ки хеле дар сатҳи баланд доир гардида буд, Ёқубҷон Боқиевро мағлуб карда буд бадан. бисёр ҳам акнун аз ҳисоби таҷриба фикр мекунам баҳром андаке афзалӣ дошт ва хайрандеш каме ҷавонтар аст. ба ин нигоҳ накарда дар муқобили баҳром ҳам хуб истодагарӣ кард, аммо муваффақ нест. аммо баҳром инҷо бояд ки руҷӯъ кунад, такя бештар кунад ба маркази майдон. боз ҳам таваҷҷӯҳ мекунад ва бибинед ки аввали ҳаракати худи паҳлавони баҳром хеле хубтар аст, аммо усулҳое ки бештар истифода мекунад баҳром дар муқобили ҳарифони қаблии худ дар се давр, дар муборизаи Хайриддин Муродзода он ба назар намерасад. ин аз он шаҳодат медиҳад ки ҳар ду паҳлавон якдигарро хубтар медонанд. баҳром аз майдон берун шуд, огоҳӣ интизор аст ӯро. лакай танбе огоҳӣ қаблан ҳам дошт. баҳром ин фурсатҳоро бояд ки сарфи назар накунад ва ҷиддӣ мубориза барад. ҳар ду варзишгар аз майдон берун шуданд. баҳром имтиёзи аввалро ба даст овардааст, андаке бо фурсаттар аст. бо ҳамин тартиб мо ғолибро ҳам аллакай маърифӣ кардем. мақоми сеюм ба баҳром насиб гардид бо ҳамон як ҳаракате ки баъдан баҳогузорӣ шуд
و با سپاس این ورزشکار هم تنبه هماگاهی و تنبه گرفت و اکنون بدن که داشت با همان امتیاز رقابت را خاتمه بخشید و سزاوار مدال برنجی شد در وزن تا 65 کیلو. محمد علی میرزایف داور درجه جمهوریوی حکم است در مرحله نهایی. ایدیبک سفرов لباس‌های سفید نماینده شهری دوشنبه ایدیبک سفر لباس‌های قبول نماینده ولایت روزگاری کوهستانی بدخشان یعقوب باقی پهلوان ناحیه ونج خلعت کبود دارد. ایدیبک را گفتیم که تحت رهبری شیرعلی بازار تمرین میکند. با این مرحله البته کاری سهل و عادی نیست آمدن هر دو پهلوان، ولی خصوص ایدیبک که در این دوره های خیلی حساس در مقابل پهلوانان شهرتیار کشور. این جوان البته خیلی هم زحمت کشید، مبارزش هم طبعی دل بود و در نهایت هم به این دوری آخرین برای مقام اول حق مبارزه بردن را پیدا کرد. عمرجان اوچیلدیف را این ایدیبک در دوری اول مغلوب کرد. سپس عالم نظریف هم در رقابت دوم ایدیبک تاب آورد، ناکام شد. ولی محمد باقی حریف دوری سیوم ایدیبک بود. در دوری چهارم خیراندیش مرادزاده را ایدیبک مغلوب کرد و اکنون پنجمین سبقت پهلوان در وزن تا 65 کیلو در این مسابقه جمهوریوی اوید به گشتین ملی گشتینگیری. هر دو هم چسبیش و جسوری میدان را خیلی بهتر نشان میدهم. باقیوف در دیدار اول اولی جان سفرعلیوف را مغلوب کرد. در دوری دوم مقابل نوروز حلیموف هم خوب مبارزه برد، دست بالا شد. فرخ حلیموف هم در مبارزه یعقوب جان در دوری سیوم شکست خورد و بهرام صوفیوف در واخوری نیمه نهایی حریف یعقوب جان باقیوف بود که یعقوب جان او رو هم مغلوب کرد و به فینال برآمد. هر دو 5 دور 4 مبارزه بردن و دوری پنجم رو با هم حالا تلاشش رو ادامه داده ایستادند برای زینه اول. چون گفتیم که امروز هم غالبان هر یک دور به انعام نوروزی مقامات اجرایی حاکمیت دولتی شهری دوشنبه قدرشناسی می شوند و بعدا هم باز مکافات عالی شاه جایزه پهلوان غالب وزن مطلق را در پیش است. بسیار هم گشتین ملی گشتینگیری واقعا هم سال تا سال شهامت و شکوهی خاصه به خود کسب میکند که این هم از همان کاری ثمره بخش و نظام درستی فدراسیون گشتین ملی گشتینگیری منشأ میگیرد. واقعا برای کل مخلصان هم امروز یک نظام درستی همین کاری داوران قبول پسند بود. حرکت ها، اشاره ها، سری وقت معرفی کردن، نشان دادن همون 19 رکنی که با هم ورزشگر باید که اینها را خیلی خوب برخوردار باشد و آگاهی نکند، یعنی عملهایی که با مجازات آنها پیشنهاد نشوند. همین پهلوها را بسیار هم مد نظر گذاشتم و خوب رعایت کردم. واقعا هم شایسته تحسین است. ما امیدواریم که گشتین ملی گشتینگیری ما در آینده نزدیک هم نفوذ بین المللی میگیرد. برای این ما نظام را، ما ترتیب درست را، کاری داوران را، ملکه آنها را، همون مناسبت پهلوانان را، فرهنگ شایسته گشتینگیری را در جمهوری تاجیکستان خوب مقصدناک براهمانیم. آنگاه البته نفوذ بین المللی گرفتنش از استثناء دور نیست. این البته صحیفه تاریخ ورزش میهن در سالهای نزدیک البته باز می شود. حالا هم بسیار
тартиб низоми дуруст бисёр ҳам иди мутантани наврӯзи бошукӯҳ дар наврӯзгоҳи пойтахт танинандоз аст. инро ҳам мо аз шумораи зиёди мухлисон, аз иқлими мусоид, аз ин фазое ки воқеан ҳамидон аст метавонем дубора собит созем. ҳарду паҳлавон ҳам қувозмоии ҷолибе ки маркази таваҷҷӯҳи бинандаро боз ҳам дубора ҷалб кунад нест, огоҳӣ ба идибек дода шуд. аммо ёқубҷон ки аз ҷиҳати касбият андаки солаш ҳам болотар аст, бояд ки худ ана ҳамин дарки баланди касбият ва маҳораташро дар майдон нишон диҳад. ва аз ҷиҳати дигар ҳамин гӯштини миллии гӯштингирӣ имрӯз чеҳраҳое ки кашф кард, дирӯз мо дар ин бора гуфтем 4 нафар буданд, имрӯз яке аз он чеҳраи саршинос ки ба финал баромадааст ана ҳамин идибек сафар. ай баъди амри довар ман фикр мекунам ки на инҷо чунин партофтам ҳаргиз ба ёқубҷон муяссар намегардад, чунки идибек дар ин ҷараён худро озод гузошт, яъне гӯшти нагирифт. ой бадан тавре гуфтем бисёр ҳам ҳаракатҳои маҳмадалӣ мирзоев довари дараҷаи ҷумҳуриявӣ аз ноҳияи файзобод, довари марказ бисёр ҳам таъбидил аст. довар бояд чунин бошад. воқеан анамон ҳушёриву зиракӣ бояд ки дар нигоҳ аз қиёфаи довар баръало мушоҳида гардад. ва ана ҳамин ҳакамии кори имрӯзаи доварон воқеан ҳам аз ҳамон анҷоми семинар-машварати дурӯзаи федератсияи гӯштини миллии гӯштингирӣ маншаъ гирифт. аҳсан мегӯем ба кори имрӯзаи доварон, ба низоми дуруст, ба мухлисони сершумор ки имрӯз моро ҳамроҳӣ доранд ва тантанаи идро бо ҳам доир карда истодаем. боқиев як қадам наздик шуд ба пирӯзӣ ва идибек баръакс барои ин бояд ки ду талошашро با همون امتیاز اولین سامان دهد با بدن، یعنی با بدن اما چنین نیست. دقیقه آخرین جوان برومند خلعت سفید داشته تنبیه میگیرد و احسنش میگوییم نوابسته از آنه که رقابت را باخته ایستاده است. واقعا همچنین چهره های جوانی که در مقاومت استادان صاحب تجربه برابر قوا میسنجند شایسته تحسین و آفرین هاست. تشکر به مربی بشیرعلی بازارов که امروز خیلی هم چنین چهره ها را خوب تربیت کردند. با ایدیبک سفرov که خیلی هم در مقاومت عضو منتخب جدای میهن یعقوب جان باقیوف ایستادگی کرد و یعقوب جان برنده مقام اول در تنتنه نوروز بین المللی امساله گردید. احسن و تشکر به هر دو پهلوانی که در وزن تا 65 کیلو رقابت جالب را منظور ما کردند. حالا دوستانی عزیز اکنون وزن 70 کیلو مبارزه برای به دست آوردن مدال برنجی پهلوانان در نمود گوشتین ملی تاجیکی گوشتینگیری شروع میگردد. محمد اقبال تاشو پهلوان از ولایت سوخت و شهزاد واحدوف پهلوان از ولایت مختار کوهستان بدخشان.
акнун мубориза шурӯъ гардид. паҳлавони суғдӣ дар ин ҷо ҳалол нишон медиҳанд. даст ба фикрам лад бардошт паҳлавоне ки пироҳани акабу дорад, шаҳзод воҳидов. ин партофтро ҳоло агар аз коргардон фирӯз бахтибеков паҳло бекор карда шуд ва паҳло акнун паҳло доданд дар ин ҷо партофти паҳлавонро ва мубориза идома дорад. муҳаммад иқбол тошев паҳлавони суғдӣ дубора бубинед ҳолати хеле ҳам хубро пайдо кардааст ва барои афтодани рақиб аммо шаҳзод воҳидов паҳлавони бадахшонӣ дар ин ҷо бар усули муҳаммад иқбол равиш кард. мубориза идома дорад. ба ҳамин мисол дӯстони азиз дар арафаи ҷашни наврӯз акнун аз шумораи мусобиқаҳои гӯштини миллӣ тоҷикӣ гӯштингирӣ зиёд мегардад. пас фардо дар ноҳияи абдураҳмони ҷомӣ бо ҳамин шакл гӯштин доир мегардад аз рӯи тартиботе ки дар ин ҷо аст. тибқи қоидаҳое ки дар гӯштини миллии тоҷикӣ ревоҷ аст ҳамун тариқ. аз вазни 90 кило боло бошад барои шоҳ ҷоиза. таърихи 24 дар ноҳияи ҳисор боз гӯштин шаҳри ҳисор гӯштини миллӣ гӯштине ки бояд фардо баргузор мешуд санаи 24 дар шаҳри ҳисор. ҳоло паҳлавонон мубориза доранд барои ба даст овардани медали биринҷи вазни 70 кило. паҳлавони суғдӣ кӯшиш мекунад ки рақибро сари китф афтонад. дар вилояти суғд махсусан дар ноҳияи масҷоҳ паҳлавонони номдор ба воя мерасанд. бубинед ҳоло метавонад ки дар ин ҷо як амали ногавор рақибро ба тахта пушт афтонад. муҳаммад иқбол чанд навбат бисёр усули хубро паҳлавони суғдиро боз як паҳлуи дигар нишон медиҳад. акнун ҳисоб баробар аст дӯстони азиз, 1-1 ҳарду паҳлу доранд. паҳлу барои инҷо довар каме ба фикрам худи варзишгар ба фикрам камте шитоб кард. на ин паҳлуро барканор кардам ба фикрам. ҳоло довари марказ мегӯяд истед ава дубора баъдан ава мубориза паҳлавонони 70 кило дӯстони азиз набарди худро барои ба даст овардани медали биринҷи амоно идома доранд. баъд аз ин ҷуфт
اما بوریزا برای با دست آوردن مدال طلا بین سپیدین خلیلزاده و رقیبی او باشد محمد عیسی رجبوف برای با دست آوردن نشانی طلایی وزن 70 کیلو شروع می شود. آن این است گشتنی ملی. باید در گشتنی ملی وقت دور و دراز دوام نکند. این چی است که حدود 40 دقیقه گشتن می رفت قبلا. حالا اکنون وزن دیگر یعنی حدود 30-40 دقیقه گشتن بود و کسی را پیش صف نمیدونستند. حالا اکنون گشتنی ملی تاجیکی طبق قاعده های خود عمل میکند. از جانب فدراسیون گشتنی ملی تاجیکی اصلا که قاعده ها رعایت میشوند باید در تمام منطقه کشور چنین مسابقه ها دایر شوند. حتی سرور معظم کشور ابراز کرده بود که این مسابقات یعنی این گشتن ملی تاجیکی است. باید در تمام جشن ها مخصوصا در جشن نوروز گشتن ملی همیشه برپا گردد و در همه مقیاس جمهوری تاجیکستان چون که پهلوانان جدید چهره های نو از میان همین پهلوانان پیدا می شوند. آگاهی و پای هم چند نوبت دیگر کوشش های این دو پهلوان سوختی محمد اقبال تاشف خوب حرکت میکند اما رقیب سوء استفاده از اصول های خودی او اکثر اصول نشان میدهد و امتیاز پیدا میکند. ببینید نوبت دیگر محمد اقبال دست و گریبان رقیب را کمی دیگر باقی مانده بود. اگر دست را میگرفت خوب تر بود. انا اشتباهی محمد اقبال برای دست را نگرفتن است. شهزاد واحدوف باشد شهزاد واحدوف پهلوان پیراهن کبود پوشیده در اینجا جایزه‌دار و برنده مدال برنجی شد. اکنون دوستان عزیز پهلوان جوان و امیدبخش خلیلزاده سپیدین به میدان میبراید بر مقابل او محمد عیسی رجبوف. Ana Navruz ham omad. Sambusa-i laziz va oshi palavi bo'lasad. Marhamat, hamma ba nazir dasturxon. Dasturxon intizori shumost. Six kabob, osh, shurbo, mantu. Hamma kasoni ki bo tamaniyotine ki khud va Navruz jilo mibахшанд, бо мо ҳамроҳ шавед. Ҷавонон, зудтар ба назди мо. Ансамбли мо шумо низ биёед, то ки нунҳои гарм хунук нашаванд. назди миз барои ҷашни Наврӯз бо Кока-Кола. Биёед хушбахтӣ ва ин таъмҳои лазизро бо ҳам бинем. аз Наврӯз бо Кока-Кола лаззат баред. тӯҳфаи бебаҳои табиати афсункори кӯҳистон. оби нур шаффофу тоза дар шишаи блур.
дар ҳар қатра ҷилои нотакрору файзбор, дар ҳар ҷуръа лаззати дилпазиру гуворо, лаззати оби чашмасорони ватан, оби аз ҷиҳати экологӣ тозаву мусаффо, оби нур. дар тамос бошед. мо оби нурро ба коргоҳу хонаи шумо дастрас менамоем. оби нур. ту кадом кока-коларо интихоб мекунӣ? Кока-колаи классик ё кока-колаи бешакар? هم در مقابلی خوب خود را قرار داده است. اما این پهلوان جوان تاجیک یک مرتبه دیگر زمین افتادن. صبحیدین از جای برمیخیزد و ابا حمادیسا رجبوف نیست در مقابل صبحیدین میخواهد که اصولهای معروف را به کار برد. نه صبحیدین بسیار هم خوب دستی رقیب را داشته است. حالت نشستن محمدیسا باشد سمت دیگر و باز هم کمربندی را هم پیش میکند. ببینید حالت خیلی خطرناک، بسیار حالت خوب است. یک بعدن نه داوران کنجی میگویند نیست اینجا، بعدن بیکار کرده شد. حالت تکرار هم است. حالا دوباره خلیلزاده صبحیدین دست اوا کمربند میگیرد. اما محمدیسا رجبوف باشد از سمت دیگر است. این پهلوان جوان پیراهن سفید پوشیده نوکک اکنون میانی کلان سالان گوشتین میگیرند. قبلا میانی جوانان و نوجوانان گوشتین میگرفت. تحت رهبری عزت خدایف مشق ورزی میکند خلیلزاده صبحیدین. از سال گذشته در گشتین جدا هم خوب درخشیده بود. حالا اکنون نوبت دیگر هر دو پهلوان با هم میچسبند و ببینید بسیار هم جالبیت خوب را پیدا کرده است. محمدیسا در دفاع است. خلیلزاده دستو پیراهنی را نشستن یک آواسی مرکبتر است داور میگوید. حالا اکنون گیرید مبارزه برای به دست آوردن نشان طلا، هم وقتی طلایی را طلبگار است هم هنر طلایی را. خلیلزاده محمدیسا یک آواسی بسیار هم خطرناک برای محمدیسا است. حالا اکنون شکل درست روشی که برای او امکانیت بدهد. خلیلزاده میخواهد که سراول رقیب را نزدیک بیارد. کمر گرفته است. اکنون برام برداشته. اکنون بعدا برای خلیلزاده صبحیدین از جانب داور هدیه می شود. این روش می توانست که حتی پهلو هم برده رساند. حالت تکرار را اکنون امکانیت داریم. حالت تکرار را ما می توانیم از اینجا ببینیم. خلیلزاده صبحیدین خوب میگیرد اما در طریق زمین اونجا کار کرده است. اینا هم به نظر باید گیرند داوران. در دل خواه گوشتینه که اول رسیش باشد و به نظر گرفته می شود. حالا حالت تکرار را اگر امکانیت باشد ما ببینیم. از کارگردان خواهش میکنیم اما حالت رو یک بار دیگر یک بار دیگه ببینید. حالتی تکرار هم است در اینجا. بله حالتی در زمین کار کردن بود. اینا به نظر گرفتن در کار. وقتی که در زمین رسیش است در گشتین جدا 100% پهلوان سفید در اینجا با داده می شود. اما در گشتین ملی داور هم را طرفدار است میگوید که درست است. بعدا برای صبحیدین خلیلزاده 100% درست دادند. اکنون مبارزه اگر محمدیسا در اینجا
خوب فعالیت کند شاید برای جبران کردن این بدن. اوه دوباره سر کتف چند مرتبه دیگر. اکنون حالت نزدیکتر می شود. اوه محمد اسام در غضب می آید. این پهلوان ختلانی هم اکنون برای جبران کردن این اوه اما ببینید اینجا دست رو رها می کند. نه داور باید در حال اینجا من کند. آواز کمی آگاهی برای صبحیدین. دوباره هر دو هم دست و چنگل میگیرد. محمد ایسا از سمت دیگر خلیلزاده با هجوم میگذارد. پهلوان شهر دوشنبه حالا اکنون رقیب را میخواهد که در زمین یک نوبت دیگر برای ایستد حرکت ها از جانبی پهلوان پیراهن سفید پوشیده. یک بار دیگر اکنون خلیلزاده رقیب را از مرکزی میدان دور بکند. می‌نشیند یک نوبت دیگر. فعالی پهلوان پیراهن سفید پوشیده به نظر می‌رسد باید محمد ایسا هم در قطار او اصولی را انجام دهد. تنبه برای برآمدن است منطقه اساس. اوه وقت هم تو رفت کمی دیگر باقی میموند. نبرد پهلوانان محمد ایسا اکنون در غضب می شود برای جبران کردن حرکت می کند. حالا هر دو طرف هم برای هجوم کردن سر یک مقصد می آیند. اکنون نبرد آنها تو رفت شدیدتر می شود. هر دو پهلوان با هجوم می گذارند. یکی از دیگری می خواهد که پیشتر و این واس حالا دست و چنگل با یک دیگر پیشتر می روند. اما پای هم در اینجا ضربه. حالا نبرد این پهلوانان زیادتر می شود. محمد ایسا صبحیدین سمت دیگر را پیش می گیرد. هر دو پهلوان با هم می چسبند ولی حالتی بسیار هم خطرناک برای این دو پهلوان. اوه ایستید وقت اکنون دوستان عزیز با یک بدن خلیلزاده صبحیدین در اینجا دست بالا می شود. این مسابقات نماینده شهر دوشنبه صبحیدین خلیلزاده
مراسم جایزه سپاری بهترین های وزن تا 60 کیلو شروع گردید. در این وزن مسلم بیک کریموف مقامی سیوم را اشغال کرد. محمد صالح قواتوف تحت راهبری جان محمد طالبوف تمرین میکند، جای دوم را گرفت. تحت راهبری محمد رضا، تحت راهبری خال محمد طالبوف محمد رضا قواتوف تمرین میکند و در به دست آوردن زینه اول افتخاری در وزن تا 60 کیلو شرفیاب شد و باز هم مقام افتخاری باز زینه اول، دوم و سوم هم با این انعام‌های پول قدردانی می‌گردند از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه. بیش از 120,000 سومانی با پهلوانان موفق این مسابقات در جریان کامیابی هر یک دور تقدیم می شود که این باز هم روح بلندی، باز هم اطمینان پهلوانان را به تمرین میمده و به درخش فردای گوشتین ملی گوشتینگیری دوچند می کند. دوستان عزیز، حالا باز هم یک فرصت دیگر است، فرصت معرفی باز وزن دیگر، وزن تا 65 کیلو. مراسم جایزه سپاری برگزار می‌گردد. امروز هم چون به شماره تعداد بیشتری مخلصانی که متوجه می‌کنیم، واقعا هم دوباره ثابت می‌گردد که امروز در تمام منطقه‌های تاجیکستان تنتنه عید با شکوه نوروز بین المللی است و امروز هم در شهر دوشنبه که این مؤسسه دولتی نوروزگاه پایتخت قبای ادانه ببر کرده است و امروز هم با یک روحیه بالیده کلی مخلصان و هواداران گوشتین ملی این تنتنه را تماشا دارند و واقعا هم شکر از فضای آباد و آزاد وطن محبوب ما تاجیکستان صاحب استقلال که امروز ما با احیای ورزش های سنتی باز هم امکانیت پیدا کردیم و در این زمینه چون گفتیم که البته فستیوال بازی های ملی ورزشی باز هم روندی کار را در سمت احترام گذاشتن به همان ورزش های سنتی دوچند کرد و امروز هم بسیار هم کافیش کاری هم کمیته تدارکات، کمیته های مربوط به ساحه خیلی در سطح لازمه بود که این چوربینی شهامتش واقعا هم دیگر شد. در وزن تا 65 کیلو البته اینجا اشتراکچیان خیلی زیاد بودند. سی و دو نفر هم مدعی در دو زیرگروه تلاش کردند، مبارزه بردند و از این میان 3 نفر به دریافتی مدال های اول و دوم و سوم شرفیاب گردیدند که حالا آنها آمادند که به میدان آیند و به منبر افتخاری برآیند و قدردانی شوند. حالا غالبان وزن تا 65 کیلو با منبر افتخاری می برآیند.
بهرام صوفیوف تحت راهبری خسرو شایف چون گفتیم که تمرین میکند و اساسگذار گوشین ملی هم در این منطقه چون با مزروب شایف توجه کنیم البته باز هم شاگردان زیاد رو به کمال رسانیدن. بهرام امروز جای سیوم نصیبش گردید. مقام دوم در این مبارزه ایدیبک سفرов رو نصیب شد. یعقوب جان باقیف پهلوانی خیلی شهرتیار کشور از ناحیه ونجی ولایت مختار کوهستان بدخشان در مبارزه مرحله نهایی مقابل ایدیبک سفرов هنرش افضلی کرد و این پهلوان سزاواری سینه اول مدال طلا گردید. غلبه پهلوانان رو ما تبریک میگوییم. کامیابی های این ورزشگران البته باز هم در آینده ادامه خواهد یافت در گوشین ملی چون که باز هم ما رو تنتنه های دیگر گوشین های ملی در مناطق جمهوری در پیش است. قندیل سعیدов و محمد میرزایف بعد چند لحظه به میدان میبرایند و واقعا هم با گروه تکنیکی هم عرض تشکر به فیروز بختی بیکов با فریز گدایف با ملکه سعید و یاوری کارگردان که انا با مانند مسابقات گرند پری گرند سلم همین لحظه ای پرتافت رو بعد از مراسم جایزه سپاری چون منظوری ما کردنی قبلا هم یک بسیار هم بسیار رمزی بود در ادامه نیروسنجی. بعد این لحظه ها گیمی همون کشور صدا میدهد کشوری که ورزشگرش موفق شده است. از بس که این گوشین ملی جمهوریوی است همین فرصت البته پیدا گردید و بسیار هم عینی مدعا بود. من با گروه تکنیکی تشکر میگویم که بسیار پیش دستی کردن. این نیکاس هم در سطح ضروری است در سطح خیلی بلند. هواداران و مخلصان سرشماری گوشین ملی ما البته میتوانند که با مانند دیروز هم 8 ساعت در همین میدان جریان نیروسنجی ها رو تماشا کنند. حالا داورانی دیگر اکن داوری قبلی که بود داورانی دو کنج و مرکز عوض شدند. خسرو شایف داوری درجه جمهوریوی از شهر کولاب حالا این جفت رو برای دریافت مدال برنجی حکمی خواهند کرد. قندیل را گفتیم این سعیدov قندیل خلعت سفید دارد. محمد میرزایف استاد ورزش درجه بین المللی در آوان نورسی برنده مدال طلای بازی های اورو آسیا بود و بعدا هم در مسابقات زیاد شرکت ورزید. چند لحظه چند سال هم عضو منتخب جوانان کشور بود. بعد این توقف که آسیب داشت مبارزه را در میدان های با شکوه بیرون از تاجیکستان ادامه دادن نتوانست و بعد 2 سال دیگر چون معالجه کرد و دوباره به تمرین پیوست و قندیل باشد این سرچشمه تمرینش از ناحیه رشت به وجود آمده است و چون به سلاله پهلوانان هم گفتیم که اینجا خدمتی البته باز هم استادان ورزیده هم یوری بیک و هم محمد صفا و هم جونی بیک و باز هم قناعتشاه در سمت تربیه و همچنین باز هم هوسمندگردانی این پهلوان و فراهم آوردن امکانیت تمرین در شهر دوشنبه زیاد است و این هم واسطه خوب است برای پهلوانان که امکانیت بهتر می شود. آنها هم به تدریج تمرین های خود را در سطح لازمه به راه میمانند. حالا هر دو پهلوان هم یک جرأت یک متانت خود را در دقیقه اول میخواهند خوب نشان دهند. قندیل امکانیتش اندکی بهتر شد چون که بعدی موازنت را گم کردن
محمد اندکی فعالتر شد. آگاهی با محمد داده شد. این بر رفت کاری قندیل اندکی بازم بهبودی میارد در صورت نگرفتن امتیازی حریفش. البته محمد میرزایف با آن اصولی که بیشتر در عامه مخلصان محبوبیت داشت، این همون اصول سرکیت بود، اما در میدان امروزه آنقدر طبعی دل نیست این حرکت هایش. در رعایه کردن فاصله البته باید اون اندکی باز هم جدی تر باشد. ببینید که الکی 3 مرتبه با همون حالت استفاده عمل باید توجه کند که همه اندکی خود رو نزدیکتر سازد یا با طرزی دیگری که عملش موافق مطلب باشد. همکنون قندیل این کارو باز هم به طرزی دیگر براه ماند. حرکت های قندیل برای استفاده عمل ها حلوک بیرون است بیشتر. کوشش های محمد باشد برای استفاده اصول سری کتف که هر یک ورزشگر باز هم به خود اصول خاص رو دارد. از آگاهی اکنون عملش به تنبیه انجام یافت، یعنی باز هم قاعده ستیزی در مبارزه محمد میرزایف به نظر می رسد. باز هم اکنون گفتیم این مراتبه 4 است، به همین عمل دست می زند محمد، اما به نتیجه بهترش رجوع توجه به استفاده دیگر اصول گوشتنی ملی کند، چون که در این روند فکر میکنم کارش آمد نمی کند. قندیل علاقه خوب برخوردار است، میداند که همان اصول دوست داشته محمد هم همین است و مقابل این عمل میکند و سبب ناکام شدن محمد هم از همین عبارت است. فضا هم بسیار از یک دور به دور دیگر بهتر می شود. شماره شیروکچیان هم مخلصانی سر شماره که در نوروزگاهی پایتخت و واقعا هم در مناطق کشور در شهر دوشنبه هم تنتنه ایدی گوشتین ملی با اشتراک مخلصان سر شمار خیلی هم جالب بی توجه است. محمد تنبیه دارد، در صورت گفتیم که اگر نتیجه را دیگر نکند همین تنبیه رو میتواند که از نتیجه دلخواه یعنی از مدال برنجی محروم سازد. رفت قوزمایی برابری را نشان داد، اندکی افضلی یا 2 یا اگر اشتباه هم نباشد 3 مرتبه قندیل مقاومتش بیشتر بود، یعنی حمله های زیادتر بودند. در 5 دقیقه باید تمام هنر و مهارت مورد نظر باشد، اما این هم باز از ملکه خود پهلوان حریف وابستگی دارد. فضا اندکی معتدل است. این مخلصان هم شور و شوق مخلصان البته در همان وزنهای گران بیشتر است، به همان 3 چهره های سرشناس و نفری که البته باز هم گوشتینی خوب گیرد. تنبیه دوم، وضعی محمد خیلی ناگوار است، خوفی ترک کردن میدان رو هم دارد، چون که آگاهی تنبیه اول تنبیه دوم و اکنون آخرین حالت مجازات این راندن پهلوان از میدان است. قندیل با این نگاه نکرده در جستجوی راهی امتیازی لااقل اولین هست. از مبارزه پهلوانان هم 4 دقیقه بیشتر سپری شد.
ба хастаҳолӣ ё ақибнишинӣ агар ҳар ду таваҷҷӯҳ кунем инҷо бо ҳамин ҳам вақт анҷом ёфт ва танбеҳ тақдири ин рақобатро ҳал кард. огоҳӣ, баъдан танбеҳи аввал, танбеҳи дуюм ва дар ниҳояти кор ҳам паҳлавонон аз худ он маҳорате ки мухлисони интизор буданд нишон дода натавонистанд. барандаи медали биринҷӣ ҳамин вазн Қандил Саидов, чун гуфтем дар бораи муҷозот, дар бораи хатогиҳое ки Муҳаммад дар 5 дақиқа нишон дод. марҳилаи ниҳоӣ вазни то 75 кило. мубориз Мунавваров, варзишгаре ки хилати сафед дорад. мубориз Мунавваров, шаҳри Душанбе. устоди варзиш дараҷаи байналмилалӣ Еваштичи Убай. ҳар ду варзишгаре ки муаррифӣ шуданд, албатта сарчашмаи мӯътамад аз ҳамон гӯштини миллӣ ва баъдан ҳам баргашт ба гӯштини самбо буд ки ҳар ду ҳам узви мунтахаби самбои ҷумҳурии Тоҷикистон буданд. мубориз Мунавваров дар чемпионати Осиё ҳам барандаи медали биринҷӣ 2 маротиба ва боз ҳам Деваштичи Убай ҳам дар чемпионати Осиё миёни ҷавонон қаблан ҳангоме ки дар вилояти Суғд тамрин мекард хеле ҳам ҷолибу олӣ бадан ба Деваштич. шуруъ аз соли 2010 бо ташаббусҳои бевоситаи мубориз дар рақобати ниҳоӣ акнун ба иштибоҳ ҳам роҳ доду имтиёзро аз даст дод. шумо як фикр кунед, калимаи наврӯз имсин калимаи тоҷикӣ аст, яъне ки рӯзи нав. акнун кашола додани вақт, ин лаҳзаҳое ки ҳар ду ҳам сари остинро мегиранд. дар идомаи мубориза матлабе ки мехоҳанд албатта ин ҷо ҳам бештар дар ҷараёни нерӯсанҷӣ нишон диҳанд ҳамон амали сари китф аст. вагарна дигар ҳолатҳо ҳаллуки беруна ҳам ба тартиби дурусте ки Мунаввар хост, мубориз хост, Мунавваров амалӣ нагашт. таҷрибаи бештарро ҳам омодагӣ ва омӯзиши бештарро ҳам Деваштич аз мураббиён дар вилояти Суғд омӯхт ва мубориз Мунавваров бошад таи чанд сол ҳам таҳти роҳбарии Маҳмадшаҳид Сулаймонов тамрин мекард, замоне ки Сулаймонов сармураббии мунтахаби самбои кишвар буд. ва гуфтем ки зиёда аз 2 сол Мунавваров беш аз 2 сол бале ки аз мусобиқаҳо ва умуман дар фаъолияти худ як дигаргуниро ворид кард ва 2.5 сол аз майдонҳои мусобиқот дур монда буд ва баргашти ин паҳлавон ба майдон дубора андаке омода набуданашро ҳам бинандаи закӣ хуб эҳсос мекунад, аммо аз ҷиҳати таҷриба худ кӯшиш мекунад ки ин иллат, мушкилот ва ҷузъиётҳоро билкул пӯшонад.
حالا اکنون در مرحله نهایی اونقدر بهتر نیست وضعش، چون که امتیاز بدن رو از دست داده است. مبارز در مرحله اول جهانگیر فیضوف را شکست داد و بعدا به دور دوم برآمد و شیردل الماسوف از او شکست خورد. بعدا این دومین بدن است که دیوشتیج عبیدی خیلی خوب به دستش میآورد با همون یک عملش، چون پیش با اینجا حرکتی که حریف رو با همون حالت تغییر دادن موازنت و دریافت امتیاز خیلی هم امکان پذیر است. دو امتیاز در همان یک عمل معمولی دیوشتیج خوب به دست آمد. بعدا هم گفتیم که مبارز در رقابت سیوم فاروق جان براتوف را شکست داد و با قندیل هم مبارز منور در رقابت نیمه نهایی خیلی خوب هنرنمایی کرد و مبارز با تفاوت نچندان بیشتر دست بالا شد که حالا حق شرکت در مرحله نهایی را پیدا کرد. آخری برای جای سیوم حیدری سعید کبیرزاده، عبدالرحمانов، غلام افروز هر دو هم از شهر دوشنبه. دقیقه چهارم مبارزه پهلوانان در مرحله نهایی وزن 75 کیلو. باز هم یک حرکتی خیلی بهتر بود. وقتی داور مرکز امتیاز میدهد یا داور کنجی یکیش یک آواز به این نوبت گرفته نمی شود، لااقل در اینجا باید دو نفر این فکر را تصدیق کنند. از این خاطر خسرو شایف بهاگذاری کرد، بعد یعنی که دو داور کنجی این رو انکار کردند و بعداً بیکار شد. منظور از اشارت به این نوبت گرفتن نشد. مبارز منورف الان در دقیقه آخرین اندک فعالتر شد، چون که برایش راهی دیگر وجود ندارد. ثانیه های آخرین نیروسنجی پهلوانان در مرحله نهایی وزن 75 کیلو. آگاهی اینجا هم به دیوشتیج عبیدی داده شد. توقف برای ترتیب درست کمربند و خلعت پهلوانی موفقه که حالا دو بدن دارد. مبارز اصلا در همون دقیقه اول چون یک عمل بهتر همون توجهش برای اجرای او بود و حالا هم این کافی نیست، اشاره میکند اعتراض دارد که دیوشتیج گوشتین گیرد و برعکس برای این پهلوان امکان وقت خاتمه یا و دیوشتیج با همین نتیجه با دو بدنی به دست آوردهش دیوشتیج برنده مدال طلایی این وزن شد. اکنون دوستانی عزیز رفته پهلوانان نامدار هم در قسمت های نهایی گوشتین میگیرند. من جمله مبارزه برای به دست آوردن مقام سیوم و همچنین مبارزه برای به دست آوردن مدال طلا پهلوانان 80 کیلو را به میدان میآورد.
دو پهلوانی که یکدیگر را خوب میدونند، خوب میشناسند و از هنر یکدیگر با خبر هستند. حیدری سعی کبیرزاده پهلوان است که تحت رهبری پرویز صابرов مشق میکند. همچنین غلام افروز عبدالرحمنов نیز دستپرور مکتب ورزشی پرویز صابرов و همچنین برادر خود محمد عبدالرحمنов است. حالا اکنون برای حیدر برای احترام کردن رقیب یعنی سلام دادن اولین آگاهی رو دادن و مبارزه بین پهلوانان 80 کیلو برای به دست آوردن نشان برنجی شروع گردید. حیدر غلام افروز گوشتین میگیرن هر دو پهلوان. این دو پهلوانی که یکدیگر را خوب میشناسند و میدانند یک بدن برای پهلوان پیراهن کبوت. طبیب شاید طبیب حیدر عالی گوشتین میگیرد باقی نیست. اما غلام افروز هم اینها یکدیگر را خوب میدانند خوب میشناسند اما گوشتین است. یکدیگر را خوب میدانند خوب میشناسند و از هنر یکدیگر با خبر هستند. پهلوانانی که در وزن 80 کیلو گوشتین میگیرند. حالا اکنون دوباره هر دو پهلوان با هم وصل شدند. هم حیدر و هم غلام افروز. دوباره این پهلوانان با یکدیگر مبارزه میبرند. بعضن حالات غلام افروز بعضن حالات دیگر حیدر پیش میگذارد. هر دو هم تلاش دارند و حالا غلام افروز اکنون یک لحظه پیش گذاشت و نبرد خود را قوی تر خواست نشان دهد. سر کتف و برای افتادن رقیب در اینجا پهلوان پیراهن سفید پوشیده حیدر کوشش کرد. حالا این دو پهلوان با یکدیگر قوی گوشتین میگیرند و مبارزه این یک مراتبه دیگر غلام افروز خواست که رقیب را پهلو افتاند. داور مرکز اشاره دارد.
برای اصلاح کردن کمربند حیدر را. اکنون غلام افروز رو میبینیم، برادر یکی از پهلوانان شناخته جمهوری تاجیکستان محمد مراد عبدالرحمانوف. همین پهلوانی که خیلی جوان است و در گشتن جدا هم هنرنمایی میکند. این پهلوان جوان حیدر باشد تحت رهبری فاروق صابیروف مشق ورزی میکند در کلوب ورزشی فاروق صابیروف. پرویز صابیروف. حالا اکنون دوباره هر دو پهلوان با هم وصل میشوند. لحظه حیدر میخواهد که پیش گذارد، داور مرکز این رو بعدا نمیگوید، حساب نمیکند، گرچنده که شاید طرفداران از هر جانب بعدا گویند. برای غلام افروز آگاهی این باقی کنار گرن حیاتی دوباره مای دولایو یوسف زاده اما ببینید اوهو اینجا کمی از میدان بیرون حالتی ناگوار است، میتواند که این وضع همچنین برای سلامتی پهلوانان نیز خطر ایجاد کند. اوه آن اکنون دیدید محمد عبدالرحمانوف شاید در همینجا قرار داشته باشد او از دیدار چنین پرتافت جالب علاوت هم برده باشد. حیدر اشتباه کرد، اشتباهی او را به تخته پشت آورد. حالت همکس ما فارس گدایف لحظه جالب را برای ما پیشکش میکند. او از دیدار چنین پرتافت اما در یک جایگی حلاوت میبریم. حالا بعد از معرفی عبدالرحمانوف و غلام افروز انا اکنون بیایید ببینیم چگونه حیدر اشتباه کرد. اشتباهی که او را با پشیمانی برد. باور کنید عجب اشتباهی به سابقه بود از جانب حیدر سید اکبرزاده. و غلام افروز در حال از این سوء استفاده از اون حرکتی حیدر رقیب را به تخته پشت آوردند. برادر محمد مراد عبدالرحمانوف پهلوان معروف جمهوری تاجیکستان حالا به حیث سرمربی دسته یکچین کلانسالان کشتن جدا محمد مراد عبدالرحمانوف مشق میدهد و کار و فعالیت دارد. دوستانی عزیز، هواداران و راقبان گشتنی ملی تاجیکی گشتنگیری حالا جفت نوبتی معرفی می شود. رحمت الله فرهاد از سعید دوشنبه هر دو ورزشکارم از دانشکده تربیت جسمانی بوده. بله، دانشکده تربیت جسمانی با نام جهان پهلوان سعید مومن رحیموف پهلوانان نامدار و شهرتمند را به وی رسانیده است. من جمله قهرمان‌های جهان کشتی سامبو، جایزه‌داران کشتی جدا و همین دو چهره‌ای که یک رسولوف و دیگری فرهادوف است. رسولوف ببینید کوشش دارد، فرهادوف باشد از مرکز میدان دور می رود. این دو پهلوانی که در گشتنی جدا هم بین هم رقابت کرده بودند. سعید مختار حالا پیشه دیگر را گرفته است.
Фарҳодов Раҳматуллобек паҳлавоне ки дар толори варзиши вастан машқ мекунад. донишҷӯи донишкадаи тарбияи исмонӣ ба номи ҷаҳон паҳлавон Саидмӯмин Раҳимов ҳастанд. ҳар ду паҳлавон дар гӯштинҳои миллӣ охирон маротиба дар ноҳияи Данғара баргузор гардид ва дар он ҷо ровии он мусобиқот Ҳамза Раҳимов корманди шоистаи ҷумҳурии Тоҷикистон ҳонари ин ду паҳлавонро дар ноҳияи Данғара деҳаи зебомазаре ки макони баргузории он мусобиқот гашта буд, ин Саид Мухтор ҳонарашро дар он ҷо хуб нишон дод. ҳафтаи пеш акнун дубора паҳлавонон даст ба гиребон шуданд ва ҳолати ҷазоб ва ҷолиб. дар деҳаи пӯшинги ноҳияи Данғара Саид Мухтор Расулов хеле хуб дурахшида буд. охирон маротиба ба марҳилаҳои ниҳоӣ расид. ду паҳлавоне ки якдигарро хуб медонанд. бубинед ҳоло ҳолат васт дигар мешавад. Саид Мухтор Расулов қаҳрамони Тоҷикистон дар намуди гӯштини ҷудо дар соли 2016 дар намуди гӯштини ҷудои 73 кило довари марказ барои онҳо ишора мекунад. ҳарду ҳам гӯштин гирид. ҳам Саид Мухтор ва ҳам Раҳматуллобек. як навбат дар ин ҷо ҷазобияти гӯштини миллӣ, аммо Саид Мухтор хост ҳуҷум кунад, анқариб худ низ мубталои устул гардад. мубориза барои ба даст овардани медали тилло идома дорад. дар ҳолати дигар Саид Мухтор бубинед ҳоло ҳарду ҳам дасту гиребони якдигарро хуб доштанд ва мубориза барои ба даст овардани медали тилло дар вазни 80 кило. як навбати дигар Саид Мухтор самти дигар мегурезад ва Фарҳодов бошад чанд голи гиребони рақибро мекунад. ду паҳлавоне ки дар як даргоҳ мехонанд ва аз ҳунари якдигар бохабар ҳастанд. ҳоло қавитар бисёр ҳам бубинед Раҳматуллобек остин ва гиребони Саид Мухторро гирифтааст ва вақт кашон меёбад. ҳоло доварон бояд хулосаи аниқи худро бароранд ки фаъол аст ва ки кам фаъол аст. ҳоло гӯштинро манъ мекунанд. акнун ҳоло доварон фикри худро муайян мекунанд ки дар ин ҷо фаъол буд, ки кам фаъол аст.
анакнун довари марказ ба хулосае хоҳад омад ки дар ин ҷо яке пешсаф дигарро камфаол бобинад. Довар боз назди сардовар меравад. дар ин ҷо доварони таҷрибадор Файзуллоев ҳам нишастааст. яке аз устодони гӯштини миллии тоҷикӣ Шамсуллоев. устод Самат Шамсуллоев, Файзуллоев ва ҳамчунин чанд нафари дигар коршиносони гӯштини миллии тоҷикӣ гӯштигирӣ. акнун набард то рафт тезтун мегирад. бубинед Саид Мухтор ҳолати дигар. Раҳматуллобек байни гиребони якдигарро доштанд, аммо шадиди гӯштини миллии тоҷикӣ каме дар кам миёни ин ҷуфт ба назар мерасад. вақт ба анҷом мерасад. акнун бояд аз рӯи таносуби холҳо ин ҷо ғолибро муайян созанд. نه با این شکل گوشتین گرفتن برای مخلصان اونقدر پسند است. مخلصان میخواهند که اصول های زیبای گوشتین ملی تاجیکی گوشتینگیری رو ببینند. کجا است؟ اکنون نبرد این پهلوانان کمی توقف می شود. این دو پهلوانی که برای ما شرحش باید جالبتر می شد، اما متاسفانه او پیشگویی که میان نبرد این دو پهلوان بود چنین شکل جریان نگرفته است. یعنی اصولهای معروف گوشتین ملی تاجیکی گوشتینگیری نشان داده نشد. شاید هر دو یکدیگر را خوب میدانند، از این خاطر سوء استفاده از دانستن یکدیگر با کسی امکان نمیدهند که تکنیک یا روش های گوشتین ملی تاجیکی را نشان دهند. انا این فضا باشد مخصوصا برای پهلوانان و مخلصان خیلی خوب شده است. این رحمت‌الله بک فرهادوف است، جایزه‌دار و غالب جام آسیایی به گوشتن جودو. سعید مختار رسولوف باشد، برنده مدال طلای مسابقه بین المللی جمهوری قزاقستان است. دو پهلوانی که هر دو هم در گوشتن جودو در وزن تا 73 کیلو گوشتین میگیرند. حالا اکنون با شور و شوق در اینجا سعید مختار اکنون پیش بگذارد و رحمت‌الله به گوشت خود را کنار بگیرد. حالت دیگر ببینید، خیلی عجیب، بسیار هم حالت مرکب‌تر برای سعید مختار و بگذارد. فقط افتیشه بود که اونقدر امتیاز نداشت. انا اکنون میشده است که حالا نبرد تا رفت، مخلصان صدا میکنه در اینجا، اما میخوام ببینه شما را. نفر دیگر سعید مختار انا این شکل دیگر است. خوب است گوشتین. نبرد اکنون رفته جذابیت خود را پیدا میکند، اما توقف نه، فقط حرکت باید باشد. آرامانه این واس پشت سر می شود. نوبت دیگر سعید مختار پشت پای رقیب ضربه می زند. اکثر مخلصان هم میگویند گوشتین گیرید، گوشتینه که برای مردم آشنا است. فرهادوف هم به غضب میآید و گشته و برگشته سر کتف میخواهد سعید مختار را افتاند.
федератсияи гӯштини миллии ҷумҳурии тоҷикистон барои гузарондани ин мусобиқот фазои хеле ҳам форамро сохтааст ва қоидаҳое ки дар гӯштини миллии тоҷикӣ ҳоло акнун мардум як навбати дигар аз каме мушкилтар афтод. мардум ҳама садо мекунад. Фарҳодов, Расулов, ҳоло дасту гиребони якдигарро пайдо кардани ҳастанд ин ду паҳлавон. акнун арду огоҳӣ рафта рақобати ин ҷуфт дуру дароз мешавад. ҳолоса Фарҳодов, Раҳматуллобек ҳамеша як равиши сарекит дорад ва Саид Мухтор Расулов бошад алоки Искандариро бештар ба кор мебарад. ин ду паҳлавоне ки усулҳои якдигарро хуб медонанд, фақат дар дифоъ аз усулҳои якдигар ҳастанд. ҳолати боз ҳам на ҳанӯз яке ҳуҷум мекунад ва дигари худро қавӣ дар маркази майдон нигоҳ медорад. ҳоло барои доварон ҳам мушкил афтодааст ки киро фаъол ва киро камфаъол бубинем. Фарҳодов, Саид Мухтор Расулов бошад самти дигарро пеша гирифтааст ва ҳуҷумҳои тарафайн. сари остини гирифтан ва болои сар партофтан Фарҳодов ҳамеша мақсад дорад, аммо Саид Мухтор бошад мунтазир аст ки кай фурсати муносиб фаро мерасад ва усули Искандариро ба кор барад. як навбати дигар чусту чолоки Фарҳодов ҳоло акнун ба назар мерасад. як навбати дигар ҳолати хубтар ва бубинед ана акнун дидед дӯстони азиз билохира кор чунин ранг гирифт. Фарҳодов, Раҳматуллобек паҳлавони пироҳани кабуд пӯшида аз сӯистифода аз усули рақиб дар ин ҷо паҳлу Саид Мухторро дар замин оварда расонид ва ҳамин тариқ муаллифи медари тиллои вазни 80 кило шуд. акнун ҷуброн аст бохташ Фарҳодов гирифт, чунки аз ин пеш як рақобати дигар дар қисмати финалӣ Расулов дар он ҷо пирӯз шуда буд. ҳоло акнун ҳисоб 1-1 аст. ҳолати такрорро мебинем дӯстони азиз ва ин анамин иштибоҳи Саид Мухтор Расулов дар ҳолатҳои такрор ҳам дидан мумкин аст. лаҳзаҳои ҷолиб ва ҷазоб дар навор пешкаши шумо мегардад. тамошо кунед, аз ан ҳамин ҷо бубинед Саид Мухтор дар ин ҷо чӣ гуна иштибоҳ кард.
ана наврӯз ҳам омад. Самбусаи лазиз ва оши палави болаззат. Марҳамат, ҳама ба назди дастархон. Дастархон интизори шумост. Сих кабоб, ош, шӯрбо, манту. Ҳама касоне ки бо таманниёти неки худ ба наврӯз ҷило мебахшанд, бо мо ҳамроҳ шавед. ҷавонон, зудтар ба назди мо. ансамбли мо шумо низ биёед, то ки нунҳои гарм хунук нашаванд. назди миз барои ҷашни наврӯз бо кока-кола. биёед хушбахтӣ ва ин таъмҳои лазизро бо ҳам бинем. аз наврӯз бо кока-кола лаззат баред. лаззати ҳаётро бо сиёма эҳсос намо. Ту кадом кока-коларо интихоб мекунӣ? Кока-колаи классик ё кока-колаи бешакар? واقعا هم نسب نام با تدریج معین بود. بعدی آنه که در آن حالتی که باید سرود ملی همون غالبی همون کشور صداده ها در این جریان باز هم پرداخته و مانندی همون مسابقات گران پری و گران سلام باز منظور شما میگردد. بسیار هم فرصت های مناسب، لحظه های جالب بعد از سپاریدن مراسم توفات های خاطروی باز هم همون لحظه جالبه که ورزشگر به منبر افتخاری میبرد منظور بینندگان میگردد. چون در این مورد گفتیم قندیل جای سوم را به دست آورد. این پهلوانی که در رقابت نیمه نهایی مغلوب شده بود از محمد میرزایف، قبلا با محمد رقابت کرده بود. مبارز هرچند تلاشش در مرحله نهایی بهتر بود اما شکست خورد، با دو بدن برنده مدال نقره شد. دوشتیجی اوباید ورزشگری که 7 سال در ولایت سوخت تمرین میکرد در گشتین سامبو، در چمپیونات آسیا هم برنده است و اشتراکچی چمپیونات جهان در این رشته ورزش هم می باشد. و از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه به همه آن نفرانی که در هر یک دور موفق می‌گردند انعام‌های ایدانه نوروزی تقدیم کرده می شود. مکافات‌های پولی را در نظر داریم و امروز هم بیشتر البته کاری ثمره بخش باز هم امکانیت‌های سازگار و مساعدی فدراسیون گشتین ملی گشتینگیری هم خیلی بر رفتی نیروسنجی پهلوانان و با شهامت گشتین ملی ما هم در این تنتنه شکوه دیگر ضم کرد. کامران کارلیکوف و بچه‌جان بیکوف بالاجان بیکوف حالا آمادن که برای دریافت مدال برنجی به میدان آیند.
در گشتین ملی گشتینگیری البته مقام سیوم تنها یک مدال برنجی است. استادی دانشکده تربیت جسمانی تاجیکستان، داوری درجه جمهوریوی، سرمربی منتخب گشتین ملی جمهوری تاجیکستان خورشید ایبایدلویف حالا این جفت را به مرکز دعوت می سازد. حکمی مرکز کارلیکوف کامران، نماینده ناحیه یاون از دسته ختلان یک. دسته ختلان دو بالاجان بیکا رحمت ایالی ملت مجید آلیمشوی. بالاجان بیکوف ساکن ناحیه واسه از دسته ختلان دو و این پهلوان از دسته ختلان یک کارلیکوف رو در نظر داریم. مبارزه پهلوانان البته در دورهای قبلی هم خیلی خوب بود، اما اینجا در مرحله نیمه نهایی که شکست خوردن کامران از جهانگیر مجیدوف شکست خورد و بالاجان از ظفر آلیمشایف. با همین ترتیب بعد از یک ناکامی اون نفرانی که شکست خوردن در رقابت‌های نیمه نهایی مستقیما برای مدال برنجی با هم نیرو میسنجند. بالاجان را در گشتین ملی بیشتر میشناسند. گفتیم ملکه یک هواداران سرشمار خود رو هم دارد. کامران کارلیکوف حالا یک اصول سر کتف را هدف استفاده قرار داد، موفق هم نشد. دوباره به همین اول توجه کرد. باز هم اونقدر موافق مطلب اینجا هنرش خاتمه نیافت. در وزن تا 90 کیلو اگر ما هم اندک توجه کنیم این پهلوانان هم لکه هنری خوب نشان دادن. ماز کامران کارلیکوف که در دوره اول آزاد بود در رقابت دوم اولوغ بیگ رحیموف را شکست داد، بعدا امامعلی مسافروف را هم مغلوب کرد و در نهایت از جهانگیر مغلوب شد. و بیکوف باشد در دیداری اول شهباز تورایف را مغلوب کرد، بعدا اصحاب‌الدین میساخوف را هم شکست داد. محمدالله لایقوف حریف سیومی او بود که شکست خورد و در نهایت ظفر آلیمشویف گفتیم که در واخوری نیمه نهایی با تفاوت یک بدن بیکوف را مغلوب کرد و به فینال برآمد. و حالا هم دقیقه دوم است، حالا هم صورت افزایی در این جریان لازم است. کشمکشی هایی که اگر برقصدانه باشد خاص به گشتین ملی گشتینگیری نیست براستی. اینجا هم فرهنگ و آداب و احترام حریف این ماده اول است و در این زمینه هم فدراسیون گشتین ملی گشتینگیری بیشتر توجه میکنند که پهلوانان نظام درست رو به راه مانند. و در میدان امروزه در تنتنه نوروز بین المللی سال کنونی واقعا همین گفته ها ثابت شدند و با هوسمندگردانی به انعام های ادانه مقامات اجرایی حاکمیت دولتی، چون گفتیم از یک دور به دور دیگر بسیار هم شایسته تحسین که پهلوانان هم این را خوب قبول کردن و عرض سپاس هم نمودند. آگاهی به بالاجان بیکوف بسیار پهلوهای زیاد دارد برای مجازات آگاهانیدن ورزشگر. از این نقطه نظر باید که جدیت هم هرگز فراموش نشود، چون که در گشتین ملی هم آگاهی تنبیه هم در صورت نبودن امتیاز میتواند که ورزشگر را ناکام سازد. گشتینگیری پهلوانان اونقدر جالب نیست. پایگاه اسب‌دوانی با شرکت بهترین اسب‌های جمهوری برگزار می‌گردد که
ҷоизадоронро тӯҳфаҳои арзанда интизор. акнун Беков имкон дорад. ана ҳамин усул хоси Беков аст, аммо аз ҳолати мушкил Карликов раҳо ёфт. аз ин ҳолати мушкил Комрон Карликов раҳо ёфт. бо Ҷаҳонгир Маҷидов ҳам дар вохӯри нима ниҳоӣ сазоворона мубориза бурд. Комрон ҳам огоҳонида шуд. дигар гуфтугӯ эътироз дар ин ҷо мадди назар нест. бояд паҳлавон дар ин лаҳзаҳо эътироз ҳам накунад. вазифадор аст ки даст пеши барбарад ва эътироз ё муҷозоти доварро ҳам қабул кунад. комрон акнун дар ин маврид ҳам аз боло доштан хеле мувофиқтар аст. ин усул бо суръати тезтар, яъне ҳаракат ҳарчанд ки зиёдтар бошад ва дар ҳамон суръати ҳаракати тез усул истифода мешавад. танбеҳ акнун аз огоҳӣ ба танбеҳ табдил ёфт. ҳаракатҳои ғайриқоидаи Балаҷон Беков хеле ҳам ҷолиба. Карликов воқеан ҳам дар идомаи мубориза воқеан ҳам ҳаллуки берунаро хуб истифода кард, худро дигар вонамуд кард ва воқеан ҳам муваффақ шуд дар як маврид, дар як ҳолати хеле ҷолибе ки мо дидем. Комрон барандаи медали биринҷӣ дар ин вазн шуд. ҳоло таваҷҷӯҳ мекунем ба ҳамин амали охирине ки бо муваффақона буд. нимаи рост ишора кард ва канори чап зуд амали анҷом додаш. бия таваҷҷӯҳ мекунем бори дигар. баръакс нимаи чап нишон дод, канори рост ҳаракат кард. хеле ҳам саривақтӣ буд ва ҳасанаш ва бисёр ҳам айни мудо. хастаҳол акнун хастаҳолии Балаҷон дар ин ҷараён ҳам ба назар мерасид. марҳилаи ниҳоиро акнун пайгирӣ мекунем. дар вазни то 90 кило инҷо ҳамчун чеҳраҳои бо хеле муваффақи майдони имрӯза ба финал баромаданд. ҷаҳонгир Маҷидов устоди варзиши дараҷаи байналмилалӣ, паҳлавоне ки дар ҷудо ҳам малакаи ба ҷавонии худ нигоҳ накарда хеле як нақш ва мавқеи шоиста ҳам дошт. соли қабл дар радабандӣ ҳам дар садри беҳтаринҳо буд миёни ҷавонон. зафар олимшоев ҳам барандаи медали биринҷии чемпионати ҷаҳон аст дар риштаи гӯштини самбо. ва ҷаҳонгир бархурдории нозугиҳои гӯштини ҷудоро ихтиёр кардааст ва ин паҳлавон баръакс самборо. аммо муборизаи варзишгарон дар гӯштини миллии гӯштингирӣ дар тантанаи наврӯзи шаҳри Душанбе ҷараён дорад. бароси ин ду чеҳра, агар иштибоҳ ҳам накунам, бори аввал аст то ҷои мо медонем дар мусобиқаҳои ҷумҳуриявӣ. вале инҳо ки самти фаъолияташон дигар аст, он қадар буд. ва ҷаҳонгир дар гӯштини ҷудо ҳам бисёр бо фикр, андешаҳои солим гӯштин мегирад ва ҳоло ҳам ин ҳаракатҳоро боз ҳам ба тарзи дигар вонамуд мекунад ва боз ҳам дар майдон комилан матлабаш дигар аст. ҳоло зафар песаф аст, аммо ҷараёни нерӯсанҷӣ ранги дигар хоҳад гирифт. натавонист. ин баъди амале ки дубора буд, бале ягон ҳаракате нест. инро дар сурати боз ҳам дубора манзур кардан метавонем баён кунем, аммо ин ҷои манзури ҳолати такрорӣ нест. ҳоло рақобат ҷараён мегирад.
ҷаҳонгир бояд ҳушдор бештар акнун эҳсос кунад ки чунин мавридҳо ба зарари кор аст ва то ба ҳамон нуқтаи ниҳоӣ худро ҳам дифоъ кунад. яъне вақти оне ки меафтад ба озодиву ба ин ҳолат он қадар эътибор надод ки Олимшоев аз чунин фурсатҳо ки дар самбо бештар истифода кардааст дар ин ҷараён ҳам хост ки ин амалро сари вақтӣ ба нафи хеш анҷом диҳад. яъне мактаби ҳарду дигар аст. гуфтем ки яке ҷудокор аст, дигаре самбочӣ. аммо майдони имрӯзаи иди бошукӯҳи наврӯзи байналмилалӣ тақозояш дигар аст. гӯштин гиранд инҳо бояд зафар қиёфааш ҳамон ҷуръаташро дубора собит мекунад. ай лаҳзае ки чун буд хуб амал кард ва баъде ки афтид дубора ӯро ба ҷониби тахтапӯш тела дод. ба ин нуқтаи назар ин имтиёз ва умуман баҳогузорӣ ҳам нест. инро довари марказ сари вақт тасдиқ кард бо ишорааш. мухлисон аз ин ду чеҳра боз ҳам гӯштини хубро, рақобати ҷолибтарро интизоранд. ана лаҳзае ки акнун баҳс барангез буд, кор дар ин замина қавитар мешавад ва ҷаҳонгир ҳам ҳамин корро такрор мекунад барқасдона. ва чун мушоҳида мегардад он амалҳое ки 1-2-3 маротиба аз ҷониби Зафар Олимшоев иҷро гардиданд ва сипас ҷаҳонгир ҳам боз ҳам кӯшиш мекунад ки бо ҳамон нерӯ ва қувваи қавӣ муборизаро идома диҳад. сутун гузоштан, монеа эҷод кардан ба ҳариф, ин ҳам ғайри қоида аст. бартарӣ мушоҳида намешавад, ҳуҷумҳо ҳастанд. партов воқеан ҳам ҷолиб, воқеан ҳам ҷолиб. бисёр партофти олӣ, бисёр ҳам касбӣ ва воқеан ҳам ҷолиб. мухлисон гумон доштанд ки Олимшоев инҷо афзалӣ дорад ва воқеан ин ҷавони қавиирода дар ниҳоят ҳам ана ҳамон ҳалуке ки хеле бо сурат истифодааш мекард, дар инҷо ана ҳамин ҳалукро мадди аввал гузошт ва воқеан ҳам муваффақ шуд. агар ба ҳолати такрорӣ таваҷҷӯҳ кунем, чӣ гуна дар шаҳри Кӯло барои шоҳҷоиза паҳлавони Ӯзбекистонро бо ҳамин як партофти ҳалуки дохила шикаст дода буд ва чандин комёбиҳои худро ҳам дар мусобиқоти берун аз Тоҷикистон тавассути истифодаи ҳамин усул ба даст овард ки ҳалолаш буд.
анакнун дӯстони азиз набарди паҳлавонон рафта рафта мавҷу авҷаш баланд мешавад. ана ҷаҳонгир навакак истиқбол аз пирӯзӣ кард. бародари хуршед мебарояд. хуршеде ки ҳам хеле ҳам хуб гӯштин мегирад. амуд собиқа ё набард барои ба даст овардани медали биринҷӣ байни ду паҳлавони широхтаи ҷумҳурии тоҷикистон. хуршед маҷидов яктаги сафед ба бар кардааст. фирдавс насимов бошад бо пироҳани ҳарду як шакл гӯштин мегиранд. ҳарду як шакл гӯштин мегиранд. яъне як равишро пеша кардани ду паҳлавоне ки ҳарду ҳам номдор ва шоҳратманд дар ҷумҳурии тоҷикистон ҳастанд. ҷаҳонгир дигар ҷои барои суҳбати ҷаҳонгир нест. ҷаҳонгир ба кулли бисёр хуб дурахшид. олӣ. акнун дӯстони азиз ҳоло ду паҳлавоне ки дар гӯштинҳои миллӣ байни ҳам набард карданд, якдигарро хуб мешиносанд. ҳарду дар намуди ҳам гӯштини самбо ҳам гӯштини ҷудо гӯштин гирифтанд. яъне мактаби хуби гӯштини миллии тоҷикӣ сароғоз аз гӯштини миллии тоҷикӣ ва гӯштини миллии самбо ва ҳамчунин гӯштини ҷудоро гузоштанд. қисмати ниҳоии вазни 100 кило ҳам хеле ҷазоб ва ҷолиб хоҳад буд. хеле ҳам ҷазоб хоҳад гузашт. чунки дар қисмати финалӣ саидҷалол саидов бо шамшод абдуллоев ба набард мебарояд. хуршед маҷидов фирдавс насимов сари китф мехост ки рақибро афтонад. хуршед маҷидов ҳуҷум мекунад. фирдавс насимов бошад канор аст. ду паҳлавоне ки якдигарро хуб мешиносанд ва аз ҳунари якдигар бохабар ҳастанд. ин нафароне ки дар донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳон паҳлавон саидмумин раҳимов таҳсил мекунанд. аксаран паҳлавононе ки ба қисматҳои ниҳоӣ баромаданд дастпарварони донишкадаи тарбияи ҷисмонӣ ба номи ҷаҳон паҳлавон саидмумин раҳимов ҳастанд. ҳоло фирдавс насимов, навбати дигар хуршед маҷидов дасту чанголи якдигарро мегиранд. маҷидов, фирдавс насимов пироҳани кабуд ба бар кардааст дар вазни 100 кило. акнун довталаби асосӣ барои ба даст овардани шоҳҷоиза шояд ҷаҳонгир маҷидов ҳам барояд. барои ба даст овардани анамин шоҳҷоизае ки дар маркази майдон гузоштанд. ҳоло фаъол ва камфаъолро бояд муайян созад. хуҷанҷидов хуршед маҷидовро огоҳӣ медиҳад. хуршед ҳам дар ҳайрат аст ба кадом хотир. фирдавс насимов ҳоло акнун шояд самти дигар пеша гиранд. инҷо қоидавайронкунӣ аз ҷониби хуршед маҷидов. камбе бо пой ба ҳар ҳол бояд дастро наканд. ҳоло акнун фирдавс насимов мешинад. бале паҳло
ана акнун дидед чӣ гуна аст ин гӯштини миллӣ. ҷаҳонгир баъд аз таваққуф шояд акнун дар гӯштини миллӣ кораш хуб аст баҳро, аммо Фирдавс ҳоло ана акнун ҳоло баданро барои ҷаҳонгир Маҷидов Хуршед нишон медиҳад довари марказ. ҳоло акнун Хуршед ҳам дар ғазаб омад. гӯштини хуб байни паҳлавонон аст. хеле ҷолиб ва ҷазоб аст. қисмати Фирдавс ва қисмати Хуршед савдо мекунанд. навбати дигар ҳам Фирдавс мехост ки нешинад ва болои сар гирад. хеле ҷолиб Фирдавс Насимов. акнун бубинед Фирдавс навбати дигар барои нишастан ва Хуршед қувваи худро барои Фирдавс бурд ва Фирдавс натавонист. ҳоло Хуршед барои гиребон пайдо кардани Фирдавс ҳуҷум мекунад. ин паҳлавони шинохта ва онарашро нишон медиҳад. ҳамчунин эълон мекунанд ки санаи 29 дар ноҳияи Тимур Малик гӯштини миллӣ баргузор мегардад дар деҳаи Чилча. ҳоло набард байни паҳлавонон. Хуршед Фирдавс бубинед Хуршед ҳоло нешаст. даме вақт ба анҷом мерасад. Фирдавс Насимов пирӯз мешавад. ҳолати такрор ҳам дидан мумкин аст ки Фирдавс чӣ гуна муваффақ шуд. ана ин ҳолати такрор аст. бубинед ҳамчунин мо метавонем ки ҳолате ки Хуршед Маҷидов Фирдавсро партован ҳамин ҳолат аст. офарин коргардон Фирӯз Бахтибеков бо тамоми имконият лаҳзаҳои такрорро барои мо пахш мекунанд. анакнун набарди хеле ҳам ҷолиб ва ҷазоб байни ду паҳлавони шинохтаи ҷумҳурии Тоҷикистон Сайҷалол Саидов ва Шамшод Абдуллоев доир мегардад. роғибон ва ҳаводорони гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ акнун ду чеҳраи тоҷик Сайҷалол Саидов ва Шамшод Абдуллоев мубориза мебаранд. чӯбони уқобон ду бугозу кушодан барои ин паҳлавонон шоиста ва хеле ҳам ҷолиб аст, чунки ҳар ду паҳлавон таҷрибаи ғании гӯштини миллии тоҷикӣ гӯштингирӣ доранд. мас аз майдонҳо ҳар ду паҳлавон ба ин мартаба расиданд. Сайҷалол Шамшод Сайҷалол лаҳзае барои гиребон доштани рақиб ҳуҷум мекунад. Шамшод бошад чанд навбат кӯшиш барои пайдо кардани гиребони Сайҷалол Саидов. ҳоло Сайҷалол лаҳзае аз гиребони Шамшод гирифт ва Шамшод ӯро дур кард. навбати дигар Сайҷалол
حالا سراسیمه وار نیست. شمشاد کمه با هجوم میگذارد. ببینید حالت خوبتر است. آقا سعید جلال اکنون هر دو دست رو برای شمشاد دو دست. اکنون شمشاد برای هجوم کردن از منطقه اساسی میبرایند. داور مرکز هر دو را گوشتی نومان میکند. لحظه آنها را با مرکزی گلیم دعوت میکند. گوشتین گیرید. سعید جلال شمشاد برای پیدا کردن گریبان رقیب و ببینید شمشاد اکنون گریبان گرفته است و سعید جلال باشد خود را کنار میگیرد. لحظه اما با خوبی آسانی خود را از چنگال شمشاد عبداللهیف سعید جلال سعیدوف رها میکند. نوبت دیگر سمت یکدیگر نظر میکنند. گوه چنگال به گریبان میکنند. مخلصان کنار میدان سعید جلال و قسمت شمشاد صدا میکنند. اکنون شمشاد قد و بستی سعید جلال بلندتر میستند نسبت به رقیب. داور مرکز حالا اکنون فعال و کم فعال را باید معین کند. آگاهی برای سعید جلال سعیدوف و همچنین شمشاد عبداللهیف برای گوشتین نگرفتن. شمشاد سعید جلال سعیدوف. شمشاد به هجوم میگذارد. گریبان و آستین رقیب را میدارد. سعید جلال باشد. حالا سر خم هر دو کنار میدان میروند. هر دو فاصله را دور میکنند به خاطر که خطر دارد. ана наврӯз ҳам омад. самбусаи лазиз ва оши палави булаззат. марҳамат, ҳама ба назди дастархон. дастархон интизори шумост. сих кабоб, ош, шӯрбо, манту. ҳама касоне ки бо таманниёти неки худ ба наврӯз ҷилӯ мебахшанд, бо мо ҳамроҳ шавед. ҷавонон, зудтар ба назди мо. ансамбли мо шумо низ биёед, то ки нонҳои гарм хунук нашаванд. назди миз барои ҷашни наврӯз бо кока-кола. биёед хушбахтӣ ва ин таъмҳои лазизро бо ҳам бинем. аз наврӯз бо кока-кола лаззат баред. мақомоти иҷроияи ҳокимияти давлати шаҳри душанбе бахшида ба таҷлили иди байналмилалии наврӯз дар шаҳри душанбе 22 марти соли 2020 соати 15 дар муассисаи давлатии наврӯзгоҳи шаҳри душанбе мусобиқаи кушоди варзиши пойгаи аспдавониро барои дарёфти ҷоми пойтахт 2020 баргузор менамояд. аз варзишгарон чобуксаварони мамлакат хоҳиш карда мешавад ки дархостҳои худро барои иштирок дар ин мусобиқаи пойгаи аспдавонӣ ба кумитаи тадорукот раёсати корбоҷавонон ва варзиши шаҳри душанбе пешниҳод намоянд. ғолибони мусобиқаҳоро мукофотпулии интизор аст. телефонҳо 221 6702 222 27 78 900 08 06 06. ту кадом кока-коларо интихоб мекунӣ? кока-колаи классик ё кока-колаи бешаккар?
زیبا است. داوران کنار چرخ میزنند. داور مرکزی حالا نزد سر داور می رود. کار به سر داور افتاد. اوهو، اکنون شروع شوق زیادتر میشه. گوشتین گیرید. اوهو، این از کمه مشکل است. شمشاد سجلال خوب داشته است. اوهو، گوشتین گیرید. داور هم مراجعت میکند. ببینید حالا یک نوبت دیگر برای وقت به انجام میرسد. اکنون دوستان عزیز با یک بدن شمشاد عبداللایف این قدر مخلصان زیاد با کفگوبی میکنند، شادی میکنند. انا این برادری از هر دو هم آغوش میکنند. آنها باز شاید با هم بخورند. باقی نیست. شمشاد عبداللایف اکنون پیروز میشود. آقا مخلصان را ببینید چگونه صدا بلند میکنن به خاطر آنها. آفرین. انا این است از زیب و زینت گوشتینی ملی تاجیکی گوشتینگیری. پرچم تاجیکستان از سمت دیگر با حالت تکرار را میبینید. ببینید این افتش سید جلال سعیدو بود. بعدن رو برای شمشاد عبداللایف نشان دادن. حالا آنها باز شاید بین هم مبارزه برند برای با دست آوردن 4 جایزه. دوستان عزیز اکنون باز رقابت ادامه می‌یابد. توجه میکنیم به باز مبارزه دیگر ورزشگران سهراب محمدی و باز هم فریاد شیخов برای مدال برنجین وزن رو میسنجند. بسیار هم مبارزه جالب، بسیار هم رقابت خیلی حساس و دیدنی و باز هم از این تلاش های دیگر و کوشش های دیگر پهلوانان رو ما شاهد خواهیم گردید. فریاد شیخ پهلوان خلعت سفید به بر کرده نوکک قبلا از تیمور رحیموف شکست خورد و سهراب از شکر محمد میر محمد در واخری نیمه نهایی مغلوب گردید. هر دو این پهلوان بعد این ناکامیشان به میدان دعوت شدند و آخرین دیدار انجام میدهند برای دریافت مدال برنجی. اکنون توجه میکنیم به هنر هر دو پهلوان. فریاد را گفتیم که اندکی جوانتر است. سهراب پهلوان شهر وحدت با موسم های دائمی فراگیر نیست اما تجربهش خیلی بهتر است. هر دو زود از میدان بیرون شدند. در استفاده عمل واقعا همچون کمربند نقشی بسیار هم مهم دارد، چون که آغاز هر یک اصول این از ابتدای عمل خودی مقصدناک یا با موفقانه است. سهراب اکنون این ترتیب نیروسنجیش مقصدناک نیست. فریاد جوانتر است. اگر صورت افزایی کند میتواند که توسط تغییر دادن موازنت از سهراب امتیازی تاند. بله این بار دوم است. اکنون حالت دوم داور رو مجبور میسازد که به سهراب آگاهی دهد، اما اینجا هم این فرصت هم صرف نظر شد. فریاد دوباره در ادامه مبارزه با داشتنی از قسمت بالایی حریف
اعتبار زیاد میدهد. سر سوچی نتوانست اصولهای بابایی، اصولهای گوشتنی ملی اگر اینجا هم رعایت شوند خیلی هم جالبترن و اکنون امکانیت بود برای فریاد شیخوف در خاتمه همین عملی نوبتیش که صاحب امتیازی بدن گردد. بسیار هم شمشاد و سید جلال واقعا تنتنه گوشتین ملی ما رو با مردم با مخلصان هم خوب نشان دادند. بسیار یک رقابت عبرت بخش هم بود براستی. و در مقابل باز هم پهلوانانی که غالبا در این وزن مرحله نهایی ما همین صحیفه جالبی رقابت سید جلال و شمشاد رو خواهیم دید که میانی هم شکر محمد میر محمد و تیمور رحیم صورت میگیرد. هنگامی از بالا داشتن امکان پذیر است چون که قامت پهلوانی ولایت مختار کوهستان بدخشان اندکی بلندتر است و استفاده عملهای بیشتری فریاد هم از همین عبارت است. در گشتین امروز البته این ثابت گشت براستی. حرکت های فریاد اندکی فرق کنندند نسبت به سهراب با حالت های معمولی و من حرکت هایی که هست این ثمره بخش خاتمه یافتنش در گمان است از همان اصولی که سر یاستین رو گرفت و خواست که سر کتف رو استفاده کند. سهراب نمیگذارد که فریاد از بالا از کمربند یا نزدیکتر به اما از پشتی او باز هم دقیقتر قویتر دارد چون که وضعش باز هم ناگوار می شود. خود همین عمل را جویاست اما موفق نشد. صدای مربی شهر وحدت سهراب شاقلو به گوش می رسد. اعتراض دارد از هنرنمایی سهراب محمدیف اما در رفت نیروسنجی باز یگان تغییرات هم یگان دیگرگونی نیست نه در روند عمل های گوشتنی ملی و نه در به دست آوردن امتیازها. گریبان نیو دستگاه بدن خیلی هم نزدیکی حتی به همون فرصت جالب و سازگاره که حتی پهلو و حلال اگر این فرصت ما توانیم که این لحظه رو ببینیم واقعا فکر میکنم که حتی از بدن هم افضلی داشت این پرتفت. حالا امکان داریم از کارگردان خواهش میکنیم که متوجه باشند و برای البته ما این لحظه رو دوباره منظور سازد. یه بار دیگر توجه میکنیم بسیار هم عالی. فکر میکنم که اینجا پهلو هست واقعا هم اگر دست رو که میگیرید حتی حلال بود. پهلو کاملا هست. بسیار هم جالب بسیار هم سری وقتی. سهراب خیلی خوب هنرنمایی کرد و تأسف که از هر دو گریبان گیرید در عمل در اجرای همین اصول. اگر دست رو می داشت دیگر اینجا جای گفتگو هم نمیموند. حتی همان امتیازی از همه والا حلال رو هم یا سهراب واقعا هم سهراب ثابت کرد که در این میدان نفری تصادفی نیست و خیلی هم اکنون در این پرتابش دیگر شبهه ها نیز از میان رفتند. سهراب محمدیف پهلوانی گرانوزن شهر وحدت
از دسته شهر و ناحیه‌های مملکت برنده مدال برنجی شد. انا همین حالتی که بود. البته اینجا هم پهلو هست دقیقاً. بعداً یک حرکت سوناکو بسیار هم خیلی هم باسانی و خیلی هم جالبترین فرصت بود که سهراب استفادهش کرد و کامیاب شد. دو چهره محبوبی گشتین جدا و گشتین ملی کشور، دو ورزشگری رقم یک تاجیکستان، دو نفره که امروز نسل نورس، پهلوانان نورس از این دو واقعا هم افتخار دارند. هر دو هم نمونند، هر دو هم استعدادشان خیلی و خیلی فرق کننده در همین وزن جمعی 100 کیلو در میدان امروزه گشتین ملی. بعد این البته باز هم پهلوانان دیگر نام‌نویس میشن برای شرکت در وزن مطلق و دریافت مکافات عالی مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه، شاه جایزه، تحفه دانه ارزشناک. نماینده شهر نوایی نوبه مرکز تیمور رحیما، والیبال‌های کمون نماینده ولایت مختار کوهستانی بدخشان شکر محمد گیر محمد. واقعا هم اکنون شما دوستان از این یک لحظه توجه کنید، واقعا هم عبرت است و هم ننگ است و هم مبارزه است و هم فلسفه است و هم در مجموع اون چیزی که ما برخورداریم از گشتین در رقابت هر دو این پهلوان خواهیم دید. چون که گفتیم که در این وزن هر دو پهلوان معرف کننده تاجیکستان در عرصه بین المللی هستند. در مسابقات قاره‌ای و البته جهانی، در مسابقات گرند پری و گرند اسلم و در مجموع جودوی تاجیک را این دو چهره سرشناس معرفی میکنن. ما از اینها افتخار داریم. تیمور اینجا حرکت هایش اندکی باز هم افضلتر شد. سین و سال هر دو پهلوان هم خیلی نزدیکی دارن، برابرن. ان قریب یکی 22 دیگری 23 ساله و مبارزه پهلوانان در مرحله نهایی وزن جمعی 100 کیلو صورت گرفته ایستاده است و با اینها نیز شاید در مرحله نهایی وزن مطلق با هم واخورند. بعد این باز هم با وزن مطلق نام‌نویس میشوند و این پهلوانان هم امیدی دریافت مکافات عالی را هم دارند. و سالی سپری گشته هم هر دو در همین میدان برای شاه جایزه مکافات عالی رقابت کرده بودند و شکر محمد در ابتدا موفق بود و بعدا تیمور اشتباهش را اصلاح کرد و صاحب مکافات عالی شاه جایزه شد. این سال البته وقت نشان خواهد داد. خیلی در یک فرصت البته کوتاه خودی رقابت انا همین میدان نوروزگاهی پایتخت، آخرین رقابت در وزن جمعی 100 کیلو، آخرین زورآزمایی پهلوانان در 8 وزنی که صورت گرفت. بعد این اکنون به وزن مطلق توجه میکنیم و چند نفر مدعی نام‌نویس میشوند به صورت مجلس تا هنوز برای حتی ما هم معلوم نیست. از وزن 80 کیلو میتواند نفری دلخواه نام‌نویس شود. تیمور حمله هجوم دویمش هم خوب انجام نمی‌یابد. هر یک حرکت پهلوان مد نظر است، به این نوبت گرفته می شود که در دوام 5 دقیقه چند مراتبه ورزشگر رجوع میکند به حمله و چند کوششی مقصدناک دارد و چندی از آنها هم چی ثمر آورد. از این خاطر تیمور در این جوده اندکی فعالتر است. شکر محمد، میر محمد حالا از میدان دور شد، دوباره به این نقطه اکنون باید توجه کند که این حالت را تکرار نکند.
این هم باز چند سه پهلوی دیگر دارد که وابستگی بیشتر دارد. این اگر برقصد چون از میدان دور می شود یا حریفش برقصدانه او را هم تیل دهد که امکانیت گشتنگیریش در مرکز میدان نماند و باز دیگر عاملی که برای مجازات به زمینه میگذارد. این از مطلب و هدف پهلوان وابستگی دارد که در کدام حالت به وقوع میپیوندد از میدان بیرون برآمدن ورزشگر. اگر هر دو هم زود بیرون شوند و رجوع به مرکز داشته باشند این هم رایج است در گوشین ملی که همین مبارزه را ادامه دهند. فادال اوی ولادیمیر الچارینوف در این مورد هم بسیار قیافه‌اش را سری وقت کارگردان منظوری ما کرد و واقعا شکر محمد میر محمدوف را که در این 6 ماه اخیر تمرین میدهد بیشتر در این ردیف فلکه مسئول است که در جریان نیروسنجی آن همان تاکتیکای مربی را به کار برد. اما اینجا هم آگاهی فکر میکنم شکر محمد را انتظار است. نه دفعه دوم هم عقب نشینی میکند. ببینید که اگر برقصدانه برد حالا که نزدیکتر باید باشد و بله این حالت دیگر جای برگشت نیست. آگاهی است، آگاهی هست. کار به تنبیه رسید. اکنون این دومین آگاهی چون تنبیه اکنون ادامه مبارزه آن این کار کردن امتیازها را باز هم آگاهی های برطرف نمیکنند. ایستد امری داور تیمور رحیمو بسیار در این جریان همیساری تأسف میکند. شکر محمد علاکه مطلبش رو عملی کرد. برای او کافی است که وقت خاتمه یابد. باز هم دوباره تنبیه دوم به شکر محمد میر محمدوف. باز حالتی مشکل تره که او را هم تهدید میکند. حتی دفعه سیوم تکرار یافتن از میدان خارج می شود. بازمی این شکر محمد بدن دارد. امتیاز اول گشتین ملی گشتینگیری. بسیار هم وقتی کم باقی مانده است. شکر محمد میر محمدوف حالا امکانیتی باز هم مقاومت راست بودن رو دارد. باز تیمور رحیمو برایش باز مشکلی ایجاد کردن میتواند یا نه. باز هم این فرصتی که واقعا هم تیمور تلاش دارد. شکر محمد برعکس عقب نشینی میکند برای خاتمه وقت را کشال میدهد. ببینید در این جریان دو تنبیه دارد. دقیقه آخرین باز هم شکر محمدوف چرا که خود عمل نمیکند یا لااقل همون قوی بودن فرصتی دفاعش را در میدان نشان دهد. و در نهایت هم تیمور اثبات کرده. در نهایت تیمور اثبات کرد که او بیشتر میخواهد. او جرأتش تا بود توانش بیشتر و قوی تر است و عقب نشینی شکر محمد میر محمدوف او را باز به همان نقطه آورد که تنبیه دوم هم گیرد. و چی باید کرد؟ تیمور در این رقابت از بالا شد و برنده مقام اول مدال طلا گردید و گفتیم که شاید هر دو هم باز در مرحله بعدی برای مکافات یالیش و جایزه واخورند. اکنون این به کسی معلوم نیست چون که باز هم نفران دیگر زیادن مدعیانی که میخواهند نامنویس باشند. خیلی هم شکر محمد میر محمدوف در ابتدا بسیار هم جرأت کرد. ولادیمیر الچارینوف به این پرتافتی شکر محمد هم بسیار خوشحال شد.
بسیار هم در یک حالت ناگوار بود. شکر محمد معلوم بود که عقب نشینی دارد، خسته حال است و الکی از این فرصت، از این خستگیش هم تیمور سری وقت استفاده کرد و او را به تخت پشت افتانید.
جمهوری تاجیکستان محترم نظرزاده رضا شادی می‌سپارم. مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه مرزاب در یکجایی با مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه بخشیده به عید بین المللی نوروز سنه 28 مارس سال 2020 ساعت 9 در دهه چهارباغ ناحیه مرزاب مسابقه کشاده ناحیوی اوید به گشتنی ملی گشتنگیری را بین نوروزان و جوانان در وزنهای معین گردیده برای دریافت جام مرزاب برگزار می نماید. از مربیان دسته ها خواهش کرده می شود که درخواست‌های خود را برای اشتراک در این مسابقه گشتنگیری با کمیته تدارکات مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه مرزاب پیشنهاد نمایند. مسابقه در تالار ورزشی سامان دایر می‌گردد. غالبان مسابقه را مکافات‌ها انتظارند. تلفن ها برای تماس 918 2347 19 988 37 77 76. мақомоти иҷроияи ҳокимияти давлати шаҳри душанбе бахшида ба таҷлили иди байналмилалии наврӯз дар шаҳри душанбе 22 марти соли 2020 соати 15 дар муассисаи давлатии наврӯзгоҳи шаҳри душанбе мусобиқаи кушоди варзишии пойгаи аспдавониро барои дарёфти ҷоми пойтахт 2020 баргузор менамояд. аз варзишгарон чобуксаварони мамлакат хоҳиш карда мешавад ки дархостҳои худро барои иштирок дар ин мусобиқаи пойгаи аспдавонӣ ба кумитаи тадорукот раёсати корбоҷавонон ва варзиши шаҳри душанбе пешниҳод намоянд. ғолибони мусобиқаҳоро мукофотпулӣ интизор аст. телефонҳо 221 6702 222 27 78 900 08 06 06. тавсияҳо оид ба пешгирии бемории коронавирус. ҳатман шустани дастон баъди суҳфазанӣ ё атсазанӣ, ҳангоми нигоҳубини бемор, пеш, ҳангом ва пас аз омода кардани хӯрок, пеш аз хӯрок хӯрдан, баъди қазои ҳоҷат, ҳангоми ифлосии дастон, баъди тоза кардани ҷойи нигоҳдории чорво, шустани даст бо собун ҳангоми ифлосии дастон, мунтазам шустани дастон бо собун ва ё маҳлулҳои безараркунанда барои пешгирӣ аз ҳар гуна микробҳо. дигаронро аз беморӣ ҳифз намоед.
ҳангоми суфидан ва атсазанӣ даҳон ва бинии худро бо даст ё рӯмол пӯшонед. дастмолҳои истифодашударо фавран партоед ва дастонатонро шӯед. дастмолҳои истифодашударо фавран ба зарфи сарпӯшдори партов партоед. баъди суфидан, атсазанӣ ва нигоҳбини бемор дастонатонро бо собун ва ё маҳлулҳои безараркунанда шуста тоза кунед. ҳангоми суфазанӣ ва таби баланд аз робитаи наздик бо дигарон дурӣ ҷӯед. аз туф кардан дар ҷойҳои ҷамъиятӣ худдорӣ кунед. агар шумо табларза, суфа ва нафаскашии душвор дошта бошед, сари вақт ба духтур муроҷиат кунед. این مسابقه автомашинаи ҳайёта аввало акнун дӯстони азиз раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ ба ғолиби ин мусобиқа тақдим карда мешавад. як тарсак ба интизори роҳбарияти ҳакумати ҷумҳурияи ҳокимияти давлатии шаҳри душанбе мезанем. чунин як ҳамкориҳоро баъди рушди куштигирӣ дар мамлакат ва дастгириҳо ин куштигирон ин чорабиниро баргузор намуданд. акнун дӯстони азиз, паҳлавонони сангинвазн барои ба даст овардани шоҳҷоиза талошро оғоз карданд. фарёд шайхов пироҳани сафед ва бар кардааст ва хуршед маҷидов бошад бо пироҳани кабуд гӯштин мегирад. ин паҳлавононе ки якдигарро медонанд ва якдигарро хуб мешиносанд. талош барои баромадан ба қисматҳои ниҳоӣ, ҳарчанд ки дар ин ҷо суратҷаласаи шоҳҷоиза барои мо пешниҳод нашудааст, аммо ба ҳар ҳол мунтазир ҳастем ки суратҷаласа мерасад ба назди мо ва албатта пешниҳод мешавад. барои нафароне ки моро тамошо мекунанд, фарёд шайхов пироҳани сафед дорад ва хуршед маҷидов бошад бо пироҳани кабуд гӯштин мегирад. аввалин ҷуфте ки даъват карданд. ҳоло набарди паҳлавонон фақат шурӯъ гардидааст. мубориза барои ба даст овардани шоҳҷоизае ки паҳлавонони сангинвазнро миёни ҳам ҷамъ меорад ва шоҳҷоиза аллакай дар майдон аст ва мунтазири соҳибаш аст ки дар ин набардҳо ғолиб мебарояд. албатта вақт онро нишон хоҳад дод. ҳардуро довари марказ огоҳӣ нишон медиҳад барои камфаъол буданашон. ҳоло шайхов ва маҷидов мубориза мебаранд. як паҳлу барои шайхов, як паҳлу барои фарёд шайхов нишон доданд. акнун хуршед маҷидов дар ин ҷо барои ҷуброн кардани ин паҳлу кӯшиш дорад. фақат ӯро лозим аст ки таваккал кунад ва хуршед маҷидов баъди аз таваққуф ман мефаҳмам ки албатта бо чӯ мушкилӣ ба майдон бармегардад.
خوشبخت این باری همین دستگیری ها همین غمخواری های رئیس جمهور دوشنبه یک ترسک بزنیم. алакай ба ҷуз аз шоҳҷоиза ҳамчунин мукофотҳои пулиро ҳам эълон карданд барои ҷоизадорон. ава ғолиби авазни мутлақ метавонад ки соҳиби шоҳҷоиза шавад. ҳоло аввалин ҷуфте ки барои шоҳҷоиза мубориза мебаранд дар рақобатҳои шоҳҷоиза ин хуршед маҷидов бо фарёд шайхов мебошад. ҷои хуршед ва ҷои шайхов мехоҳад ки рақибро ба афтонад ва шайхов ҳоло бо як барои ҷуброн кардан хуршед сари китф хуб шишт, аммо кораш рангин нашуд. ҳанӯз кораш рангин нашуд. такраран хуршед таваккалро пеша мекунад ва мехоҳад ки ҳуҷум кунад, сари китф шайховро афтонад. хуршед паҳлавонест ки дар вазни 100 кило ҳоло дар гӯштини ҷудо бародарон хуршед ва ҷаҳонгир ду паҳлавоне ки падарио отам маҷитов яке аз собиқ паҳлавонон ва ҳоло бошад дар мақомотҳои ҳифзи ҳуқуқ кор мебаранд. ин ду паҳлавоне ки ҳарду ҳам бародарони номӣ ҳастанд ва охирон маротиба ҷаҳонгир маҷидов як паҳлуро шайхов нишон доданд. ду паҳлавоне ҳастанд ки ҳарду номдор ҳастанд. акнун ҳоло дар ин ҷо фарёд шайхов дар аввалин дидор хуршедро шикаст дод. ҳолати такрорро мебинем. хуршед дар ин ҷо ҳуҷум мекард ва баръакси ҳол ин ҳолати дуюми такрор аст ки дар даври аввал шайхов хуршедро бо анамин ҳолат буд ки паҳло афтонид. ҳоло соҳроб муҳаммадиевро даъват мекунанд. тимур раҳимов ба майдон баромадааст. дар ҳолати набаромадан пас тимур раҳимов мустақиман ба даври минбаъда роҳ меёбад. соҳроб нест. соҳроб ба фикрам дар он ҷо тимур раҳимов иброз мекунад ки гуфтааст ки гӯшти намегирам. шояд ба ҳар ҳол мо интизор мешавем лаҳзае ҳоло соброн роб нест. муҷозот барои гӯшти нагирифтанаш бо тимур раҳимов интизор аст. шояд акнун соҳроб
تیمور رحیموف رو کشتنی ملی رو شاید در نظر داشته باشد در اینجا وایدلویف. یک سال طبق اون نفره که البته کشتی نمیگیرد محروم شود از کشتنی ملی در کشتین هایی که البته رسما دایر میگردند. خب تیمور رحیموف به نبرد و دور منبعد راه یافت. آن اکنون دوستان عزیز عبداللهیف شمشاد با شکر محمد میر محمدوف هنر نمایی میکند. این دو پهلوانی که یکدیگر رو خوب میشناسند در کشتن جودو شکر محمد میر محمدوف آخرین مراتب خوب درخشیده بود و عبداللهیف باشد در مسابقه های منطقوی کشتن گرفته است. دوستان عزیز نبرد پهلوانان حالا دعوت کرده میشوند. این پهلوانانی که برای به دست آوردن جایزه یعنی جایزه تلاش خواهند کرد. حالا منتظر هستیم همین فضای زیبای کشتنی ببینید. مخلصان هم جمع آمدن و منتظر هستند که کی پهلوانان وارد میگردند. شکر محمد میر محمدوف آمده است. فقط شمشاد عبداللهیف رو انتظار است. شمشاد عبداللهیف هم حاضر شده اکنون. فقط آنها را باید به میدان دعوت کنند و نبرد پهلوانان برای به دست اکنون جفت‌های سنگین وزن تلاش خواهند کرد. داور مرکز منتظر است پهلوانان رو. در کشتن ملی همونو جزترین کمبودی ها است که دعوت میشوند. نمیدونم از روی کدام چی باشد که امروز وقتی که برای شو جایزه نامنویس شد سراول سورا جلسه در دست ما نیست. ما با طور توکل میخونیم نفران رو دعوت میکنیم. دوی ماشین است که باید آنها مقرر شود مهلت دعوت داشته باشد مهلت انتظاری باشد. نفری که نامنویس نوشته است و نمی براید باید او را پیشکی فهمانند وقتی کشتن گرفت. انا توقف از همین خاطر می شود که امروز در همین فضا بس سر می شود تستر آزیستتر باید بر وقتتر قایده باشد. پیشکی جلسه دایر شود و طبق انمو جلسه فهمانند. هوا سرد می شود. مخلصان در همین جا جمع آمدن منتظرند. بالاخره اکنون بعد از درو دراست اول لحظه که ما در اینجا تقاضا کردیم پهلوانا را هم میبینیم که وارد به میدان میشوند. دوستان عزیز پیراهن سفید به بر کرده است پهلوان سنگین وزن شکر محمد میر محمدوف و رقیب شمشاد عبداللهیف پیراهن کبود به بر کرده است. حالا سر تعظیم فرود میارم برای مخلصان و نبرد شروع خواهد شد. شکر محمد شمشاد معرفی کنید. بس با فکرم برای معرفی کردن سرخون دواره. خب این باید عبداللهیف اکنون معرفی میکند اونها رو. حالا اکنون دسته ها در اینجا حضور دارند. دسته مکمل و جفتی سیوم است که مبارزه میبرند. شکر محمد لحظه گریبانی شمشاد رو داشتن میخواست. شمشاد گریبانی خود را از دست شکر محمد رها کردن است. ببینید شمشاد هم با هجوم میگذارد. حالا شمشاد با هجوم میگذارد. شکر محمد را از مرکز میدان دور میکند و
شکر محمد میر محمدов پهلوان است که از روی وزن از شمشاد حدودی 20 کیلو زیادتر وزن دارد. نوبت دیگر شمشاد برای گریبان رقیب را داشتن. شکر محمد باشد خود را باز از مرکز میدان دور میبرد و این نوبت شمشاد عبداللهیف همانا پیگیری گریبان شکر محمد است و خیلی خوب و قوی هم میدارد. برای او جمع کردن اصول را نشان دادن شاید قوه و وزنش هم نرسد. کلید برداشته است شکر محمد. اکنون گیرد داور مرکز اشاره میکند. باز شکر محمد شمشاد عبداللهیف نوبسته از جوسه خورد اما دلیرانه به سمت شکر محمد هجوم دارد. این پهلوان رشتی شکر محمد باشد حالا در مرکز میدان گریبان رقیب را پیدا کرده است. آگاهی برای شمشاد عبداللهیف. تکیه موندن یا تکیهگاه برای رقیب کردن یعنی محدود کردن قوای رقیب یا مانع گشتن به اصول های رقیب میتواند که پهلوان را از جانب داور مرکز آگاهانیده شود. حالا عبداللهیف اکنون نوبت دیگر دست را در کمربند رقیب میگذارد و تکیه به همون دست راست است. دومین مراتب است که میفهماند با این شکل یعنی تکیه موندن مانع میگردد با نبرد رقیب. از این خاطر باید حرکت باشد. شکر محمد باشد آسودانه رقیب رو پیگیر است. اکنون شکر محمد با تیمور رحیموف پهلوانانی هستند که داوطلب اساسی برای به دست آوردن جایزه شد. حالا اکنون شکر محمد از مرکزی میدان بیرون می شود. آگاهی برای شکر محمد میر محمدov. اولین آگاهی و تنبیه هست برای شمشاد عبداللهیف. نوبت دیگر شمشاد عبداللهیف برای کردن آماده است. و شکر محمد میر محمدov باشد حالا از مرکزی میدان دور میگیرد خود را کنار میگیرد. دوباره سه بار این پهلوانان با هم وصل میشن و پرتافت زیبا را تا هنوز ما میان این دو پهلوان ندیده ایم. شمال سرد میوزد و پهلوانان باشند آرامانه گشتین میگیرن. باید در این شمال سرد قوه زیاد شود و باید تیزتر گشتین گیرن و اصولهای خوب را نشان دهند. مردم اینجا نشسته است و منتظر پرتافت‌های جالبی گشتین ملی است. شمال سرد عاقبت باران را دارد، از این خاطر باید نبرد زودتر شود. حالا شمشاد عبداللهیف
یک مرتبه دیگر قوای خود رو شکر محمد میر محمدов охирон маротиба дар гранд-слами адиусиолвор хуб дурахшида буд. миёни паҳлавонони тоҷик ягона паҳлавоне буд ки аду давр рафт ва хуб гӯштин гирифт. ёдрас мешавем дӯстони азиз, инҷо ду паҳлавони шинохтаам ба чашм намерасад. хоҷазода берӯз ава ориф додов, ду паҳлавоне ки ҳарду номдор ва шинохта ҳастанд. паҳлавонро мо фаромӯш намекунем ҳунарашонро. шакар мамадро дар инҷо бо танбеҳ рақиб даст боло медонанд. акнун довталаби асосӣ ин шакар мамад аст. мубориза дар вазни мутлақ ҳамоно ҷараён меёбад ва мушоҳида мегардад ки албатта саёд фарёд шайхов ва темур раҳимов ду нафаре ки дар марҳилаҳои аз ин пештар ғалаба ба даст оварданд ва ба даври дигар роҳ ёфтанд. бисёр таассуф ки шамшод дар ин нирӯсанҷӣ бо ҳамон як танбеҳ از ادامه مبارزه ها محروم گردید. شمشاد واقعا نفری ارزنده است با مکافات شاه جایزه و واقعا هم این شاه جایزه از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه برای نفر موفق تأسیس داده شده است که البته شبکه ما رو ترک نکنید و غالب این شاه جایزه نفری پهلوان میدان نوروزی شهر دوشنبه البته بعد از چند لحظه معرفی خواهد گردید. فریاد شیخов با همراهی تیمور رحیمov به میدان میبرایند. فریاد با تیمور رحیمov اکنون در میدان امروز در وزن جمعی 100 کیلو گوشتین گرفته بودند در بخوری نیمه نهایی. بعدا نتیجهش معلوم شد که تیمور رحیمov در مبارزه مقابل فریاد واقعا فعال هست. حالا هم این را خوب ثابت میکند. مبارزه پهلوانان باز هم ادامه خواهد یافت. تیمور اکنون نقطه ضعیفی را چون احساس کرد از این فریاد شیخov رو، چون گفتیم که هفته سپری گشته در اولین گشتینی موسم امساله در ناحیه دوستی هر دو هم برای شاه جایزه رقابت کرده بودند، اما شاه جایزه صاحب خود را پیدا نکرد. هرچند تیمور افضلی داشت، برتری کامل را هم بعد از گرفته بود، اما در گشتین ملی آن تنتنه های شهر و ناحیه ها که اینجا با تخت پشت باید ورزشگر افتد. از این نقطه نظر وقت هم خیلی طول کشید و در نهایت غالب معین نشد. امروز تیمور رحیمov اثبات کرد که او نسبت به حریفش فرق کننده است هنرش. الکی یک مرتبه در بخوری نیمه نهایی وزن جمعی 100 کیلو فریاد شیخov را شکست داد. بسیار رقابت ها هم خیلی جالب تر شده ایستادند.
امروز هم کوشش دومی تیمور رحیموف ولی نتیجه بخش نیست. اینجا هم هرچند تیمور کوشش دارد اما در به دست آوردن امتیاز موفق نشده است. حرکت سیومی تیمور اینجا که داور باید که به پهلوانی خلعت سفید داشته بله آگاهی دهد چون که گوشتین نمیگیرد باید مجازات گردد قامتش باید بلندتر باشد. اینجا هم نیروسنجی و همون ترتیب درست و همون طبق نظامنامه صورت گیرد. و اگر ما توجه کنیم به وقتی برگزاری مسابقات که خیلی هم طول کشید ببینید که 6-7 دیروز 10 ساعت و 25 دقیقه رقابت پهلوانان در همین میدان صورت گرفت و امروز هم ببینید الکی ساعت 7 پشت سر میگردد یگان نفر جایش را عوض نمیکند. این بار دیگر اثباتیان است که واقعا به گوشتین ملی محبت و میل و رغبت بیشتر است و هواداران سرشماری خود را هم در جمهوری دارد. تیمور تلاش میکند دوباره عضو منتخب جودوی کشور فریاد شیخوف مجبور شد که اکنون به میدان برآید بعد مراسم قرعه کشی در وزن مطلق برای شاه جایزه مکافات یالی دیگر جای برگشت نیست. اگر به میدان نمی آمد آنگاه از جانب فدراسیون گوشتین جودوی کشور مجازات میشد و از اشتراک در مسابقه ها طول 1 سال محروم میگردید. آمد اما کار را خوب و بهتر و دیدنی انجام نداده ایستاده است. پافشاری این اکن چون عادتی جوان مردی نیست که قصدن این کارو این حالت ها را اجرا کند. حریف خود را نداشته باشد یا اینکه به زحمت اگر پرسش نزند آن را رمه داده بشود. در ابتدا البته باید عمل خود را بعد آن شروع کند که حریف را البته از کمربند یا از سر یاسین یا از در مجموع حرکت را آغاز میکند و بعدا پیشوا این اصولی که خاص هم به گوشتین جودو هم هست و در سمبو نیست. با تیمور آگاهی داده شد. وقت هم پس از چند لحظه انجام می‌یابد اما در مبارزه و تلاش پهلوانان در این دور آنقدر برتری و افضلی را مشاهده نکردیم. براستی آگاهی و تنبیه اکنون تقدیر این مبارزه را حل می‌کرده باشد. برای پاسخ با این سوال البته بعدی بیشتر از 1 دقیقه دیگر می توانیم که البته توجه داوران رو هم به نظر گیریم. این چی گوشتین است؟ مخلصان هم صدایشون بلند می گردد اعتراض دارن. اکنون مجازات شدن این تنبیه اکنون حالتی که باز قاید دستی تیزی هم به نظر رسید. این چی وضع است، چی حالتی میدانداری پهلوانان است. باید که داور هم اکنون
фикри худро ҳам нишон дод. ба ҳар навбат фарёд қомати баланд бо ҳамон як ҷуръату ғайрату ҷавонмардии худ ва дар ниҳоят Теймур Раҳимов мисли оне ки қаблан ӯро шикаст дод дар ин рақобат ҳам Теймур дастголо шуд. дар як рӯз ду маротиба аз Теймур Раҳимов Фарёд Шайхов шикаст хӯрд. қаблан дар вохӯрии ниманиҳоӣ вазни ҷамъи 100 кило ва баъдан дар муборизаи вазни мутлақ барои дарёфти шоҳҷоиза. حالا دوستان عزیز اکنون رسیدم با نقطه اساسی یا با مرحله که شوی جایزه را باید به دست آورد نزدیک می شود. جفت نوبتی معرفی می شود. شکر محمد اکنون دوستانی عزیز نبرد برای به دست آوردن راحتی نهایی بین سید جلال سعیدов و شکر محمد امیر محمدов دایر می شود. شکر محمد میر محمدов چون پیشتر پیراهن سفید به بر کرده است و سید جلال سعیدов با کیمانای کبود گوشتین میگیرد. پهلوانی که یکی وزنش 100 کیلو و دیگر وزنش جمعی 100 کیلو در گوشتین جودو معرفکار جمهوری تاجیکستان هستند. هیئت منتخب جمهوری تاجیکستان را در گوشتین جودو معرفی میکنند. حالا شکر محمد از پشت سر سید جلال گریبانی سید جلال را دریافت کرده است و دست و چنگال برای کمربند پیدا کردن است. داور مرکز رقابت را باز داشت و سید جلال سعیدов را یک آگاهی نشان داد. قد و قامت شکر محمد نسبت به سید جلال سعیدов بلندتر و درازتر دستان دارد. از این خاطر برای سید جلال سعیدов هم گریبان رقیب را داشتن مشکل است. اما این وزن مطلق است. دلخواه نفر میتواند که در این وزن 120-130 کیلو هم داشته باشد. با پهلوان حتی 90 کیلو هم میتواند مبارزه برد برای به دست آوردن جایزه که در میدان گذاشته شده است. حالا اکنون این نوبت تنبه برای سید جلال سعیدов. شکر محمد میر محمدов باشد از گریبان سید جلال سعیدов مستحکم داشته است و او را فاصله نزدیکتر میخواهد بیارد. اکنون کمی در کم. اوه سید جلال
معلوم است که از دست رقیب خود را رها کردنی است. این بار دوم است که تنبیه میگیرد سید جلال، چون که یک آگاهی بود، دوم تنبیه و علاقه این باز تنبیه است. و قد و قامتی بلندی شکر محمد میر محمدوف شاید او را شکرین کند به قسمت نهایی، چون که این امکانیتی خوب است. اما باز هم تیمور رحیموف شاید او را در منبعد با این قد و قامت برابر است. ما پیشگویی نمیکنیم، فقط گفتنی هستیم که در وزن دو داوطلب اساسی تیمور رحیموف و شکر محمد میر محمدوف به حساب می روند. سید جلال سیدوف هنرش خیلی هم در وزن 100 کیلو عالی بود، هرچند از دست شمشاد شکست خورد. حالا ببین یک نوبت دیگر شکر محمد خواست که رقیب را پشت پای هزینه گذارد و او را به تخته پشت افزاند، اما دست را رها کرد. اول دوباره باز دست بگیره بان میشوند این پهلوانان سنگین وزن. سید جلال اکنون توکل را پیشه کرده است. ببینید خیلی خوب هجوم هم کرد. یک نوبت دیگر سید جلال داشته است. اول شکر محمد فاصله را دور میگیرد. شک در اینجا سید جلال خوب کار میکند. حالا اکنون سید جلال چند نوبت به هجوم گذاشت. شکر باشد لحظه به سمت ما هم نظر می نگرد، چون ما صدای بلند میکنیم شاید برو هم میشنود از هجوم های سید جلال سیدوف. آن اکنون دوباره سید جلال در کرد، پیدا کرد کمربندی شکر را. آن این شکل است. بعدم پهلو حتی میدهد داور مرکز. بله بعدا گرفته میشود پهلو. بله این پهلو بود، داور کمی شتاب کرد، اما سید جلال سیدوف پیش میگذارد. دیدید اکنون گوشتین جدا دیگر است و گوشتین ملی دیگر است. دوستانی عزیز فرقیت انا اکنون در همین جو معلوم می شود. حالا سید جلال فعال می شود. این پهلوان 100 کیلوی گوشتین جدا بر مقابل پهلوان سنگین وزن با پیش می گذارد. کار تماما رنگ دیگر گرفت. انا این کار و عموما رنگ دیگر گرفت. حالا سید جلال سیدوف اکنون قدم خود را با پیش استوارتر میگذارد و پیش میرود. شکر محمد باشه حالت تکرار رو میبینید. ببینید اینجا خوب کار کرد و این بعدم بود. حالت تکرار هم نشون میدهد. قبلا در گوشتین جدا اینو یوکو میگفتن، حالا وزری هم میشود. حالا شکر محمد برای جبران کردن این سید جلال را داشته است و این خودتی خطرناک است. بعدن داوران نشون میدهند، هر دو را بعدن نشون میدهند. اما اکنون کار تماما چی شد؟ داور مرکز هر دو را از جای میخیزاند، جبران میکند شکر محمد میر محمدوف. بدن را جبران میکند این پهلوان سنگین وزن. اما بدن سید جلال به فکرم خوبتر بود، اما بدن است. سید جلال حالا هجوم میکند با سمت شکر محمد و شکر محمد فاصله را دور میگیرد. حالا سید جلال سیدوف اکنون برای هجوم کردن آماده است، اما شکر محمد زمین نشیند. حالا اکنون سید جلال سیدوف با پیش میگذارد از روی آگاهی. حالت دیگر اینجا یک نوبت دیگر داور مرکز میگوید نه، اما سید جلال کار را رنگین تر میکند. آفرین بسیار خوب میرود.
اکنون تفاوت کشتنی ملی تاجیکی از کشتنی جدا در میدان نبرد پهلوانان 100 و جمع 100 کیلو بار دیگر احساس شد. سعید جلال در کشتنی ملی خوب آمادگی دیده است. با پررنگی سعید جلال سعیدوف پیش‌صفی را از دست نمی‌دهد. حالا برای شکر محمد میر محمدوف باقی مانده است که توکل را به کار برد. ببینید باز سعید جلال همون شکل، همون شکلی که پیش گرفته است برای اوه اینجا اکنون سعید جلال سعیدوف وقت به انجام میرسد و با رسیدن وقت البته سعید جلال سعیدوف پیش‌صفی را از دست نداد. اوه کار تماما رنگ دیگر گرفت. خب کی را نشون میده؟ شکر محمد یا سعید جلال؟ از روی خال داوران اینجا سرجم میکنند. اکنون اولین بدنی سعید جلال بود، بدنی دویم رو شکر محمد میر محمدوف رو در اینجا غالب میدونند. اما ما با هنر سعید جلال هم قائل شدیم. باور کنید شکر محمد میر محمدوف پهلوانی. خب اکنون برای شکر محمد نیست نبرد در قسمت های میبادا با تیمور رحیموف هم مشکل تر است. اکنون حالت تکرار رو ببینیم. سعید جلال در اینجا شکر محمد میر محمدوف رو خوب پهلو افزونید. این پهلوان سنگین وزن سعید جلال خیلی خوب کار کرد. حالت تکرار را تماشا کنید دوستان عزیز و حلاوت برید. مقامات اجرایی حکومت دولتی ناحیه مرزاب در یکجایی با مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه بخشیده به عید بین المللی نوروز سنه 28 مارس سال 2020 ساعت 9 در دهه چهارباغ ناحیه مرزاب مسابقه کشاده ناحیوی عید به کشتنی ملی کشتیگیری را بین نورسان و جوانان در وزنهای معین گردیده برای دریافت جام مرزاب برگزار می نماید. از مربیان دسته ها خواهش کرده می شود که درخواست‌های خود را برای اشتراک در این مسابقه کشتیگیری با کمیته تدارکات مؤسسه دولتی مکتب ورزشی ناحیه مرزاب پیشنهاد نمایند. مسابقه در تالار ورزشی سامان دایر می‌گردد. غالبان مسابقه را مکافات‌ها انتظارند. تلفن ها برای تماس 918 23 47 19 988 37 77 76. айни замон коронавирус тамоми ҷаҳонро ба ларза оварда ва шумораи беморон пайваста меафзояд. дар лавҳаи мазкур кӯшиш хоҳем намуд оид ба нишонаҳои ин беморӣ ва пешгирӣ аз он чанд тавсияҳои муфидро ба шумо пешкаш намоем. якум, шахси гирифтори ин беморӣ метавонад яке аз ин аломатҳо ё кулли онҳоро дошта бошад. инҳо ҳарорати баланд, сулфаи хушк ва нафаскашии мушкил. дуюм, шахс метавонад пас аз сафар ба давлатҳои гирифтори коронавирус ё баъд аз алоқаи наздик бо шахси гирифторшудаи ин беморӣ ба он дучор шавад. сеюм, аломатҳои ин беморӣ алалхусус таби баланд ва нороҳатӣ дар муддати 3 ҳафта пас аз наздикӣ доштан бо шахси гирифтори ин беморӣ муайян мегардад. чорум,
барои гирифтор нашудан ба ин беморӣ мо бояд на кам аз 1.8 метр аз бемор худро дур нигоҳ дорем ва ё бидуни либоси махсуси муҳофизавӣ ба он даст расонем. панҷум, расидан ба либос ва ҷойҳои инфексионӣ низ хело зарарнок мебошанд. шашум, коронавирус ба шахсони иммунитети суст дошта нисбатан зараровар аст. ин гуна шахсон кӯдакони хурдсол ва пиронсолон мебошанд. ҳафтум, барои эмин нигоҳ доштани худ аз бемории коронавирус худро аз шахсони аломатҳои маъмулии зуком дошта ба мисли шахси сулфа истода ва об аз бинӣ мерафта канор гиред. ҳаштум, ҳамзамон бо дасти ношуста ба рӯй, даҳон ва бинии худ даст нарасонед. нуҳум, дастонатонро пайваста бо собун на кам аз 20 сония шӯед. даҳум, собуни алкогол дошта ва зидди бактериявӣ истифода намоед. ёздаҳум, аз рафтан ба макони нигаҳдошти ҳайвон худдорӣ намоед. инҳо буданд он чанд тавсияҳо вобаста ба эмин доштани худ аз гирифторӣ ба коронавирус. дар мавриди доштани ягон гуна аломатҳои баён гардида дар зудтарин фурсат ба духтур муроҷиат намоед ва ба дӯстонатон ин маълумотро ҳатман расонед. تاجیکستان مادری من، تاج طلایی سری من، حسنی تو شوقی بهارم، مهری تو بالاتری من. تاجیکستان زنده باشی، عاجز و سرهم نباشی، همچو خورشید و جهانگیر نور پاشی، نور پاشی. мақомоти иҷроияи ҳокимияти давлати шаҳри душанбе бахшида ба таҷлили иди байналмилалии наврӯз дар шаҳри душанбе 22 марти соли 2020 соати 15 дар муассисаи давлатии наврӯзгоҳи шаҳри душанбе мусобиқаи кушоди варзиши пойгаи аспдавониро барои дарёфти ҷоми пойтахт 2020 баргузор менамояд. аз варзишгарон чобуксаварони мамлакат хоҳиш карда мешавад ки дархостҳои худро барои иштирок дар ин мусобиқаи пойгаи аспдавонӣ ба кумитаи тадорукот, раёсати корбоҷавонон ва варзиши шаҳри душанбе пешниҳод намоянд. волибони мусобиқаҳоро мукофотпулӣ интизор аст. телефонҳо 221 67 02 222 27 78 900 08 06 06. حالا بعد از امر داور بود و فکرم اینجا کار شد. حالتی تاس. حالا اولین آگاهی برای سید جلال سیدوف نشان میدهند. از شیخوف باشد. این دو پهلوان آخران مراتبه در دهه پوشینگ ناحیه دنگره در گشتین ملی هنرنمایی کرده بودند. همچنین دایر بر رقابت این دو پهلوان برای پرتافت سید جلال سیدوف و فریاد شیخوف بحثا زیاد بود. حالا اکنون میبینیم که اولین بدن را شیخوف، اکنون اولین بدن را شیخوف به دست می آورد. حالا اکنون نبرد پهلوانان برای جای سوم زیادتر است. حالا شیخوف نبرد پهلوان زیادتر می شود. حالا ببینید شیخوف
حالا اکنون سعید جلال سعیدов هم هجوم میکند. هر دو پهلوان هم بین هم نبرد میبرند. بعضا حالتو سعید جلال سعیدов و بعضا حالتو فریاد شیخов. قربانان وزارت تندرستی مملکت هم در اینجا حضور دارند و همین خیلی هم خوب و زیبا خدمت رسانی فیلمی ما از نام مخلصان و پهلوانان و شما عرض سپاس می‌کنیم. حالا سعید جلال هجوم میکند. اما شیخов کنار گرفته از خود رو. لحظه بود که سعید جلال برای هجوم کردن میگذاشت، اما شیخов خود رو کنار گرفت. یک نوبت دیگر هجوم های طرفین. دوستان گرامی، بیایید یک رویا جمعی همبر مخلصان و رئیس شهر دوشنبه که چنین یک چاره‌بینی با شکوه را برای ما برگزار نمودن، یک قرصکی پرناز بزنه. حالا برای شیخов از جانب داور مرکز آگاهی پیشنهاد می شود. سعید جلال سعیدов باشد در هجوم است. کنار بگیرد شیخov. هر دو پهلوان از کمشینه تیوتا اوهو سعید جلال دوباره برای برآوردن فریاد شیخov هجوم کرد. حالا ببینید اکنون پهلوانان با میانی هم آزمایی را قوی تر میکنند. کمر گرفتن سعید جلال سعیدov همچنین از جوابان است جانبی فریاد شیخov دستش لد برداشته است. فریاد شیخov رو عطبی باید نزدیک زودتر بیاد. حالت تکرار رو میبینیم که در اینجا چی شد. یکی با سلامتی و عزیزت برای هر یک اینا موجودتر قبول چونکه این پهلوان هم پهلوان جهان است. ما در پاینده از او امید و آرزوهای خیلی هم نیک رو پاینده را انتظار مخلصان منتظر هستند که از شاه جایزه صاحبش رو پیدا کند. و فریاد شیخov باشد با سعید جلال سعیدov برای مقام سوم. عزتov در اینجا نشسته است. کرد استادانی ورزش ما در این بین مردم رو میبینیم. معلم عزتov یکی از مربیان شناخته جمهوری تاجیکستان. حالا اکنون دوباره پهلوانان میانی هم تلاش میکنند. دقیقه آخران است و نبرد پهلوانان زیادتر است. حالا اکنون سعید جلال یک حالت بسیار هم خطرناکه که این حالت ابدا
Сайҷалол Саидов бадан доданд. ҳоло акнун муборизаи паҳлавонон зиёдтар мешавад. паҳлавонони восури финалӣ марҳамат омода бошед. Шайхов ҳуҷум мекунад ва Сайҷалол бошад. самти дигарро пеша гирифтааст. вақт ба анҷом мерасад ва Сайҷалол Саидов дар мақоми сеюм қарор мегирад. охирон баъдане ки ахирон гирифта шудааст, ҳаминам боис шуд гардид ки Сайҷалол Саидов ғолиби ҷои сеюм. Сайҷалол Саидовро сеюм мақом доданд ва акнун мубориза барои ба даст овардани шоҳ-ҷоиза шурӯъ мешавад. ҳамин тариқ восури финалӣ Раҳимов Темур Мирмамадов Шакар ҳолати такрорро бубинед чӣ гуна буд. истиқбол мегирад. акнун борон ҳам фаро расид ва қисмати финалӣ барои ба даст овардани шоҳ-ҷоиза байни ду паҳлавони сангинвазн шурӯъ хоҳад шуд. ана шоҳ-ҷоиза рӯи навор аст. анамин мошини сабукрав барои хушбахт нафаре ки дар қисмати ниҳоӣ дар ин ҷо метавонад ки нишони тиллоиро ба даст оварад. шоҳ-ҷоиза аз ҷониби ҳукумати шаҳри Душанбе, мақомоти иҷрои ҳокимияти давлати шаҳри Душанбе барои ғолиби вазни мутлақ Тимур Раҳимов олорӯи навор аст ва бар муқобили Шакармамад Амир Мамадов мебарояд. ду паҳлавоне ки арду ҳам дар миқёси ҷумҳурии Тоҷикистон, дар миқёси ҷаҳон номдор ҳастанд. ҳарду дар вазни ҷамъи 100 кило гӯштини ҷудои ҷумҳурии Тоҷикистонро муаррифӣ мекунанд. борон абри сиёҳ болои сари мо аст. шояд борон ҳам борад. оҳо бори дигар шоҳ-ҷоиза. ана шоҳ-ҷоизам дар ин ҷашни наврӯзӣ хеле ҳам хуб шукуфтааст. соҳиби худро интизор аст. ё Шакар ё Тимур. ки дар ин ҷо ба даст меорад ин шоҳ-ҷоизаро? ҳанӯз ҳам муаммоест сарбаста. ҳоло доварон акнун зари таъсир пеши мухлисон меоранд ва ҳоло набарди паҳлавонон акнун шурӯъ мешавад. инҳо як маротиба дар вазни ҷамъи 100 кило мубориза бурда буданд. акнун ин дигар аст. тамоман ин кори дигар аст. ҳоло акнун ба даст овардани шоҳ-ҷоиза Тимур Раҳимов, Шакармамад Мирмамадов. ин шитобкорӣ аз ҷониби ҳарду паҳлавон. ана шитобкорӣ аз ҷониби ҳарду паҳлавон барои ба даст овардани шоҳ-ҷоиза даст болои чашм омад. Тимур Раҳимов, Шакармамад интизор аст. нафаси сабук мебарорад. давари марказ Барос Сафаров ҳам интизор аст ки кай Тимур бармегардад ва муборизаи паҳлавонони сангинвазн барои ба даст овардани шоҳ-ҷоиза. раъду барқ ҳам фаро мерасад. дар ин ҷо садояш шунавида мешавад. раъду барқ аз онари паҳлавонон хабар медиҳад. агар рафту гӯштӣ нагиред пас борон. аммо борон файз аст дар баҳор. ҳоло мубориза навбати дигар. Тимур Раҳимов бубинед ҳуҷумҳои тарафайн аз ҳарду ҷонибам. Тимур самти дигарро пеша мегирад ва Шакармамад Мирмамадов бошад самти дигар. ҳоло набарди паҳлавонон акнун пуршиддат ва ҷаззоб мешавад. огоҳии аввал барои Шакармамад Мирмамадов. Тимур Раҳимов, Шакармамад. болоҳо ҳоло мухлисон ҳарду ҳам дастгирӣ мекунанд.
و نشاط نوروز خجسته دوستان عزیز، اکنون نبرد پهلوانان باز هم پرشدت می شود. اوا نبرد این جفت برای به دست آوردن شد. اوه، انا این شکل گشتین گرفتن. این اول برعکس دست شکر تیمور رحیموف برای شکر محمد میر محمدов افتاد. در پیش دوستان عزیز چند مسابقات دیگر گشتین ملی تاجیکی گشتینگیری است. از این خاطر فصل بهار حالا اکنون پهلوانان نومی را با هم جمع می‌آورد. دوباره دست و چنگال برمیزنند و پهلوانان بین هم مبارزه میبرند برای جایزه. این نوبت شکر اکنون برادری قوا نیرو هنر و مهارت خود را نشان میدهند. حالا شکر تیمور از جوابان در دفاع خوبتر است. اینجا رمزی اینجا یک حرکت از جانب تیمور رحیموف بود. یک حرکت جالب از جانب تیمور رحیموف بود. و شکر در دفاع عالی بود. حالا شکر گریبانی تیمور را داشته است. و تیمور رحیموف باشد شکل دیگر را پیشه می کند و رقیب را از مرکزی میدان بیرون برآوردنی است. نوبت دیگر هر دو پهلوان در مرکزی میدان کشتی گرفته ایستادند. این دو پهلوان سنگین وزن میان هم رقابت دارند. حالا توقف می شود. لحظه یکی از دیگره می خواهد تیزتر و تعجیلا امتیاز پیدا کند. پهلوانان سنگین وزن همین مبارزه برای به دست آوردن جایزه است. اگر یک نوار باشد هر دو پهلوان با جایزه بسیار خوب است. تلاشه که دو نفر رو برای به دست آوردن جایزه، یعنی دو رقیب یک مکافات، 3 در 1 به قول دیگر توفا یک و 3 یک جفت و یک مکافات برای پهلوانان است. حالا تیمور رحیموف شکر هم میخواهد کار را شکرین کند، اما تیمور باشد در مرکزی میدان خود را قوی نگاه داشته است. این پهلوانان وزن جمعی 100 کیلو بالاخره به قسمت نهایی رسیدند. حالا داور مرکز سفر براتوف نزدی سرداور می آید و سرداور برای می فهماند. سهراب اکبرشو برای سفر براتوف فهمانید آواز رو. اکنون برای شکر محمد تنبه برای شکر محمد میر محمدov. تیمور رحیموف دست رقیب را گرفته است. و شکر باشد از سمت دیگر. و این دو پهلوان حالا در مرکز میدان هستند. تیمور رحیموف پشت پای شکر محمد میر محمدov خواست لحظه مانعیت بذارد. این دو پهلوان
در اینجا نبرد پهلوانان هم رعد و برق هم به خاطر پهلوانان صدایش را بلند میکند و شاید باران هم بارد. منتظر است که همین رقابت به انجام رسد و باران هم آید. شاید جایزه را خوبتر شاید باران بهاری. وقت فرقیت حالا شکرمند میر محمدов اعتراض دارد که فقط گریبانی من داشتند اما تیمور رحیموف دستش بالا می شود و شاه جایزه را صاحب می شود. دوستان عزیز در همین جا گزارش ما هم به انجام می رسد. سنه 23 در ناحیه عبدالرحمن جامی، سنه 24 در شهرک ایسار و تاریخ 29 باشد در ناحیه تیمور ملک ولایت ختلان دهه چیلچه گشتین ملی برگزار می گردد. علاقه گشتین ها پای هم هستند. انا شو جایزه صاحبش را پیدا کرد تیمور رحیموف. حالا به خاطر تیمور رحیموف پدرش هم می آید و اینجا شادی و طرب تیمور رحیموف با پدر و نفران دیگر. دوستان عزیز ما هم با شما در همینجا خیر خوش میکنیم. شاد و پیروز و سربلند هم باشید. فردا در همین مکان مسابقات پایگاه اسب دوانی فردا می شود. بیایید در یک جایگی ما را همراه باشید. мақомоти иҷроияи ҳокимияти давлати шаҳри душанбе бахшида ба таҷлили иди байналмилалии наврӯз дар шаҳри душанбе 22 марти соли 2020 соати 15 дар муассисаи давлатии наврӯзгоҳи шаҳри душанбе мусобиқаи кушоди